برای صادق خیلی آدمش تاریخی درسیا. من بود آخر حکیم بود دایره تو اوزینگای اشتراک بود. این تیمو بخرم نرمز که تدام و چوچا کلینتون میگیدم و بخدا با آدمای این صدورا صحبت می‌کنیم. یا اون آدمایی که بیسون زنان کو مینوس میان کو همون میگیدم راجون. دیگرو نی. اون صدورا بود میکنه. آره بچه‌ها چه تیموس برای جون تازه دهم گفتم. اکرام خانم میتونم کلمه نمیتونم همین تو بردی که پرنده پارتو کارشا پاس کن. daha kızgın akap polisi bu rakam. Şoma da koymak şoma da var ama. Şey polanlık şoma da var ama ne? Şoma da koymak. Şoma da var ama ne? Michał planu? No, pisałem Sis mi? Tekrardan barış geldi. Şoma da koymak var ama ne şey polanlık. Şoma da koymak şoma da var ama ne? شما در کام آرمان رکنی رقم میگیریم کوی مخ شما در آرمان رکنی آرمان رکنی رکنی شما در آرمان شما در شیطان شما در مرحمان رکنی مکوی با مرحمان رکنی شما در کام شما در مرحمان رکنی شیطان رقم خولی شما در کام شما در آرمان شما در مرحمان رکنی شیطان مرحمان رکنی مرحمان رکنی رقم خولی شما در کویما شما در کویما مرحمان رکنی و مکسخ شما در شما در کویما میدونی که در اصل تو چون آنها میمونی چون ما را میزنی شما در کویما مرحمان رکنی نه تو چون ما را میزنی تو کمتی چی تو پا شما در کویما مرحمان رکنی عزیزم گفتن رفتی تلفن میگه دین نخوری کنه و این تو سلکه پاکی 5 ساعت وقت میگذره تو خوبم می یا نه هم میگیم بچه تو کار ازدیاد ازیشه شما در کویما مرحمان رکنی شیطان رقم میگیریم مرحمان رکنی رقم میگیریم ای نه تو میگیم ما از گفتم پریزه موکی خیلی میشه تو موضوع بود استفاده کنیم شما در تجنو مرحمان رکنی مرحمان رکنی رقم خولی کوی مخ شما در کوی ما مرحمان رکنی شیطان
مرحمت میکنه. شما در خیر من خوش آمده. شما در شیر پرانگو خوش آمده. شیر پرانگو خوش آمده اما کسا مرحمت میکنیم رقم میگیریم اخوی من. مرحمت میکنیم رقم میگیریم شیر پرانگو خوش آمده اخوی من خوش آمده. مرحمت میکنیم رقم میگیریم اخوی من خوش آمده. مرحمت میکنیم شیر پرانگو بسوی رقم ها. این براتون بینم اخوی من براتون بینم. مرحمت میکنیم اخوی من رقم میگیریم. مرحمت میکنیم. گل برآمد از زمین عجب گلی نازنین. دید که رقم خله باز درآمد از زمین. گل برآمد از زمین عجب گلی نازنین. دید که رقم خله باز درآمد از زمین. شما در خیر شما در همتون ده. باری پیش روی باری پیش روی شیر پرانگو. شما در خیر شما ده. گل برآمد از زمین عجب گلی نازنین. دید که وضعیت و از بین باز درآمد در زمین. شما در خیر شما در همتون خوش قلایسız شما در خیر. گل برآمد از زمین عجب گلی نازنین. دید که وضعیت رقم و از بین باز درآمد در زمین. مرحمت میکنیم شیر پرانگو رقم میگیریم. اخوی من مرحمت میکنیم رقم میگیریم. همتون ده بود باری پیش روی شیر پرانگو بود باری پیش روی. گل برآمد از زمین عجب گلی نازنین. دید که وضعیت و از بین باز درآمد در زمین. گلت گلی لیلیله پیار دختنه بته. مرحمت میکنیم اخوی من مرحمت میکنیم شیر پرانگو. شما ده تقوی من خوش آمده هم خسا مرحمت همتون ده بود باری پیش بری.
برد باری پیش روی گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیتهای ما وزبین باز در اومد بر زمین شما در خیمه شما در خیمه گل برآمد از زمین عجب گلی نازنین دید که رقمهای ما خالی باز در اومد بر زمین شما در خیمه مرامت میکنیم شیرپرنگا با سوی رقمها زنده و سربلند و خانه آباد باشتم مرامت میکنیم مرامت شما در خیمه شما در خش قلیس است شما در خیمه گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیتها وزبین باز در اومد در زمین مرحمت میکنیم مکجونی ما رقم میگیریم شیرپرنگا رقمها رو میگیریم میریم رقمها رو میگیریم میریم شیرپرنگا شما در خیمه مرحمت میکنیم رقم میگیریم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیتها وزبین باز برآمد از زمین شما در خیمه مرحمت میکنیم شیرپرنگا رقم میگیریم شما در خیمه گل برآمد از زمین عجب گلی نازنین دید که هم وضعیتها تربای باز در اومد بر زمین شما در خیمه همتون دا برد باری پیش روی مرحمت میکنیم خیمه رقم میگیریم شما در خیمه شما در شیرپرنگا شما در خیمه شیرپرنگا همون بگه میریم رقم میگیریم شیرپرنگا رقم میگیریم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که رقمهای ما خالی باز در اومد بر زمین گل برآمد از زمین عجب گلی نازنین دید که رقمها خالی
باز در آمد بر زمین. این هر تنبیل مکای من زنده و سربلند و خانواد و تنصیحت باشه. شما در کلمخ شما در مکسن مرحمت میکنه مکای من رقم میگیره. مرحمت میکنیم رقم ها رو میگیریم مکای ما مرحمت. همه تونده بود بایی پیشابی او میگیم بریم این هر تنبیل زنده باشه مکای من زنده باشه. دل برآمد از زمین عجب گلی نازنین. دید که وضعیت رقم خولیه باز در آمد بر زمین. شماده خش قلایسس شماده اکوی مخ شماده. دل برآمد از زمین عجب گلی نازنین. دید که وضعیت وزبین باز در آمد بر زمین. شماده اکوی مخ شماده. شماده اکوی مخ شماده اما خسن. شماده اکوی مخ شماده مرحمت میکنیم که فهم رو رقم میگیریم. گل برآمد از زمین ای دلبری نازنین. دید که رقم‌های ما خالی است باز در آمد بر زمین. شماده این هر تمرین اکوی من زنده و سربلند و خانواد باشه. زنده و سربلند و خانواد باشه. زنده و سربلند و خانواد باشه. شماده گل برآمد از زمین عجب گلی نازنین. دید که وضعیت ها از بین باز در آمد در زمین. شماده اکوی مخ شماده. شماده اکوی مخ شماده اکوی ما مرحمت میکنیم رقم میگیریم. مرحمت میکنیم شرفلند ها رقم میگیریم. شماده اکوی ما شماده او میگه میریم مسیر رقم ها. گل برآمد از زمین عجب گلی نازنین. و علیکم سلام آقا سازی خوبی سلامتی خوبه اکا جان خوش آمدی. شماده اکا جان خوش آمدی. یک دو سه یک خیلی دکتر شماده
اومده اکه با چه غریب شما شیف کنم شما یا لحظه صبر میکنیم اکه اکو بیا رقم رو میتونیم شما شما خویم شما گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیتهای رقم خالی باز برآمد بر زمین شما در ما و گاب نیست اکا گاب نیست شما اکا دابه شما ده شما ده اکای ما شما ده مرحمت میکنیم گل برآمد از زمین عجب گلی نازنین رقمای 7 6 4 5 4 5 6 7 4 5 6 7 4 5 6 7 4 5 6 7 مرحمت میکنیم رقم 4 5 6 7 بابا اکا جون ما سمود ما اکا بچه غریب ما اکا بچه غریبی هم سمود ما اکا جون واتساپ دا بنویس اکا نمرات بالا برویا یا یک دکته تمام یک دکته تمام بابا اکا طبیق رقمی چورا گیری چهره مهم نه باتی مهم اینو در چهره 7 6 5 7 6 5 اکا جون ما 7 6 5 مرحمتی رقم های 7 6 5 اکای رقمگیر 7 6 5 7 6 5 میگیریم اکای بچه غریب سمود اومد اکا جون میسته اینجا اکا پر شما میگیم تا 7 6 5 7 6 5 گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و از بین باز در آمد بر زمین گل برآمد از زمین عجب گلی نازنین رقم 7 6 5 7 6 5 7 6 5 شما ده گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و از بین باز در آمد در زمین اما تنده بود پیش روی شما ده اوه که تبریک سمود ما که تبریک سمود ما
گل برآمد از زمین. عجب گلی نازنین. آمد اکه و تبک آمد سمون چرا اختر. رقمی چرا اختر که جون من. یه لحظه صبر میکنیم 7 6 5 بگیرم بریم. یه لحظه صبر میکنیم. گل برآمد از زمین. عجب گلی نازنین. دید که وضعیت رو از بین. باز در آمد. اکه و تبک چخست ساعت مراد اکه. صدر مراد آمد اکه اخیار. ساعت مراد چکه؟ چکه درکه؟ شما درکای ما. او اکه تقوی شروع. و علیکم سلام اکه. سوزی خوبی اکه سلامتی ها سوزی خوبه. 7 6 5 5 6 اکه شروع 5 6 7 که شروع یا لحظه بسی که تصمیمه چیه میشه باید. نمی اکه سمون شپارد و رفت. O dam cam hukuk mara buna İsmail cam ya unutma bu ne ismi arkadaşlar. Şu anda efendim şu anda. Tamam aga kabul sadık kabul. Sadık olmadan ya. Rakamı yakdı se. Bachcha garib. Bachcha garib aktay. Cümlem dayı bani se çorazo. Yakdı se şey falan bu. Bachcha garib amca hasti. Rakami 7 kime gider? بچه غریب همینجا باشی بازی از سر کنی. بچه غریب 7 کن خودو میگیدم. بچه غریب رقمی 7 کلیه شیطان و رقمی 7 کی میگیره 7. بچه غریب همینجا باشی بازی از سر کنی. بچه غریب همینجا باشی بازی از سر کنی. رقمی 7 کلیه 7 کی میگیره. رقمی 7 بچه غریب همینجا باشی بازی ها بیا سرش کنیم. بچه غریب بچه غریب بچه غریب رقمی 7 کلیه کنو. رقمی 7 کلیه گل برآمد از زمین. بچه غریبی نازنین. همی سون تا پارت افتی اکه نمیشنیده جو.
بچه غریب شیر حالا همینجا باشی بیا بازی از برمی کار دا نکنم رقم 7 همه خودم گیریم بچه غریب بچه غریب یه شیر فلان بیا بازی تا برمی خوی بچه غریب بچه غریب بیا اکا بازی تا بگی برمی خواه بچه شو کلیتی با خدا اکا بچه غریب همینجا باشی بیا بازی از سرد کنیم بچه غریب نه باشی رقمو یک دو سه خوله شیر کنم رقمو یک دو سه شش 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 پنج شش شروع رقمو یک دو سه هفت یک دو سه هفت تا کی میگیره اکوی ما اکوی باز اینجا رقمو یک دو سه هفت یک دو سه هفت شیر پرنگو میگیره بریم این نهارتون گل برآمد از زمین عجب گلی نازنین دید که همه رقمو خوله باز در اومد از زمین یک دو سه هفت یک دو سه هفت شیر پرنگو یک دو سه هفت اکوی بازینگر مرحمت میکنیم رقمو یک دو سه هفت گل برآمد از زمین عجب گلی نازنین یک دو سه هفت شما در خیلی شما در یک دو سه هفت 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 شیر فراموش کی میگیره یک دو سه هفت یک دو سه هفت یک دو سه هفت یک دو سه هفت شیر فرامو یک دو سه هفت او میگی میریم یک دو سه هفت اکا شروع یا لحظه میشنیم اکا سون پارتفتگی های خودش نیسته و خودنا به اکا اکا بیا تمام اما یک دو سه را ما اکا گرفتگی های سون شا پارتفتگی خودش نیست انا اکا شروع بیا تمام میریم اکا مختاری را داشتیم رقم هفت اکا مختاری را داشتیم میریم شیر فرامو رقم هفت تا باید اگه مکتب بگیر یا میگیره میتونیش میریم شیر فرامو اگه میگم میتونیش میریم اکا این همجا یه لحظه بشی اکا وز این همجا سرش میکنیم و دسته کن میباریم یک دو سه اخته اکا رقم هفت خوله اکای بودینجا مرحمه رقم هفت قطعی اکای بودینجا رقم هفت قطعی
مرحبا میکنی شیطان مرحبا میکنی همتون دا بود بودی پیشایی دل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها غزبین باز در اومد از زمین خوش اومده او میگه اکه نوروز خوش اومده رقم 7 خلی از شیرپانگو اکه شورگون راکت که رقم 7 که میگیره اکوی ما مرحبا میکنیم نیده و سربلند و خانواد و شکوی ما شماره تمام رقم 7 یکم اکه نمیگیره رقم 7 اکه رحمت الله خود راکت هم میکنیم راکت رقم 1 توزاوال میکنیم رقم 1 نشون داد رقم 1 میکشیم کنوشی همه تونده بود دوری پیش روی نهرتون بینیم دل برامد از زمین شکر بازینگر یا لحظه میستیم اکا جون باید یکم خالی میشن یا لحظه میستیم خالی میشن دل برامد از زمین عجب دلی نازنین اکه رحمت الله رکت اکه شروع 6 و 5 اکه شروع هم محسوس باشه اکه شروع آمد سنود آشیده مکه اکه رحمت الله رکت اکه رحمت الله رکت رقم 7 اکه غریبچه رقم 1 2 3 صدر بود دیگر اکه نهی اتابک رقم 4 اخته شیرپانم آشده اکه رحمت الله آشده رقم 1 کفانه کده میزن آشوشه 20 رقم 2 21 رقم 3 23 رقم 4 20 رقم 5 10 رقم 6 10 رقم 7 خب شما میگیم رقم 3 را اکه با 23 زد اکه را شما میگیم میریم رقم 4 اکه همه پافتوری اکه رحمت الله پافتوری اکه اتابک پافتوری اکه شروع پافتوری دل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها غزبین اکه رحمت الله پافتوری ختم اکه اتابک پافتوری بود شیرپانگو اکه رحمت الله بازی کنی پافتور نویز اکه شروع اکه کی اتابک پافتور باشه پافتور نویسه شیرپانگو دل برآمد از زمین اکه عجب چو کدی اکه تری کدی میریم شیرپانگو رقم 4 1 2 3 4 5 6 اکه شروع اومد اکه رحمت الله اکه پرتو سموخ اکه اومد اکه رحمت الله اخدت اومد اکه رحمت الله اخدت اومد اکه اتابک با پافتوری و پاس اکه شروع اخدت اومد اکه غریبچه 600 رو بولد میونه رقم 4 یا برخدمو میگیریم رقم 4 خلی از شیرپانگو رقم 4 خلی 22
رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 رقم 1 12 رقم 2 22 رقم 3 که باشه اکوی ما 11 اکوی ورادرو هسته 300 روبلی ورا رقم 2 و 4 300 روبلی ورا که میداره اکوی ما رقم 2 و 4 یک دست سویبای رقم ها 300 روبلی ورا میداره اکوی ورادرو مرحمه 300 روبلی ورا اکای و طبیق سومی خود نامدگیه پاس اکای رحمتلو پاس کدگه رقم 7 خولیه رقم 7 که میگه اکای شروع اکای رحمتلو پاس بوشه پاس رقم 1 3 7 6 5 6 5 اکای شروع با فکرم پاس اکای و طبیق خود رقم پاکم نداری اکا براتن پاس باشه دامه هر دست میکشیم 4 نشون دادگه است 2 و 4 دامه کشیم کدام میزنه باشه 4 نشون دادگه رقم 2 اکا زین آمده شما اکا 4 ای خودت نیست 4 ای خودت نیست اکا تو یه و ساز بول پارتختگی اکا آشیلگه خودت رقم نداره بیده بازی ساز بول پارتختی اکا باید دادی گل برامد از زمین عجب گلی نوزنین دید که وضعیت های دو وضعی دو چور دو چور دو چور میکشیم رقم 2 12 4 21 او شاید 4 پامره رقم 4 خولی از شیر پلنگو اکوی رقمگیر باشه رقم 4 خولی مرحمه میکنی گل بر اکای شروع با پافتوری اکای رحمتلو پافتوری اکا 4 ای خودت نیست 4 نه خولی میگیری 4 بگیری سون شپارتو اکا رقم 4 بگیری سون شپارتو شیر پلنگو مرحمه میکنی اکای شروع پافتوری و پاس اکای شروع اکای رحمتلو پافتوری و پاس اکوی ما پافتوری و پاس گل برامد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و وزمین اکوی ما پافتوری و پاس سویبوی رقم سویبوی رقم گل برآمد از زمین عجب گلی نازنین اکای رحمتلو آمد اکای شروع خود پافتوری و پاس ای 4 میگیری اکای و طبیق 4 بگیری سون شپارتو سون شپارتو رقم 4 خولی کی میگیره اکای شروع پافتوری و پاس اکای شروع نباشه رقم 5 6 هم خولی اکای ما مرحمه میکنیم رقم 5 6 رقم 5 6 اکای ما مرحمه میکنیم شیر پلنگو رقم 5 6 4 4 بگیری 100 روبل دیگه پارتو چی میگی اکا خودت 100 روبلت بود چی دیگه اکا 100 روبلی نه بود 100 روبلت آمد رقم 4 اختار 5 6 ایش که نمیگیره اکوی ما 5 6 5 6 ایش که نگیره اکون کنون میگیره میریم شیر پلنگو 14 پا میریم 6 7 شیر پلنگو مرحمه رقم 5 6 اکوی بازیگر مرحمه میکنه 5 6 میریم
Akay rahmatullo هفتم خله 5-6 هفته یک کن بگیریم اکای غریباچا 300 روبل میمونه اکای کی اوتابک او شیدیم 100 روبل پرداختی 7-6-5 خله یکم کاسه میگیره 7-6-5 7-6-5 یکم کاسه میگیره یکم کمو میگیره رقم 5 20 رقم 6 10 رقم 7 12 رقم 1 21 رقم 2 شیرپلنگو رقم خله 21 آمدنگه 20 رقم 4 21 شیرپلنگو 200 روبلی فرش در چیش کنه در این بانی هردش میکشیم در این بانی هردش میکشیم 1 3 4 1 2 4 1 2 4 اکوی ما رقم های 7-6-5 خولی 7-6-5 شیرپلنگو رقم های 7-6-5 اکوی بازینگر باشه مرحمت بازینگر باشه مرحمت رقم های 7-6-5 خولی 7-6-5 اکوی بازینگر باشه مرحمت میریم رقم 1 چند شد 2 4 1 و علیکم سلام بریم همه هر شک کد همه کشیم هم شایسته رقم 7 خولی اکوی ما رقم 7 رقم 4 10 رقم 2 10 رقم 4 22 رقم 1 20 100 روبلی او شوا رقم 4 اوتابک او شوا ایتان میریم او شوا اوتابک رقم 5-6 دارشی بوده اکای شد رقم 7 خولی رقم 7 اکای کی دمیتون اوخی یک نشان داد کو یک نشان داد کو شما ده کوی ما شما ده شد شما ده همه تونده بود بوری پیش روید رقم 7 اکاس سونچه رکت اکد اکای غریباچه اگام چی خطونک شدم رقم او کاره 4 زد 5 رفتم 1 زد نه اوجا که رقم 5-6-7 1 2 3 4 5-6-7 3 4 5-6-7 1 2 3 4 اکای شروع راکت هم میکنه اکای اوتابک 500 روبلش میمونه اکای غریباچه او میشه اکای کی 3 توز رقم 7 شیرپلنگ اختار اکای شروع مینوسید 101 کد میرم اکا دیگه نمید چی خیلی کشیدیم اخی رقم 2 کشیدیم شیرپلنگ شما ده اکای ما شما ده اکای کی سون شپارتو اکای شما ده اکای ما شما ده 3 توز یوانی سون شپارتو اکا 3 توز یوانی سون شپارتو اکای ما آج آمد اکا
Ака 500 дори, ака 400 миллион, ака ҷон. Чӣ хеле рафт, ака? Тами қоидааш хати рафт, ака ин 5. Хок хну 10. Рақами 6, ака Шорух 20. омад, ака рақами 7. 20. Рақами 1. Дехқонбача 11. Рақами 2. ғарибаша 12. Рақами 3. 30. Рақами 4. ошава, акаи ғарибачара 4. ошава мегем, акаи ғарибачаина ош 4. гул баромад аз замин, аҷаб гули нозанин. Акаи Шорухҷон, чо кардӣ, ака? охи чӣ мешавад, акаву, аказан? тамом, акаи Шорух. охи чӣ хеле хато кашидем, ака? Рақами 4 зад, ака. гӯш кун, ара ай сар мекашем дар ҳамун сумо, оз ями, ака. Рақами 2 4 1. 2 4 1. 2 4 1 мекашем, тамошо кун. Рақами 2 20. Рақами 4 10. Рақами 1. ту чӣ хеле одами бистар, ака бинавис. Дар WhatsApp бинавис, ака, мекадр. бинавис 900 рубл дори, ака. бача тиқа гуфти, ака. Чия тамошо кунем, аммо ака зад, ака. Шерпаланго 65 холия. 65 холия, акаи бозингар марҳамат 65 холия. марҳамат мекунем, ака, ма. марҳамат мекунем, шерпаланго 65. акаи Отабек 6, акаи ки 5. тамом. акаи Отабек 5, акаи ки 6. ака аз худи цун табнавис дава. чизи дуоӣ кунем. 1 2 3 холия, акаи ма. Шерпаланго 1 2 3 холия. бача, ака тиқа гуфтӣ? Рақами 3 зада, чор мерем. бача мегум, ака сар қоида мегум, бин. чия бинем, охи, ака? ака зад, чия бинем? шумо мезаде, шумо дед, чӣ гап не? акаме 4 5, акаи Отабек 4 5. 500 дошти, ака 300 мемонад. Рақами 1 3 нест, 900 рубл дора. бача 1 3 холия, 1 2 3. 1 2 3. 300 дори, 900 мепартем. 1 2 3. 1 2 3 шерпаланго 1 2 3. акои ма 1 2 3. ака ҳамин хуш омаде, акаҷони ма. 1 2 3, ака айхида ракета. 1 2 3, айхида акаҷони ма ракета. 1 2 3, ака. тамом, ака, партоба мекафоне. ҳама тонда бурд бори шерпаланго. акаи Ширинбой, як лаҳза месем, ака. як лаҳза месем, ози холӣ мешава, ака. инам як кон бурем, ака, холӣ мешава. нами кона бурем, ака, иншоалло холӣ мешава. ака сумша партоя. хуш омаде, акои ма, хуш омаде, шерпаланго. хуш
شما ده همتون دا بود بوری پیشوی شما ده کویما شما ده کویما شما ده کجانو یا لحظه میستیم کویما حالی خولی میشوم یک دسته اکه کی اکه امین اکه امین جون راکتا او اکه امین جون ما 300 روبلی دیگر میمونم بریم شرپنانگو شما ده همتون دا بود بوری رقم 4 12 رقم 5 22 رقم 6 22 رقم 7 10 رقم او اکا رقم 1 او اوخی اکا میگن یک دو سه رقم گرفته دوازی نیست فهمیدی اکا رقمش بای داده اومده کم دیگه چی کرده چی زمین دیادم پاس چی کرده 20 نه اوخی اکا برو مد رفت شایسته پوی ما پارتو اونو واتساپ بی پارتو او میگه کی تو چی کرده استی میگه رقم مرا رقم ما زد میگه گفتم شور حال زنش میزن رقم 5 22 رقم 6 22 200 روبلی وارا 300 روبلی شرپنانگو 300 روبلی وارا 300 روبلی وارا او میگه میریم شرپنانگو 300 روبلی وارا 300 روبلی اکوی ما رقم 1 2 3 4 7 1 2 3 4 7 سویبای رقم مرحمت میکنیم 300 روبلی وارا اکوی رقم گیر باشه مرحمت 300 روبلی وارا سویبای رقم ها پاس بگه یکم قضا بتیم اکه امین 7 پاس دوارا 1 2 3 سویبای رقم ها 1 2 3 4 7 کی میگیرم یکم قضا باشه در هر دکو میکشم کدام رقم تامه درست 300 روبلی وارا اکه او تابه رقم 4 تامه درست 300 روبلی وارا دا چند رقم تامه درست که فهمیدم درست کدام 1 2 3 اختار خاموشه تمام اکا 600 روبلی راکت هم میکنی شش هفت 4 و 7 کی میگیره 300 روبلی 4 و 7 4 و 7 4 و 7 کی میگیره اکوی ما 4 و 7 تمام 4 و 7 کی میگیره 4 و 7 4 و 7 اکوی ما اکا 7 اخد راکت ها 4 ایش کناوا میریم هیچ کنا باشه شرپنانگو 4 اکای شیرین بای گرفتار رقم 5 خشن شده در 6 میریم همه تونده بود بوری 1500 بود
1500 روبل شد. گل برآمد از زمین، عجب گلی نازنین. دید که وضعیت وزمین باز در اومد در زمین. اکه علیجان 500 بود، اکه شیرین باز 600 بود. گل برآمد از زمین، عجب گلی نازنین. رقم 4 هیچ که نمیگیره شیرپلنگو. رقم 4 300 روبل وارد خولیا. رقم 4 خولیا 300 روبل وارد شیرپلنگو. میریم رقم 6 7 1 2 3 6 7 1 2 3 1 2 3 رقم کی دا بزنه. اکای شیرین بوی شیرپلنگ. اکای امیر راکت اکدی. اومد اکای امیر 300 دیگه داشتی. اکا شیدیم 1 2 3 اکتر. اکای شیرین بوی. اکای شیرین بوی سوم همه پرتو یا نه اکای ما شیرپلنگ. اکای شیرین بوی. اکا جونم رقم گرفته سرا دا پرتو اخی. اکای شیرین بوی. اکای شیرین بوی سوما میپرتو یا نه اکای شیرین بوی. هفتاته شیرپلنگو رقم 7 هیچ که 300 روبل وارد نمیگیره. رقم 7 300 روبل وارد هیچ که نمیگیره اکوی ما. آخی رقم 7 اکا دا وارد 300 روبل گفتم اکتای بچه بخدا چو کدیسی تو. بچه اکا گفتم رقم 7 اکتای اکا دا وارد 300 روبل گفتی ما دا تی 7 تی نویسونجا اکا ما دا خیلی دارون 4 7 کی میگیره. 4 7 300 روبلی کی میگیره اکوی ما. آخی اکا و بیت رقم میگه بوده نه دو دموش نگیری. 4 7 کی میگیره. 4 7 کی میگیره. هیچ که نگیر. اکای اتابک 4 اخده. 4 اخده. 7 هیچ که نمیگیره. 7 هیچ که نمیگیره شیرپلنگو. اکای سیتی 7 اخده تمام میریم. میریم شیرپلنگو. همه تون دا بود بچه و اکا را ایک خدر موز داد خده. میگه ما در رقم نداده. بچه اکای زیوات سمون کدی وقت داد. اکای اتابک شدین 300 دادی 9 شدی. اکای 3 تا تو 100 روبل دیگر میمونه. همه تون دا بود بوری پیش رقم 6 1800 سم اون شد. رقم 6 دا رقم 7 11 رقم 1 دا رقم 2 دا رقم 3 اکا علی 22 رقم 4 21 رقم 5 بغارش لکا 5 3 900 روبلی واره ایش که نمیدروه. ایش که ندروه دمی هر دقیقه میکشم. 900 روبلی واره 900 روبلی واره یکو رقمی
35 صدوبلی وارا کدر هیچ کنم ادریا شیرپلنگا 900 روبلا ورای 900 روبلا وای به رقمی اکه هیچ کنه درا اکه کی پاس کنی تمام دامه هردش میکشون رقمی سیخشن نشون داده گه اتفاقی میدین 1800 روبل هر دو میدنی هم شو اکه موسیق تیوی هولی اکه جون هیچ کنه درا ما نه اکو روزیه رقمی درا بدروریم اکه علی اکه اتابک روزی رقمی درا بدروریم اکه علی اکه اتابک روزی مقصد همه اکه موسیقه بدروریم 900 روبلی ورا اکه علی چی گفتنی؟ اکه سه تاتوز رقمی شش اکه سه تاتوز 7-6 رقمی خیلی دکه همون 7-6 اخته اکه رقمی 4-5 اتابک تمام اکه علی نباشه اکه موسیق نبوده تمام میکنم یا لحظه میسی اکه رقمو خودی میشه میریم 5-3 1800 روبل اوشو چوا رقمی 5 10 رقمی 3 20 اوشو رقمی 3 1800 روبل اکه علیه گل بار اومد اکه اتابک رقمات پافتورا اکه توز هارد رقمات پافتورا اکه رجب فهمایلی آخه اکه ای درو همو بازینگارا و اون رقم ندرو واردن تو اکه سه تا توز هفت رقمی 6 خولیا اکه اتابک پافتوری میجا اکه گنده odamош нозукам вақтларкан акай раҷабов рақами 6 акай отабек 4-5 акай отабек сум шана пардаш акай хиди 1800 дори акай ами акай отабек 5 рақами 4 холия шерпаланго рақами 3 зада 4 мерем ҳаматонда бори пешави гул баромад аз замин аҷаб дили нозанин дид вазъиятҳо вазмин боз даромад дар замин 4-6 акай раҷабов 4-6 секона акай раҷабов отабек рақами 5 акай амин 1800 дори худи тамом 1800 дори на се рақамта медрорум 1500 мемона ака я бор 600 пардохти я бор дига 600 ака се бара даст бара 300 рубла дроварди якон рақами 100 рубла да гирифтуман акай се татуз рақами чанда гирифт рақами 7 ахта ака о мешин акай раҷабов 4-5 айхиди дака 4-6 айхта ака ракета акай отабек суму наомад охи отабек акай отабек суму наомад шерпалан шертаго сум та парто ака акай отабек акай отабек акай отабек шерпаланго якон рақами 5 мехмо мегирем мерем барои бозӣ ман нашавад рақами 4 12 рақами 5 22 рақами 6 сумуш наомад акара
بسیار رقم 7 20 رقم 1 11 رقم 2 20 رقم 3 20 او شما رقم 5 با 22 رقم 6 میدیم او شما 5 با 22 رقم 6 رقم 5 کی میگیره اکوی ما اکای شهر توس پافتوری اکای شهر توس پافتوری ای اکای کی سه تا توس رقم 5 خلیه شد کنم کی میگیره رقم 5 گل بار اومد از زمین تو دا چیکار کنیم اکا 5 اکای سه تا توس پافتوره هفته رقم 5 اکای سه تا توس هفت هم پافتوره اکای سه تا توس تمام راکتا میریم شیرپناهگو رقم 6 میریم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 گل بر اومد از زمین اکا امین جون 1200 روبل میمونه اکای سه تا توس راکتا اکای رجبوف 7 و 5 یاد 200 روبلای دیگر میمونه اکا یا اکای سه تا توس راکتا کنه تمام گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ورزبین باز در اومد بر زمین یا لحظه که همه اکا جمع نمیده شما در قیمت شما ده اکا اکا جان اومد 500 اومد اکا 300 میمونه میکفونم کدای میزنه او رقم 6 21 رقم 7 11 رقم 1 اکا علی 10 رقم 2 10 رقم 3 21 رقم 4 20 رقم 5 21 یا میگیریم 200 روبلی وارا 200 روبلی وارا شیرپلنگو 200 روبلی وارا گل بر اومد از زمین عجب گلی نازنین رقم 1 4 7 200 روبلی 1 4 7 200 روبلی وارا میدروی 200 روبلی وارا سویبوی رقمو یک ده اکای کی میدرویا یک ده اکا علی 4 7 اکای رجب سمیلا یا نه یک ده اکای علی یک ده اکا 7 4 200 روبلی وارا شیرپلنگو 200 روبلی وارا 200 وارا گل بر اومد از زمین عجب گلی نازنین 7 4 درو تمام 7 اکای کی درو ما 4 هم اکای رجب و سمیلا میریم شیرپلنگو تا لحظه میستیم میریم گل بر اومد از زمین عجب گلی نازنین
خبر میزنم 1200 روبل اوش شاشه کنم. شاش نشون داده هاف میدیم. اکاجونوی ما شاش نشون داده هاف میدیم. تمام اکا 4 بور باشه 4 بور میبریم. 4 بور باشه 4 بور میبریم. 4 بور باشه 4 بور میبریم. گرم نیست اکوی ما گرم نیست. دل برم در زمین عجب دلی نازنین. این کی نسترنی و اکر عجب و وزبین باز در اومد در زمین. یا بردگه میشنیم. این نسترنی و اکر عجب و وزبین باز در اومد در زمین. میریم. او شکر اکا 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6. ай спас гами така вообще шкара минус чикадан дар кор нест ки дина полни гуфтиан шарманда кардан о шида ака се татус 100 рублот меуна ака аминҷон 400 та минус менум 800 рублот меуна намедонам ака кадаме гуфтааша ки минус мерава исусу рақами 7 22 рақами 1 20 اون گفته مینوس میره و ایسوس میکنه همیشه در بعد اون زدم رقم 2 22 رقم 3 20 رقم 4 20 رقم 5 21 رقم 6 20 انا با وارش لیشیر پلنگو 600 روبلی واره 600 روبلی اکوی وارد رو مرحمه دل بر اومد از زمین عجب گلی نازنین دید که 600 روبله در همه خولیه باز در اومد در زمین اکو 600 روبلی واره شیر پلنگو 600 روبلی واره اکوی وارد رو نستش که اکو نباشه در هر دکه میکشم رقمی 6 رقمی 7 داده خواهی اکای نوارشی دائم هر دو میکشم اکا ایو دیما میبرو اکا یا اکا داده نمینویسی کجا ده اکا جا اکا همه مینویسه اکا ما این دیگه کسا خوندم این خیلی دایو نمورم اتهام اکا بخشیش رقم هایش کند رو دائم هر دکه میکشم اوه هیچ کنه باشه شش بگه اکای رجب شش همه دروری اکای رجب شش همه دروری اکا شش اکای رجب و شیر پلنگون بریم 7 2 6 7 2 6 تمام اکا بریم شیر پلنگون بریم ویشه یا 1400 روبل میکنه کدام میزنه او شما 1400 روبل کدام میزنه او شما شیر پلنگون اینا 4 بار میبینیمش اکای علی بخشیش اکای امین علی امین اکای امین بخشیش ایکا 4 بار میبینیم 600 روبلی اکا 600 روبلی گل بارم اوخی اکای خودش 21 کارته من یا چه 6 تا میبرم اکای امین هم یاگه بارا گفته 600 اکای امین یک 2 و 7 بارا کرد اکای رجب و 600 اوخی اکای آدم ها بدرن چیکار میشم این همه خودم ها همه خودم ها ولی خودش اکای نشسته 1000
2000 уже касаш дагяда чурка. Вара. Аками. 72. Аке Али. Аке Раджабов рақами 6. Аке Али рақами 8. Тамом. Акои ма асабонӣ нашед. Рақами ӯ қара дар 6 кашида будем, ака рақами 7 киша нишон дод, дар 1 мекашем. Мерем а 1, 1, 2, 6. 1, 2, 7. Бо бинамини акамон. Ака розӣ ки ҳамихе як картат тофтагиай розӣ ака бикафонумш ё айсар бикашим ака. Ака Али розӣ ҳамихеда ака. Ҳами охирон картат тофтагиай ака. Ака Али розӣ бикафонум ака Амин. Розӣ шерпанг ё айсар бикашимш барои ки ака мақсад инами карта бологид ака рӯш тофтагиа. Ҳами да ту розӣ ки ма бикафонумш ака. Ягон тишне ҳами бологиш рӯш тофтагиа. Бикафонумш ака. Кафонумш мекафонум. Ака Аминҷон 200 рубли дигар мемуна. Акай Раҷабов ракета. Акай Раҷабов 600 рубли ракета. Тамом. Мекафонум рақами 1. Рақами 1 2000 рубл ошова. 11. Рақами 2 20. Рақами 6 Акай Раҷабов 22. Рақами 7 10. Ош шава рақами 6 2000 рубл. Ош чавака 6 ва 2000. 6 ва 22 зад ака ҷонои ма. Акай ки Алиҷон пафтора рақаму. Акай Шаҳритуз ҳар рақамо пафтора. Акай Алиҷон акай ки Аминҷон акай Шаҳритуз. Кия ибла. Акай Сетатуз акаҷони ма пафторӣ. 2 рақами 1 холӣ мемона. Акай Шаҳритуз 7 мегирӣ ё 5. Акай Шаҳритуз 7 мегирӣ ё 5 акаҷони ма. 7 ё 5 акаҷон. Пафтор боша менависем ки пафтор акай Сетатузҷон. Шерпанак. Мерем шерпанакро. Гул баромад аз ҳамин пафтор. Тамом ака рақами 1 холия рақами 1 химо мегирем. 7 1 2 3 4 5 6. 2 3 4 5 6. 7 1 2 5 6. Акай Раҷабовҷон 1400 дошти 1200 мемонад. Акай Раҷабов бинавис. 64 холия шерпанак. 64 холия. Шаш чорам холе акай Раҷабов бинавис 1400 рубл мепартон. Тамом агар акабе аком музикинем 1200 дори ака дакуним. Акай Шаҳритуз ракета мекини. Оли 1200 дори ака да дасти ма. Тамом ака. Ол бе ака сум шопартоя тамом. Акай Раҷабов ту бемеҳр шидаги вақтидо. Акай Шаҳритуз Сетатуз туз парто ака. Парто ака бикафонимаш. 100 рубл дори ака. 100 рубл дори 100 рубл дига парто бикафонима. Кайфа бигдем ака ҳамин карат ба мешинемонам. Тамом акай Раҷабовҷон. Баъд ҳамин мепартам.
Aka sadr bul parto. Aka اون آدم برای روی خاطری خودت گفته اکا خطا 18 دوره 7 سال شد به خونه گشته است اکا تا با کوروی و نمگی که جدیشته ای مایلی اکا شاید توز رقمی 5 تا میتمد ای رقمی 7 تا میتمد رقمی 5 پاس میکنم اکا یک کن میکفونم یک 5 یک کن اخنم اکا شاید توز همینجایی ای اکا 3 تا توز نه اکا رقمی 7 اخده دکا رقمی 5 خولی های رقمی 7 اخده رقمی 5 خولی های 20 رقمی 1 هم خولی های شیرپرنگو 21 رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 11 رقمی 6 خاک خنه 300 روبلی نه ورا مدرو اکا رجبوف 300 روبلی ورا کی مدرو اینا 300 روبلی کی مدرو سوی بای رقمو 300 روبلی نداره در هر دکا میکشم رقم 1 رقم 2 300 روبلیش که نیست نیستش که 600 روبل در خویش ما 300 روبلیش که نباشه رقمی 1 نشان داده گه دو میرم هیچ که نیست پس تموم همین اخیر رجب خود تموم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که کی میزنه باز در اومد در زمین او میگه میریم نه کن بینیم 600 روبل کدامش میزنه او شو گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها وزبین باز در اومد در زمین او میگه میریم نه کن بینیم اکای ما نه کن بینیم زنده و سربلند و خانوار باشه همه تونده برد باری شد کنم که برد باری شما ده اکای ما شما ده نه که امین 4 تا یه دای استال برون خفوندم اکا جان دیدی 4 تا 2 1 2 1 2 1 میریم رقمی 2 20 رقمی 1 21 او شما رقمی 1 او شما شرپنانگو او شما میریم شرپنانگو اکا اکوی رقمگیر همه رقمو خولی شده گه همه رقمو خولی هست یا لحظه میرسیم اکای رجب فهزار 200 رکت هم میکنیم اکای همین جان خودت او شدگی شرپنان او نه اکایش که نیست تو اکا ستول نداره اکا دیگه ستول نیست اکا ناوی رو نگه مزنیم ستول ما گرفته نمیتونم اکا چی خیلی اکا همین نه اگه پیخته نفهمیدو بابشه اکا ما شرپنانگو مرحمان میکنیم اکوی ما مرحمان میکنیم گل برآمد از زمین
نه اکما و خیلی کارو دوزی ما اکا بر وقت اکما دا ممکنه ما دا اکما کارگارم وقتا ما را ممکنه سکا و خیلی اصلا جد ما اولیگ میگیرم با خدا اکا ما سوی بیچ نیستیم اکا جا اکا بو با خودش کلام دارم اوخی اکا من نمیکنم خیلی بوزی اکا ما دا ممکنه شیر پناه مرحمت میکنیم اکو رقم میگیریم مرحمت میکنیم شیر پناهگو مرحمت میکنیم دل بر اومد از زمین یکو مکه نمیگیره نه هزار صدی قطعی همه اکای رقمی نمیگیره اکا جون خیلی اکو را شاو میوی اکا شاو میوی اکا نمی اکای رجب فهمده بر وقت نگفتی اکا نه اکو مرحمت میکنی هزار صدی قطعی همه اکا کی میروه گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها از بین باز در اومد در زمین نمی اکا قطعی کی میره هزار صدی یک کن یکم قطعی همه اکایش که نمیره هزار صدی شیر پناهگو قطعی همه اکای یکم هزار صدی یکم قطعی همه اکایش که نمیره با اکو یکم قطعی همه اکایش که نمیره با هیچ که نیست اکا وزی آدم پرابلم همه اکا وزی شو اکا جون واتساپ دا بنویس شو اکوی سوز بازی سوز مقصد میکنن میوین شو واتساپ دا بنویس اکا می با ساعتای یا 9 10 11 همین 10 11 دا اکا بیو مقصد همو اکای خودت میگوی اکا چی خیلی بازی میکنی همو خیلی هستن ولی اکا جون هیچ کرم نمونده به غرض خیلی دیجا زنده باشی اکا زنده باشی شیر پناهگو رقمای خالی مرحمت میکنیم اکا رقمای خالی گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها از بین باز در اومد در زمین شما در کوی شما در همه کسا مرحمت میکنیم شیر پناهگو
همان میکنیم شیرپرنگو رقم میگیریم. گل بر از زمین، عجب گلی نازنین، دید که وضعیتو از بین، باز در اومد در زمین. от этого смс-а не отправляйте мне вот это, пожалуйста. Ребята, удалите меня от этого смс-а. Не отправляйте мне вот это, пожалуйста. شما در کل ما مرحمت رقم میگیریم شیرپرنگو مرحمت رقم میگیریم. شما در کل ما مرحمت میگیریم رقم میگیریم. یا کدر پیش بازی بکن سیلکا پاردوده موش گریه کده استه او تلید کنه من میگه یکی موز. شما در کل ما شما در مرحمت میکنیم رقم میگیریم. گل بر اومد از زمین، عجب گلی نازنین، دید وضعیتو از بین، باز در اومد بر زمین. مرحمت میکنیم از کوی بازینگر رقم میکنیم میریم این نهرتون بینیم. زنده و سربلند و خانوباد باشید اخی جونای ما. زنده و سربلند و خانوباد باشید. همه تون دا باری پیش شوید، باری پیش شوید. او میگه میریم این نهرتون بینیم. شما در کوی ما شما در کوی ما تمام اکا هیچ که فایدو نشده که شیرپرنگو مرحمت میکنیم رقم میگیریم. رقم ها یک تا هفته خودیم اکوی بازینگر روشا مرحمت رقم میگیریم. هیچ که قطعی اکا نمیره و این هزاری های 10,000 یکو این اکای ما میگه 10,000 یکو میرم یکون خواست باشه اینه مرحمت قطعی اکا برا. شما درکوی ما هیچ که و یکون خواست باشه اینه مرحمت. شیرپرنگو رقم میگیریم. شیرپرنگو رقم میگیریم این نهرتون بینیم. گل بر اومد از زمین، عجب گلی نازنین، دید که رقمای ما خالی های مرحمت میکنیم رقم میگیریم. زنده و سربلند و خانوباد باشه اخوی ما. زنده باشه اکوی رقمگیر باشه مرحمت رقمای خالی. نسته اگم اکا اکوی رقمگیر مرحمت میکنیم. مرحمت میکنیم اخی جونای ما. ایشکال هم نیست دیگه مشکل. گل بر اومد از زمین، عجب گلی نازنین، میبینیم که ایشکا نیسته با میدویم بر زمین. اکای کلان توی شما در کجای ما یک هفت اخیر دفعه یک هفت شما در که ما مرحمت میکنیم. مرحمت میکنیم. اکای کلان توی خطی همه اکا میری اگه سیم اکسا 10,000 میری عرقه میدن. اکای کلان توی
کاتی هم یکمری هزاری دو هزاری مقصد یکم میگه یک کن یا رقم های دو رقم یا رقمی بگیریم بریم چی گفتن این داره یک کلام تیوی مو خطا گوش کدیسه نه پروسته یکم میگم خیلی یک کن میگه رقم یک تو بگیر رقمی دو ما بگیریم میگه هزاری های دو هزاری های بریم میگه اگر فراتا نه فراتا اکد شدن میکنیم اکه نمو دمو را جا میکنیم میدیم اکه همون صدر بلا شما در koymak شما ده پروسته یکم میگه که تامی خیلی بار بریم یکم میگه فهمیده یکم تمام اگر نکنی نه نگفتی یکم منده بخشو اخی جون نه که جونش که سپر نکخده نبوده ایش که سپر نکخده نبوده سپر نکخده دقیقش که نبوده مرحمت رقم 2 3 4 5 6 خلی بازی صدر بلا مرحمت رقم خلی بازی صدر بلا مرحمت رقم خلی زنده باشه خیلی زنده باشه شما در خیلی شما در این اکوی ما این نبوی اگو مکتر بکار باشه این اکده کار بوده نه اکده کار بوده مرحمت در کار بکاری مرحمت تا استا در همجا چخشق میکنه نه که بو اگم کسا اینه بو میگه که چی کاره که ما اینه با صاحبی کار میشه ایشالو جا کوی نمی میگیریم با اگم رقمی 2 3 4 5 6 و دینا که و علیکم سلام آقا جون وقت شما دشیر کنم و علیکم سلام همینجا ده که آفیس همینجا ده که او شاو مدره او شاو سر میتن سمینه کده کرگیم شما ده که مرحمت میکنیم 2 3 4 5 6 2 3 4 5 6 2 3 4 5 6 مرحمت میکنیم اکوی بازینگا مرحمت میکنیم گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها هیچ که نیستن اینه یکم میگه که جواب میگم اولیک ده 2 3 4 کایموندگی پلاکا کایموندگی اکا
نه اکه خیلی گریفتار نمیشه واقعا. شیرپلنگا رقمای میگیریم رقم دوست. رقمای 2 3 4 5 شیرپلنگا رقمای 2 3 4 5 آن همان بکنیم شیرپلنگا رقمای 2 3 4 5 2 3 4 5 شیرپلنگا رقم میگیریم رقمای 2 3 4 5 2 3 4 5 2 3 4 5 2 3 4 5 اکوی بازینگر مرحمت میکنیم 2 3 4 5 رقمای 2 3 4 5 رقمای 2 3 4 5 اکوی بازینگر مرحمت میکنیم 2 3 4 5 اکوی بازینگر مرحمت میکنیم رقمای 2 3 4 5 اکوی اتابک 4 و 5 4 و 5 2 3 6 2 3 6 2 3 6 2 3 6 اکوی دلجو رقمی 2 3 و 6 3 و 6 3 و 6 مرحمت میکنیم 3 و 6 تمام اکوی کلون تیوی راکت هم میکنی اکوی کی راکت هم میکنی اتابک راکت هم میکنی سونتا اکوی دله راکت هم میریم شیرپلنگا سموت راکت کنی رقمی 6 1 هم میگیریم خیلی کنه تو اکو شدن میریم شیرپلنگا میریم نارتون میریم زنده و سرماند و خانواد باشه اما تونده و بوری اکای بورس تمام اکا سرا دای اکا بتوم اکای کلان تیوی سرا دای اکا بتوم میگم که کیسون پارتوف شیرپلنگا اکا میگم که چانسون پارتوف تی میگم که کی چانسون پارتوف دالر رقمی 2 بازی اکای نخدت بیا میگون تا اکا
акай калонтиви амҷаи акай борс рақами 6 айхидид ракета акай далер чанд сум партофти ака акай далер акай далер омад 400 мемуна як азга 600 ҳами акай ки мепартовад калонтиви акай калонтиви 1-7 сера мегирӣ ака акай соатмурод акай отабек омадагесумуд акай отабек 4-5 акай борс мегирӣ 6 мегирӣ акай калонтиви 300 рубли дигар мемуна мерем черпангу рақами 6 дуконкумо мегирем рақами 6 рақами дук мекашем короче рақами 6 холӣ аст гул баромад аз замин шумад акои ман акай калонтиви амҷа 600 омад 1-7 бинам мерем ду се чор панҷ шаш ҳафт як ду се шаш ҳафт як ду се чор панҷ шаш ҳафт як мегӯ акай калонтиви 1-7 айхта ака 300 рубл мемуна акай далер 2 айхта 400 рубл мемуна акай отабек ошидагем акай борс омад 400 рақами 6 айхидид борс акай борс рақами 6 тоқа холия айхидид 300 рубл мемуна акай борс рақами 6 айхта акаҷони ман 300 рубли дигар мемуна ай рақами 2 мекафонум сера акай ки гирифтага не се нест акай борс ҳо бугӯй мекафонум се нест се акай кия акай борс 6 тоқара мегирӣ акай борс мегирӣ ё не акай борс нагирӣ ягон рақам 6 холиам мегирӣ ака акай борс 6 холиам мегирӣ шерпалан акай борс тамом акай калонтиви 400 рублит мемуна акай борс 6 се айхта ака 200 рублит мемуна мекафонум рақами 2 се та валет рақами 3 20 рақами 4 32 рақами 5 21 рақами 6 21 рақами 7 22 рақами 1 хоб ошам мегем рақами 2 ошо рақами 2 ба се таваллед
Tamam رقمی 6 اخته اکا رقمی 6 اخته اکا 100 روبل داری اکا اومشی акай Отабек пафторӣ акай Отабек пафторӣ акай Отабек пафторӣ рақамо акай Отабек пафторӣ се чор холя се одам дора ака шаш се акай ки акай боз шаш се акаҷон акай боз акай ки сера додагият ака се акай боз шерфалан акай боз се ахта севу шаша биги гуфтӣ май хаисодум ки чӣ накард ба ака гуфт ки хай серам гуфтеш акама севу шаша да худат кафондагим акай боз акай Отабек чора мегирӣ ё панҷа ҳол як рақам қолӣ мешавад акай Отабек чора мегирӣ ё панҷа шаша има чор рақами 5 қолия 5 6 се ахта ака акай боз ака севу шаша ҳами акима айти буд акай боз 400 рубл рӯй карди ака 300 рублат мемона 200 рублат мемона ака ду рақам кафондагим бано мехӯрад ака рақами ду зада эсе мере рақами 5 акай Алиҷон акай Али ракета акай Отабек ракета акай боз 6 се ахта акаҷон ошидем акай Отабек рақами 4 ахта ана иҷада бо аста акай ки Али Амин рақами 5 акай Далерҷон 900 рубли худат мемона акай Калонтиви 200 рубли мемона акай Отабек ракета акай Али ракета акай Отабек акай Али ракета сумотуна акай Али рақами 5 ахта акаҷони ма сунта парто акай Отабек рақами 4 ахта чӣ парто акай Али 300 рубл мемона акай Отабек акай Отабек сумуд наомад карочи рақами 4 якон хидмат мегиремш барои бозӣ ман нашидам 322 рақами 4 20 рақами 5 20 рақами 6 21 рақами 7 31 рақами 1 20 рақами 2 10 ошава мегем 7 ба 31 рақами 7 ба 31 ошу чава ошава мерем рақами 1 акай боз пафторӣ акай боз пафторӣ
Akay boz повтори шеркалан акай боз дил баромад аз замин акай боз севу шаш повтора акай боз акай боз севу шаш холия севу шаш холия акай боз повтори акай боз повтори 1 2 3 4 5 6 7 Serama giriyor şaşa. Serama giriyor şaşa. Aka serama giriyor şaşa. Aka Ali. Akay borsnez. Akay otabek. O meşem. Akay daler. 800 میمونه. Akay kalon TV 600. Hardışa. Akay Alijon o meşem. 356. 356 ayıkta 300 dori o. Aka sunta rakek taka ikon ayıkıdır. Sunta parta aka ikon ayıkıdır. Rakamı ya. 20. Rakamı 4. 11. Rakamı 3. 20. Rakamı 4 akay otabek. 20. Rakamı 5. 22. Rakamı 6. 12. Rakamı 7. Da. O şama gem rakamı 5 با 22 زد o şama. 5 با 22 o şama hemen. Rakamı 5 با 22. Akay ki bu? Akay Ali. O şu cevap verdi. Her seşe bu faktör mü gidi? Akay boz. Sun taparto aka. Akay boz sun taparto sevuşa şabi gina gidi. Bu akay demet olmuş. Akay boz. Akay boz. Akay boz ne parto şaşı xoliya. Şaşa kime gira? Şaşa kime gira? Şaşa kime gira? Koyma. Şaşa kime gira? Şaşa kime gira? Marhaman ekle şerpanı. Bu rakami 5 şaş haf yazdı. 5 şaş haf yazdı. 3 4 5 şaş haf. 3 4 5 verin. Ana akı alıcım. 5 3 اخته کجانی ما 400 روبلی دیگه میمونه اکای بورس اکای اوتابک پافتوری اکای اوتابک پافتورای رقمی 4 اکای بورس 500 پارت افته اکای رقمی 6 رقمی 6 5 همه گیری 6 4 همه گیری رقمی 6 4 همه گیری اکا اکا رقمی 6 4 همه گیری اکای بورس اکای دلیر 700 میمونه اکای کلون تیوی 400 اکا 6 4 همه گیری اکا اکای بورس 6 4 همه گیری اکا
брат, тамом шаш чора хида дакта 300 рубл мемона. 300 рубл мемона. Мекафум. Рақами 6. Сивия. Рақами 7. 21. Рақами 1. 22. Рақами 2. 10. Рақами 3. 20. Рақами 4. 22. Рақами 5. 20. Оша мегем рақами 6 ба 31. Рақами 6 ошава. Гул баромад дар замин, аҷаб гули нозанин, дид ки вазъиятҳо аз бин боз даромад дар замин. Аввал мегем мерем то милмӯя қӯйма нар то бину зиндаву сарбаланду ҳамовод бошед. Аввал мегем мерем аввура ҳаёт монда мебурем. Гул баромад дар замин, аҷаб гули нозанин. Аҷаб гули нозанин, дид ки вазъиятҳо аз бин боз даромад дар замин. Шерпаланго мерем. Рақами 7. 7, 1, 2, 3, 4, 5, 6. 2, 3, 4, 5, 6. 7, 1, 2, 3, 4, 6. Акай Али 200 рубл мемона. Акай Борс 6 чора ахта акаҷон 300 рубл дошти 700 рубли дигар мемона. Акай Амирбек. Акай Отабек. Шерпаланг рафти полня иҷо. Акай Далер 700 дошти 600 мемона. Акай Калонтиви 200 рубли дигар мемона. ҳаматонда бори пешавӣ. Мерем рақами 7. 21. 1. 21. 2. 10. 3. 21. 4. 11. 5. 12. 6. 20. ия мегирем иместа ия мегирем 200 рубли вара ки медура ака 200 рубла вара 200 рубла ки медура рақамоша рақами 2 6 5 4 200 рубла вара ҳама будра 1200 вигриш мешава. Акай дале рақами 2 6 5 4 6 5 4 200 рубла. Чора бигӣ. Чора гирифтим на. 5 6 5 6 5 6 200 рубла вара 200 рубли вара шерпаланго. Рақами 7 шанишон додага рақами 1 мекашем. 6 5 ки мегирад 200 рубли дариш канагира мерен хмо шерпаланго 200 рубли дариш кана мегирад. 6 5 еш кана мегирад шерпаланго. 6 5 Акай Али 5 бига акай Боймурод 5 соҳибуш гирифт 6 мегирӣ. Акай Боймурод 6 мегирӣ. Акай Боймурод 6 мегирӣ 6 хӯря. Акай Боймурод 6 худо. Ракета мекинем ака. Сразу ракета акай Боймурод ҷон. Гул баромад аз замин. 5 да худо гирифтагим ака. 6 да акай Боймурод. 6 да акай Боймурод 5 да худо дака. Гул баромад аз замин. Аҷаб гули нозанин. Дид ки 1200 рубла ки мезана. Боз даромад дар замин. Мерем шерпаланго. Акай Али рақами 5
او میشیم اکا 200 روبل داری. اکای بورس رقم 4 500 روبل میمونه. اکای دلار 400 روبل میمونه. اکای بای مراد اکای تمکنه 1200 روبل کدامی میزنه اوشون. اکای بای مراد آمد رقم 6 اختای 1200 روبل اوشون رقم 1 22 رقم 2 11 رقم 3 10 رقم 4 21 رقم 5 21 رقم 6 20 رقم 7 10 او شما میگیم رقم 1200 روبل اوش چواکا. اکای علی پافتوره رقم او شواکا. رقم اکای کلانتوی اوش چواکا. اکای علی بگی. اکای علی پافتور بگی. ششگی. شش اکای خود نستو خاکا. اکای علی جو. 5 3 اکده اکا. 5 3 اکده. اکای علی پافتوره رقم. اکای علی پافتوری. اکای علی پافتوری. رقم 2 میدیم چه پنگو. 5 3 پافتوری اکا 5 3 اکای علی 200 روبل دیگر میمونه. اکای بورس 300 روبل دیگر میمونه اکا. اکای دلار 300 روبل دیگر میمونه. اکای کلانتوی 1200 روبل میمونه. میریم شیرپانا. آمد اکا 5 3 اختار. رقم 2 او میگم 3 تا توز. و علیکم سلام اکا لیا مینون میرسه میشوا 20 لیا مینون میرسه میشوا 4 20 و 22 5 26 10 7 اکای دلار بانکرود مونگا 20 یکی باشه اکای دلار خاک خنه او شما میگم اکای دلار جانا 600 روبل 200 روبل دیگه پدرکا او شما رقم اینجا زده ایسته میریم اکای دلار او شما 800 روبل گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت های پانی 3 توزه باز در اومد در زمین نمی شرپنگا او شما همه خونده بود بوری پیش هوی شرپنگا بود بوری پیش هوی او میگه میری نه تا میدومه اکوی من شما ده اکوی من شما ده همه کسا او شینه ها را کن او شینه ها را کن جو بازی اکا بازی 3 4 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 8 7 بازی اکا یا لحظه بایستی میشه خودی اکا علی جون او میشیم اکای بورس 100 روبل میمونه اکای دلار 1000 او میمونه اکا جان او ششوا اکای کلانتوی 1000 او میمونه همه تونده بود دوری پیش هایی میره مای رقم اکو یا لحظه میرسیم و جو میشه رقم 3 اوه 3 کرور رقم 4
12 رقم 5 21 همین توی دیگه برویم رقم 6 11 رقم 7 20 رقم 1 20 رقم 2 باشه 10 شام میگیم رقم 3 را واسه تکرار میونی همه را شکست همین تیپا در میون تو معایده کن شما گل برآمد از زمین عجب گلی نازنین دیدی وضعیت‌های اکای باز و از بینای باز در اومد از زمین اکای باز هر رقمات پافتوره اکای باز هر رقمات پافتوره اکای باز پافتور باشد راکت هم میکنیم 100 روبل دیگه اکای باز پافتور باشد بنایش پافتوره راکت اکو با میکفونه راکت هم کدی اکا نمیکفونه راکت اکا اوشا رقم 3 زده 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 میریم اکای علی جون 600 روبل میمونه اکای بورس 100 دیگه راکت ها اکای بورس 100 دیگه راکت ها اکای دلر جون 900 روبل میمونه اکای کلون تیوی 800 روبل میمونه اکای بورس راکت ها اکا اما اکای دلر ناسترین اگرزون با پدر کورسا اکای بورس راکت اکا اکای ما راکت اک سرازا اکروش داد کدیستان شگر اکا شگر میشه و علیکم سلام اکا جون شکرانه خدا میشه اکا خیلی چیزی خوبی سلامتی و سوزه کارو برو اکای بورس نباشه رقم 6 همه تیمش رقم 4 پاس میکنه اکای بورس نباشه رقم 6 همه تیمش رقم 4 پاس میکنه اکای بورس رقم 4 اخته اکا او شده تمام رقم 6 اکای بورس رقم 6 اخته رقم 4 میکه خونه ما استور 20 رقم 5 6 خوله شیطان 20 رقم 6 ایکون 6 خوله 21 رقم 7 10 رقم 1 20 کمیده خاک خمه 21 10 او شما میگیم رقم 7 با 21 او شما اکا با 21 زدی 7 با 21 میریم آیا او شما گل بار اومد از زمین تمام اکا رقم 4 6 اکتا اکا خیلی 300 روبل داشتی اکا 400 روبل داری اوزی اکا تمام اکا تمام رقم یعنی 4 6 اکتا اکا 400 روبل داری اوزی رقم ها تا میگیم 200 روبل اکای محمد یا لحظه میشنیم اکا جان اوزی میشه یا لحظه بیست اکا یا لحظه بیست میشه اوزی 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 1 2 3 4 5 6 7 اکای بورس 200 روبل دیگر میمونه اکای علی 5 3 400 روبل دیگر میمونه اکای دلر 800 دیگر میمونه اکای کلون تیوی
1200 دیگر میمونم. همتون را بوری. آخی صاحب دراز یکی محمد جان رقم 1 10 رقم 2 31 رقم 3 12 رقم 4 11 رقم 5 10 رقم 6 21 رقم 7 خب آش شوا رقم 2 را بسیار دو آش شوا بسیار رقم آش شوا میگه میریم رقم 3 آش شوا میگه گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها همه وزبین باز درآمد از زمین همتون را بوری شیرپان بوری پیش او میگه میریم نه کنیم زنده و سربلند و خانواد باشید گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها وزبین باز درآمد در زمین بریم شیرپنگا رقم 3 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 7 1 2 5 3 اکی علی 200 روبل میمونم اکی بورس او میشیم اکی جانی ما اکی دلیر 1300 روبل میمونم اکی کلونتوی 1000 روبل دیگه همتون را بوری پیش روی شیرپانگا میگه میریم رقم 3 20 رقم 4 22 رقم 5 20 رقم 6 12 رقم 7 11 رقم 1 20 رقم 2 21 آش ها رقم 4 و 22 اکا آش 4 و 22 در خمین آش ها گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها همه وزبین باز برآمد در زمین حال به یک کارت نو گیریم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها وزبین باز درآمد در زمین همتون را بوری پیش روی شیرپنگا بوری پیش او میگه میریم نه تو بینیم نه تو بینیم شما ده اخوی ما شما ده یا لحظه میرسیم اخوی کارتر علیش کنیم شما ده اخوی ما اما قصه شما ده اخوی یا لحظه میرسیم اخوی جنو جوی خلوز میشم یا لحظه میرسیم میشم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها وزبین شما ده گاب نیست اصلا او میگه میریم این نه کنیم سلام زنده و سربلند باشه زنده باشه اخوی من
اون میره ناتون بدون زنده و شرطوی ما رقم 5 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 میره اکه علی جون o dnevno. Akaj voz 400 ruble dnevno. Akaj otabe graf, akaj dalerjon 1200 ruble dnevno. Akaj kalontivi 800 ruble. Hamatunda voz borish kanva rakami 5. Rakami 5. Sivyak. Rakami 6. 20. Rakami 7. 10. Rakami 1. 20. Rakami 2. 12. Rakami 3. 32. Rakami 4. 11. O şam eğer rakami sera basıyordu milyonu sivya gaşkas o şavata rakami se o şuçav. Avun egenlerime ne yaptım bilmem zinde o sat. 3 dakika şatakati daru ra. Şatakati daru sivya gade gaşkas. Vay olda mesela sivya katıca. O şuçavata. Ola akat باید 3 روزا رو اکا پریزا رو میمونیم 23 بزنه اکا اگون سمک پریزا 30 بزنه 32 بزنه 12 بزنه اکا پریزا باید 3 روز پس اکا پریزا رو همه میمونیم 3 تا توز اکا 1000 میکنن همه تونده بود بوری پیش اوی شرفانگو باید 3 روزه رو شروع kanala عبور میکنیم 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 akay boz 400 داشتی akay علی 400 میمونه akay boz 400 داشتی 200 میمونه akay دلیر 1100 میمونه akay کلانتوی 600 همه تونده برد بوری رقم 4 رقم 4 برد 10 11 رقم 5 20 رقم 6 akay برد 20 رقم 7 20 رقم 1 22 رقم 2 23 رقم 4 20 o şam gem rakam ina draba 23 akay ki o şuçava televizyon o şuçava gül baromat az zamin acab gülin o zamin did ki vaziyatı akay dalet sozay boz baromat dar zamin شما da şerfango o şuçava fema tamam akı partım part akı boz dalşı part rakam 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 5 6 7 akay Ali
صدر بود دویمه 5-3 اکای بورس o şidem aka raketa mekine gonsun akay daler 1600 rublet memuna akay kalon tv 400 rublet memuna dil baromat az zamin ajab gilin nozanin did ki vaziyate se vazvine boz daromat dar zamin rakami 14 rakami 5 akay ali 20 shashi bors 20 ha akay bors tayori tabi rakami 7 21 akay bors raketa rakami 22 22 22 akoy varadro marhamat 300 rubli vara hastay soyboy rakamo 300 rubli medroy vara soyboy rakamo 300 rubli vara medroy akami 3 4 5 300 rubli medroy 2 5 3 5 akay ali 3 5 3 5 6 7 adinoki vol gol beku soyboy chimeda olbe shashi chor aka medrori akay bors medrori shashi chora 300 rubla vara olbe akay bors drovardi oz doma omada ka 300 rubli ard rakamo ta medrori vara olbe aka akay adinoki volk shashi chora megiri rakami 7 ta ki medrora rakami 7 soybush 3 7 ki bu akay olbe ne bura shash chor adinoki vol shash chora khudad rakami 7 akay kalon tv ana bokiro var akay ali 3 5 rakami 7 ta soybush nagiv ki dametemush akay muhammad rakami 7 ay khudad akay muhammad 300 rubl raketa muhammad rakami 7 300 rubl ay khudad akay raketa 1800 rubl kadoy mezana osh shava rakam yak nishon dodaga aydu merem dil baromat az zamin oxe aka pesh ay khudad aka ona bukhon Oli bom meshava akajon akay borjon hozi meshava akajon na aka varashi daka rakam tanad rovadi akho giriftan smosh apartoftan rakami yak davara rakami 7 aka nagirifti odamo smosh apartoftan giriftan aka adinoki vol kubine akay muhammadjon 500 domat khudad aka 400 sindori hozi rakamo davara 300 rubla 400 sindori aka akay dalerjon olya lazabi aka kadoy mezan 1800 rubl oshava dil baromat chor shash akay volk rakami 7 akay muhammad rakami 1 akay kalon tv rakami 2 akay daler merin akay ali akay ali khudad boyad raketa kni
Akay Ali 400 raket akini boya. Akay Ali jon. اگر نه اکا او شیده 400 کده باشید 200 داشتی اکای ول اومد اکای محمد اومد خود 200 روبل اکای محمد دوری 1800 روبل او شما رقم دو اکای دلیر 20 رقم 3 20 رقم 4 22 رقم 5 10 رقم 6 12 رقم 7 11 رقم 20 او شوا رقم 4 با 22 او شوا اکای 4 با 22 او شوا اکای ول او شوا 1800 روبل 1800 روبل او شوا گل برآمد از زمین نه اکای بورس پافتوری اکای بورس پافتوری تمام ها اکا تمام شیر پلنگو انا اکا رقمی از یا لحظه اکا ما همه اولش کنم حال میگم که کدام رقم خالی اکای محمد او چی راده بعد اکای محمد کدام میگیره بگیره انا اکا میریم رقم اکای علی 5 3 خالی اکای رقم 2 رقم 1 7 رقم 6 3 4 5 خالی اکای ما 3 4 5 خالی اکای محمد خود 200 روبل در دست ما داری اکای محمد 3 اکای محمد 4 5 6 نه اوزی اکای بورس 4 و 5 4 و 5 اکای خود رقم 6 خالی اکای بورس پاس گفتی اگر نه شیر پلنگو 6 خالی 6 صاحب دوره شیر پلنگو 6 خالی 6 صاحب دوره اکای ما حالی به اونو اکای به حال به که اکای ول که ول اکای ول 5 گرفتگی اکای ول اکای 4 و 5 اکای صاحب دوره 5 میگیریم دکا اگر بکنی 5 میگیریم 5 خالی تمام رقم 3 محمد اکای بورس 400 روبل میمونه اکای میگیری 5 اکای ول 5 میگیری همه پرای 5 ول میگیری تمام اکای کی میگیره اکای زیادلو 5 میگیری اکای زیادلو 5 میگیری اکای زیادلو رقم 5 اکای زیادلو میگیری بگی سونتا پارتو اکا رقم 5 اکا سونتا پارتو
تمام اکا 1800 اکا اینجا حوز یا لحظه بده اکام خالی میشه یکم اوچی را دکه ادینا کی ولکا دیوم اوچی را دکه بویمرودا سیم اوچی را دکه کی اتابش اکوی مایا اکا جون شمال وری پارتو شمال وری شیطانگو همه تونده بود وری پیشنه همون میگیم نه تمام اکا تیز پارتو تو کشیدن میره من اکامی سه چند زد بخراد 1800 کی درو var 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 میریم اکای محمد 100 روبل دیگر میمونه در دست ما اکای بورس 400 کدومد اکای دلجو 1500 اکای کلون تیوی 200 روبل دیگر اکای زیادلو رقمی 5 اخیده دکه راکت اکا سرازا اکای زیادلو شیر پلان راکت اکی اکو هم اکای ادینوک ولک 1800 روبل دست ما دوری شیرپلنگای ناکا سونشانا پارتوف اکای زیادلو رقمی 5 خولیا یکم خمو میگیریمش میریم رقمی 5 خولیا یکم خمو میگیریمش میریم شیرپلنگا سونشا پارتوف ایکون میتیمش نه پارتوف یازم اکای دیگه دا میتیمیره 21 رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 21 اکوی ورادرو 300 روبلی ورا 300 روبلی ورا شیرپلنگو اکای پیز و علیکم سلام اکا جون ما خوش اومدی 300 روبلی ورا اکا ناو خودت سومو دوما خودت 200 روبل در دست ما دوری اکای کی زیادلو رقمی 2 1 3 7 6 1 3 7 6 300 روبلی باز ورا مرحمت اکای کلون تیوی ول بیوز بیا اکای ول بیوز سویبو رقمو اکای کلون تیوی 1 7 1 3 6 اکای محمد سید اکای کلون تیوی 1 7 هفت کی گفته گه یکم کی کرده گفته گه 6 اکای کی 7 اکای پیس اکای ادنوک ولک 6 7 پیس 300 روبلی سرازا اکای محمد خودت سرازا راکت کی سوم نداری ورا شده شیرپلنگو رقمی 4 و 5 اکای ولک 1 6 اکای پیس رقمی 7 اکای دلر رقمی 2 بکی درو ماد محمد رقمی 3 1 2 6 7 انا اکا میگیم که کی سوم اکای محمد اکای محمد 200 روبل دوری 5 ay همین بازی اکا 5 ay بازی 5 اکا خطا سوما دیر پارتوفتیک شده مش خود دکا 200 دوری شیرینا اکا جو نمیشوا نمیکفونو اکا نمیکفونو اکای ادینوک ولک 1800 دوری اکا 1200 میمونه در دستی ما 1200 روبل
رقم 7 ساعت داشتم اکای پرس کای داشتی دما نداشتی اکای ساعت پا اکا دما نداشتی رقم 7 کی میگیرم رقم 7 ادینوکی ول یک شش رقم 2 اکای دلیر 1300 میمون 1200 میمونه اکای دلیر 1200 اکا جان دما بازی نداشتی اکا جان من خودم چیزی نمیکنم اکا میگن که کی سون پارتوف اکای کلون تیوی مال اکای کلون تیوی 7 یک ایخده اکای کلون تیوی 7 یک ایخده دکا 7 600 اومد اکای کلون تیوی 600 دوما 800 دوری رقم 7 ایخده دکا اکای کلون تیوی 7 میریم اکا 300 روبلی دیگر میمونه 500 روبلی دیگر میمونه اکای کلون تیوی میریم 1800 روبل او شما همه پول شدگه اکای محمد 400 دوما گل برآمد از زمین عجب گلی نازنین دید تیگر برای 1800 روبله را کی میزند باز در اومد از زمین اکای رقم 7 اکای کیو کلون تیوی او میگیم میریم نکو بینوی اکای پرجون بخشیش اکا مقصد دست میگم بازی میکنی اکا سون داری اومره نمیگه اکا شیر پلنگو نه هفت اکای کی هست کلون تیوی اکا هفت خودت نیست این که میگه دوانشه یا خدا اویچا میکنه درمانه ده یه ترینکه زده سیه گل برآمد از زمین عجب گلی نازنین دید کی وضع اکای بورس خودت رقم نداری اکا اکای پرسی هفت خودت نیست هفت اکای کلون تیوی اکای کلون تیوی در یادت بگی اکای پرسون شرای نکدگی خودت سون تا پارتوفتگی اکا هفت اخته اکای بورس اکای کلون تیوی 1800 روبلو شوا شیر پلنگو کفانو شیر پلنگو تمام کفانو اکای کلون تیوی اختار رقمی 5 12 رقمی 6 21 رقمی 7 20 رقمی 1 نه اکای تو نیست اکای کلون تیوی رقمی 1 21 خودت سون نداری اکا چه رقمه گیری 21 3 20 4 خب خنو 21 600 روبلی برا اکای برادرو 600 روبلی 600 روبلی برا 600 روبلی برا اکای برادرو مرحمه 600 روبلی برا 600 روبلی هسته اگم اکای برادرو 600 روبلی سویبو رقمو اکای موسیقی تیوی اوز به نه یگا کی گرفتگه ولک رقمی 7 خودت بوده که یک ایت نیست نه یک ای ولک یک 6 ای ولک 3 هست ورده
600 рубл акай муҳаммадҷон дуровад. Акай мусиқ се ҳаст. Рақами 457 кадомша мегирӣ? 457 4 ака 57 акай якум нанависти акама акай вог додагим рақами 7 айхта акай Калон ТВ ҳами якум акай вог нависондага як сера якум як сера акай якум акай муҳаммадҷон омадага набоша акай нами 7 мегирӣ ака 7 ки мегира 5 бара ака 600 рубли вара медиро акай зиёдло 600 рубли акай зиёдло 7 тайна ака ака як айхида нест акаҷон нима илтимос 300 рубл дори ака 800 рубл дори ака Калон ТВ-ҷон 600 партофти акаҷон нима 300 200 7 гир ина 7 ака гирифт акай Калон ТВ 7 гирифт рақами 5-6 нишон додага 7 мере акай Калон ТВ-ҷон 100 рубл ракета мекунӣ тамом ака рақами 5 айхта ака хиди 200 дори 400 рубли дигар ракета бурд бори пеш равӣ кадои мезана ошаки ҷону шава кадои мезана ошаки ҷону шава шерпаранго ошаки ҷону шава удалӣ накине нависондагитона 3600 рубл ошава 3600 рубл ошава акои ма 3600 рубл ошава акай Калон ТВ 100 мепартоя акай ки зиёдло 400 дигар диққати ки мера 1000 рубли ака 300 дошти 300 мегум 200 дошти ака 600 партофти я рақамта гирифтум 500 монд ака ҳози акай нами охирон хиди 600 партофти 200 дошти акай Калон ТВ-ҷон 200 дошти ака 600 партофти рақами 7 дровардимунд ака 300 200 дигар 500 мешавад ҳаматонда бори рақами 7 акаҷон мард ака ягон чиша перепутам намекунам ака ҳами чизе ҳаст ҳамаша нависондагим мерем шерпаранго акай муҳаммадҷон суму дома ҳол мебинем ози мебинем акай муҳаммад 400 акай ки 600 омад акай муҳаммадҷон мешем акай Калон ТВ мешем ина акай Калон ТВ мешем шерпаланго мешем мерем мекафонем акай ки 600 дома ки 600 рӯй кард ака 400 акай ки омад шиде акай зиёдулло рақами 5 акай муҳаммад рақами 3 акай наи Калон ТВ
رقم 7. اکای موسیقی رقم 4. موسیقی رقم 4. اکا یا رقم گرفتگی اکای موسیقی ده. اکای موسیقی یا رقم گرفتگی. 5. اکای کلان تیوی رقم 7. اکای موسیقی یا رقم گرفتگی رقم 4 ها. رقم 4. کلان تیوی رقم 7. 4 موسیقی. 300 دیگه داری اگه اکا دمو 1 2 3 4 او شوا 3800 3600 او شوا و علیکم سلام اکا 3600 ایش که خطی اکا دلر نرفت اوزی میشوا اکا 20 خطی اکا دلر ایش که نرفت رقم 1 ایش که نرفته باشا میریم 10 رقم دی اکا دلر 20 رقم 3 اکای محمد 20 رقم 4 اکای موسیق 11 رقم 5 اکای کی 10 رقم 6 21 کو او مگیم 6 با 21 اوشی جانو شوا رقم 6 با 21 زد اوشی جانو شوا اکای 3600 اوش شوا گل برآمد از زمین عجب گلی نازنین دید که اکای والگ زد 3600 اوش شوا اکای محمد پافتوری اکای محمد پافتوری اکای کی پافتوری اکای ما پافتوری اکای کلانتوی پافتور باشه اکای محمد تمام سون تا رکت اکا 5 رکت میریم 7 1 دست پارت افتم اکا اوزی نو اومده اکا اوزی نو اومده سون اکای والجون اکای وال بنویس 3800 بیا 3000 شا پارتم 800 رو برش خطی بازی که اکای وال یا فرق نداره بگوی همش بیسته همش اکای زیادلو 400 پارت افتی اکای 200 دیگر خطی 400 پارت افتی اکای 200 دیگر خطی 600 چید رقم تا درو بردم 300 موندی نه رقم تا میدارم 200 میمونه اکا اکای کلان تیوی 200 روبلی دیگر میمونه سرا کی میگیره اکای بیانو والگ میگیری سرا اکای والگ سرا میگیری اکای زیادلو 600 روبل دادی تا دست ما هو اکا 4800 شرپلنگو رقمی سه رایش کنه میگیره یک کنخمو میرین 3 اکای موسیقی رقمی سه خود تمام اکا 4800 داری اکا جانی ما اون میریم اکا یا لحظه اکای کلان تیوی
یک هفت 200 روبل داری. اکای کی دلار اکای دلار 1200 داری اکا جان 1100 میمونه رقم دو. اکای زیادلو رقم 5 600 داری. اکای بورس رقم 6 4 اکا جانی ما 200 روبل داری. اکای موسیقی رقم 3 اکای موسیقی راکتا تمام. اکای موسیقی سونتا پارتا اکا جان سه اکتا اکای موسیقی جان اکای موسیقی سونتا می پارتا یا نه اکای موسیقی اکای موسیقی سومش نامد چه پلنگو یکم خمال میگیریم رقم ها. اکای موسیقی 600 پارت افتیون موسیقی 200 روبل میمونه. اوشا اکا جان بخشی مال اکا همه نیستون واتساپ دابو نویسه که بور رقم 22 رقم 2 رقم 3 20 رقم 4 اکای موسیقی 21 اکای موسیقی 400 رکتا کدی 31 رقم 6 20 او شوا 5 با 31 رقم 6 میده 5 با 31 او شوا او دوباره اکا 300 رکتا کدی اوز بیمان خطا بینیم اکا دوباره 4 رکتا کدی او یادم همه رقمو پرای تمام اکا ادینا کی بول 4800 خود در دست ما داری اکا 4800 در دست ما داری. گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها وزبین باز درآمد در زمین. اکای دلار بسای گوری قبل نیست اکا تمام اکا 400 دوی کدی اکا 300 میمونه رقم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 میریم. اکای موسیقی 200 روبل میمونه. اکای بورس 400 داشتی 600 200 داشتی 600 زدی 800 600 روبل میمونه. اکای زیاد 500 روبل میمونه. آقا اکای دلار رقمش گلی نکشتیم 1000 روبل میمونه. 1000 روبل اکای دلار جون رقم گل نکردیم. اکای کلان تیوی او میشیم. گل برآمد از زمین عجب گلی نازنین رقم 6 11 رقم 7 23 رقم 1
20 рақами ди акай далер 21 рақами 3 10 рақами 4 сета карол рақами 5 خب چیزی او شوا چورا با ستا کرو دل برامد از زمین او شوا کویم او شوا بورساچ او شوا میگم ستا کرو دل برامد از زمین عجب دلی نوزنین دید که با تو وزین باز در اومد در زمین تمام اخیر در جون گولی میکش موزی اخیر اختار گولی اکاو کرا در یادم روما Volgraf ayca. ندارم که خالی چی چوکادی 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 جویا آکا Akay boz Akay musik 100 ruble میمونه Akay boz o şide mozinara 1000 ruble ta 1000 partom 1000 hamaşa partom aka 1000 hamaşa ama 1200 ruble ta hamaşa partom 1200 ruble dori Akay boz 1200 ruble dori hamaşa partom 3 goli 2 goli Tamam. Çor şaş xolya. Akay kime giri çor şaşa? Akay no Borzay Boris. Akay Boris. Ok. Parto akasun tasıraza. Çor şaşa xıdı. Pan şaş haf yak dı se. Şaş haf yak dı se. Pan şaş haf yak dı se. Se Meri Akay musika minus kadem Akay boss o şide Çor şaşa o Akay giri pozisyonu şaraket amekna boss Ne alaza koyma Çor şaşa kime girer? Çor şaşa. Çor Akay Otabek raketa. Akay Sarmurod raketa oxi akajon. Satormurod. Suma parto rakami şaş. Hiç kana girer ximoni akon megiremuş. Akay umsi. Akay Kalon TV. Yag haf paftori. Kalon TV. Akay Kalon TV paftori. YouTube aka. Akay boss tu چی گفتی 100 روبل رقم شاشه Akay موسیق 3 شاشه اختای خودت او شدی Akay Otabek اومد سمون
4 айхта Otabek. Акай Калон ТВ 1 кунук. Рақами 5 20 рақами 6 10 рақами 7 12 рақами 7 10 рақами 1 20 рақами 2 22 рақами 3 10 рақами 4 21 о шама гендраба 22 акай ки Калон ТВ повтори акай Калон ТВ акай Мусиқ ТВ повторе акай Мустақим ТВ акай Мустақим ТВ повтори 6 повтори акай Калон ТВ я ҳафонду мохяка рақами 2 задака рақами 2 задакай эфирта пеш кӯ ака девонаи чи ту акай чиза рақамота даво акай адино ки вол доди акай ёдат бурама худуд акай ягон рақам да барои ман адровардаги ака ӯ ака зад худуд наодата бози прастой зади а бача ака чиқота ди хеле гуфта истиёзи мегирам ама несон нагёта нишона мед обаз чанда рақами 2 зада се мерем ака ҷонима акай боз варара акай адино ки вол зад 4800 рубл оши шава ду рақам дуровар оши шава ака зад ай рақами 2 зад 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 акай Калон ТВ повтори Калон ТВ повтори рақам 1 7 холия 70 акай Мусиқ ТВ парто сума сум парто ака акай Калон ТВ повтори акай Калон ТВ повтори акай Далеҷон 1500 рубл мемона акай Зиёд акай Зиёд акай Зиёд рақами 1 7 кадомша мегирӣ акай Боз рафт пони ошидаги акай Мусиқ ТВ повтори ака ҷони ман 1 7 акай Зиёд кадомша мегирӣ бачаи одама акай Зиёдҷон 1 7 омада ака сумта парто ма сумихта 1200 минусиш мекунем акай Боз акай Калон ТВ рафт 1000 од мемона 1 7 ай худуд ака 1000 од мемона акай Otabek 4 повторай акай Otabek 4 повторай вақтоя бе азоб кашидум ба номи Олоҳӣ акай Otabek 4 та бо мегдирори бозӣ акай Зиёд сумта акай ки акай Зиёд 400 рубл мемона рақами 5 айхта акай Мусиқ бача акай Боз рақами 4 холия шерпаланго
اکه زیو 4 و 5 اخده دکه 300 روبل دیگر میمونه همه تونده بود دوری اکه کی سوم دومد اکه موسی 200 روبل دیگر میمونه میریم شرکان کدوم میزنه اوشا رقم 5 20 بلا اکه رقم باید 3 کفوندم اکه 5 کفوندم هیچ گم نداره اکوی ما هیچ گم نداره شر پلنگو باید 3 کفوندم 5 شدن کشیده نه 3 کشیدگی مکوی ما کفونم شر پلنگو پروست همین هوی کردنش بشه تمام کمی 6 20 رقم 7 تو بوده تمام 21 رقم 1 20 رقم 2 که گلر 11 رقم 3 12 رقم 4 11 21 11 10 11 12 اوش ها رقم 7 هم رقم 7 اوش شود رقم 7 باز اوش شود گل برآمد اوش شود رقم 7 اوش هم میگیم 7 ای باز اوش شود شد کنم گل برآمد از زمین عجب گلی نازنین تمام اکه نه تمام دوخی اکه خود دفیر تپش کرده دفیر تپش کرده موسی گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت یک 7 داشت باشه داشت میریم رقم 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 7 میریم داشتی اکه موسیق 3 و 6 او میمونه اکه زیادلو 100 روبل میمونه اکه دلیجان 1400 روبل میمونه اکه باز 1400 روبل میمونه 1 2 3 4 5 6 7 همه تونده بود دوری پیش میریم گفتم کو 1400 سم 21 رقم 1 رقم 2 10 رقم 11 رقم 3 12 رقم 4 شیر پلنگو 22 رقم 5 10 رقم 6 10 رقم 7 اکه ما چیزی تاز گفتگی اکه آش هم بگیم رقم 4 با 22 اکه هر در رقمات پاس کردی اکه بولتا گفتی که آش چوا بود اکه آیاد برام دایی زبط چت همش زبط سیدگی اکه دایی جا bu فورد اکه همش اکه یاتا بگیرم دایم زبطی پیت کردم با بخون اساسا آش هوا اکه موسیق پاکتوری اکه موسیق پاکتوری اوخه اکه جنگ نه اوخه یورا بیا اکه چی میگن پاکتور تمام اکه جان همه اکه هز رقماشا داو اکه داد ختم بدی اکه همونجا دا و میگه که خیلی خطای صبح کردی بچه اکه ما اکه موسیق رفت هم اکنه اکه موسیق اوی اکه زیادلو رقم 4 اخته اکه جانی ما 800 روبل شاید 600 روبل میمونه اکه دلیجان 1300 روبل میمونه اکه باز
یک 7200 روبل میمونه. گل برآمد از زمین. اینم یک کس موشا پرچم بریم. اینم یک کس را جمع میکنیم موشا پرچم بریم شیرپلنگو. اینم یک کس که اجداد کنیم از سومار چپارت از سرازه بریم. نکه جونو یا لحظه میستیم اکه کی اکه موسیق سون تا پارت و اکه موسیق جون. اکه موسیق جون. اکه موسیق جون سمود اوما. اکه موسیق 200 روبل میومد. همه تونده بود باری پیش شیرپلنگو. رقمی 2 21 رقمی 3 تمام وقتی نه 22 رقمی 7 رقمی 7 20 رقمی 1 تمام وقتی 10 رقمی 2 باز اینا 1000 روبل میپرتونم تمام 10 رقمی 3 21 رقمی 4 10 او شوا اکا رقمی 6 و 22 اکا اوش شوا رقمی 6 و 22 گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت‌های اکا که طلبای باز در آمد از زمین میریم شیرپلنگوی نهازی 1000 روبل دفعه ما بگذارم 1000 روبل میپرتم 200 روبل میمونه 200 روبل که یک ها میرم او بشید میریم شیرپلنگو از این اکا 1000 روبل میپرتم اوخی اکا جان توی دفعه اکا را میخونیم که اکای زدگیری شنیم تمام اکا زدش میگیریم میریم میریم شیرپلنگو میریم من شق ایسا میکنیم اوخی اکا تمام های سپاس اکا زدش میگیریم رقمی 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 میریم اکای موسیق تیوی 600 روبل میمونه اکای زیادلو 400 روبل میمونه اکای دلیر 1200 روبل میمونه اکای بورس او شیدیم 1000 روبل در کارتا پرداخته کنیم رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 22 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 شیرپلنگو 20 رقمی 7 رقمی 6 3 تاتوز اوش شوا اکارا 6 با 3 تاتوز 800 روبل اوش شوا اکارا 800 روبل اوشا تمام رقمی 1 خولیا اکای زدلو اوش 4 اکای موسیق اوش 4 رقمی 1 خولیا شیرپلنگو 1 تا کی میگیرم شیرپلنگو 1 گل برآمد از زمین عجب گلی نازنین دید که رقمو 1 خولیا باز در آمد در زمین تمام ها جاکن همه پرتمون اکای رقم 1 خولیا شیرپلنگو اکای بازینگا رقم 1 خولیا میرین شیرپلنگو 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 میرین بچه اکای دماغ بینه گذاشته
یک هفت اکوی ما رقمو یک هفتهش که اکای بازیگان نیست بگیره یک هفتهش که نگیره یک کنخمو میگیریمش میریم گل برآمد از زمین عجب گلی نازنین یک هفت هیچ که نگیرش اکای موسیق جون 600 داشتی اکا 800 دیگه زدی 1400 1200 میمونه 1200 میمونه اکای موسیق اکای زیاد جون زیادلو 200 روبلت میمونه اکای دلیر 1100 میمونه شیرپناهنگو یک هفت ده اگه مکنه برومد یک هفت رقم یک هفتیش که نباشه نمیسوم یک کرم همه پرتو میریم خمو یک هفت پرت افتیم یک هفت هم اکای موسیق دمیتون 1000 روبلش میمونه اکای موسیقا 1000 روبل او شبه اکا جانوی من رقم هفت 20 رقم یک 12 رقم 2 11 رقم 3 21 رقم 4 20 رقم 5 22 رقم 6 خاک خنک آش ها میگیم اکا زیادلو را با 22 5 اکا یک هفته با میگیری اکا موسیق یک هفته میگیری گل برآمد از زمین اکا پفتوره اکا موسیقی ها پستش کنو با هم دو رقم خود باز بینید گل برآمد از زمین عجب گلی نازنین اکا سونتا رکت اکو اکا بار بین اما کی میچای پارتفتگی میکنه اولی چک ری نمی پارتمون یک هفت شش سه تمام اکا شده گل برآمد از زمین عجب گلی نازنین 6 7 اکای موسیق جون 600 روبل مون اکای زیادلو 600 روبل مون اکای دلیر جون 1000 مون گل برآمد از زمین عجب گلی نازنین اکا زینا چک کم پارتمون رقم 6 11 از یکای نباید چک شا بگیرم پارتمون رقم 7 21 رقم 1 10 رقم 2 21 رقم 3 رقم 3 رقم 4 شد کنم 11 رقم 5 20 او شما میگه مکه دلیر او شما دو با 21 میلیون همه رقمش کرد گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها باز بین باز در آمد در زمین اکای موسیق تیوی با پفتار کنم هر چو رقم تا اکای موسیق تیوی پفتار کنم هفت دو یک هفت دو یک هفت بیستیان بیادم حال ببه بیستیان گوشه گنه ورا
آج به اکوما میبینیم یه لحظه اول به اوه وارا شیداگر وارا دوگو هفت با بیستیاگی توزی دیل والتی دیل کارولی خول اینا رقمای هفت رقمای یک دو توزی پیکی دامای kirpik رقمای دو 300 روبلی وارا 300 روبلی وارا کدیان شیر پلنگو 300 روبلی وارا اینا اکوی وارا درو هسته اگون کسوی بوی رقمو 1 3 4 5 6 1 3 4 5 6 اکوی وارا درو سه صد روبلی وارا اکا 4 و 5 بزرگتر 4 و 5 1 6 3 اکای موسیق 1 6 3 اکای موسیق تول بیوز بی سوی بش اتر تا اکای موسیق اکا ما یکم چه درو واردن همتونم 3 و 6 رقم یک همه گیری اکا ادینو کی و رقم یک همه گیری وارا کدای وارا رقمی 2 رقمی 7 اکای ولک رقمی 1 اکای موسیق رقمی 3 و 6 اکای کی زیاد 4 و 5 1 2 3 4 5 6 7 همتون دا برد باری پیش اوی اکای کی اکای ولک رقمی 2 نشان دو در سه بره 2 نشان دو در سه بره رقمی او کدا 7 نشان دادگه ایک میره 7 نشان دادگه ایک میره کدو میزنه اوشا جون تون شما همتون دا برد باری پیش روی شد پلنگو گل برامد از زمین عجب گل نوزمین دید که وضعیت ها باز بین باز برامد از زمین اکای بلر گفته دقت کی میرم 800 روبلی هسته 1800 روبلی شد پلنگو 800 روبلی هسته یکون کار شما در کوی مخ شما همه تون دا برد باری پیش روی رقمی 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 7 همه اکی میرین اکای موسیق او میشه مکه 3 و 6 درو واردی اکای زیاد 4 و 5 درو واردی او میشه شیر پلنگ اکای دلیر 1000 داشتی 700 میمونه اکای ادینوکی ول 4500 میمونه در دست من 4500 میمونه همه تون دا بول دوری 1800 رو کده میزن شما 1 11 2 22 3 11 خاک خنک او شوا اکای دلیرم 1800 روبل اوشاگی جان چوا اکای دلیر او شوا با 22 زد او شوا رقم 2 میره با رقم 3 او شوا اکای دلیر گل برآمد از زمین
عجب گلی نازنین دید که وضعیت اکای موسیق اکای زیاد پفتاره اکای موسیق اکای زیاد پفتاره خوش آمده اکای ما خوش آمده اکای یگاه موسیم خودت نداری اکا جان یگاه موسیم نداری اکای زیاد رکت اکای کلانتری سون نداری اکای جان خودت یگاه موسیم رقمات خولیه اکا رقمات خودت خولیه اکا ایمومه چسب اکا اکا 500 یا خیلان پرتفتگی ترایی که خواهی بگو هازی پرتفتم اکا هازی بگو پرتفتم اکا میره من اکا رقمه را میگم اکای ما اکا ایما وراد بسازه اینترنت نوشگرانه الان خبازی میدن هیچ که اکا چی نمیگه یک هفت اکای کلان تیوی 4 و 5 اکای زیاد 2 اکا 3 و 6 اکای کلان تیوی بگو هازی پرتفتم اکا تمام اکا نزنو اکای کلان تیوی 3 و 6 اکی میگیره 3 و 6 و اکای کلان تیوی 500 به نام کی پرداختی تا اکا اکا او 500 تو پرداختی 300ش در رقم 7 درو وردی اکا با دیگه سوم داشتی اکا پیلو ستکدم اکا شید 500 دیگه دیگه 300 داشتی با فکرم اکا خودت گرفتم 2 کنی دیگه اکا او پلی که اکا میزویا شرپلان 3 و 6 اکا جانوی ما 3 و 6 اکی میگیره اکا کلان تیوی و پلی 500 روبلت بود چی دیگه اکا حاضی اکا یگان سومای خودت 500 روبل ما در اومدگی نیست اکا جانی ما 10 مینوت زیاد چی دیگه و پلی تر پرستگی اکو 3 6 خولیه شرپلنگوی رقمگیر 3 و 6 3 و 6 اکی میگیره اکوی ما 3 و 6 3 و 6 اکای کلان تیوی جون سومی خودت بود چی دیگه اکا جانی ما شرپلنگی ما سومی خودت بود چی دیگه اکا جانی ما او 500 سمت ده اکا بازی کردیم یا رقم تا برات رو وردی اکا
Акои рақамгир марҳамат 1736 ака усуми худуд ака бучидагай барай 300 да рақами 7 дровардику ака акои рақамгир марҳамат мекунӣ акои рақамгир акои рақамгир акои рақамгир акаи соатмурод хушомадед рақами 6 акаи соатмурод 173 173 акои ма марҳамат мекунем шерпанго марҳамат мекунем нартон бидуме гул баромад аз замин аҷаб гули нозанин акои рақамгир марҳамат мекунем акои рақамгир 173 173 173 173 173 173 акаи соатмурод ма да ягон сумуд мондагӣ набуд акаҷони ма акаи соатмурод ма да мондагӣ набуд акаи соатмурод ма да мондагӣ набуд 173 сози хуби ака мешад ак ҷои акои рақамгир марҳамат мекунем 173 акаи соатмурод ма да надоштӣ на да ака сум надоштиам ҳофиз да надошта бошӣ алло ман нав занг заду мега грандотел да беста меомад мега сомонӣ дуромаду да сомонӣ набуд мега номероша наёфт айбаза рафтеса тарафи аэропорт метата да даст чай акаи соатмурод да дасти сум дошт тамом акаи соатмурод 600 дорӣ да кабра нав занг задум гуфтум сумша биги бутае гуфт ки сомонӣ рафтум гуфт набуд номероша надошт сомонӣ буромадӣ ти ягонҷо бедум
Чи бира хука брохи, ҳози миёя. Ё занг бзеабу. ҳози хушомада. Акай Саадмурод худи 600 дошта, акай Саадмурод 600 худи дошта. Тамом акаҷон. Рост акау бозӣ мекунам, аммо бипурсим. 173 акои на. Саадмурод. Акай Саадмурод рақами 6. 600 дори ака. Акай ки? Акай Далерҷон. 700 дошти ака 1800 зади. Акай Далер. Далер. Ду 500 дори ака. Тоя акай дебу. Акай зиёд 4-5. Акай зиёд 4-5 пафтор гуфтага. Акай зиёд. Акой ма мер ҳама мекунем рақам мегирем. Тамом ака бинавис ракет ҳад мекунам. Бинавис ака ракет ҳад мекунам. Акай зиёд 4-5 пафторай ОО. 4-5 ОО. Биё мерем акои ма рақами 3-7-1 мегирем тамом. Алло. Ҳай саҳашуна? На. Акои ма 173 холия, 173 холи. Акои бозингар. 173 холия. Ака бинавис? О, нависонди тамом ака. Нависонда боши тамом. Тамом ака лубой баҳам боша мегзарозӣ. Акай на дистимуд ракеташи. 173. 173. یک هفت سه شیرپلنگو رقمو 173. 173 اکو کی میگیره؟ اکاجان سومت گذاشت. اکاجان سومت گذاشت. رقمی و علیکم سلام. 713 خوله شیرپلنگو خوش اومدی اکای من. اکای دلرجان سومت گذاشت. 173 اکای خدت راکتا. اکای زیاد همینجای اکای زیاد. اکای زیاد. اکاجان سوم شپارت اکاجان. اکای زیاد همینجایی. اکای زیاد. هزار جاب نیست اکا. اکای دلرجان 400 рублет мемона. Акай Саадмурод 500 рублет мемона. Акай зиёд ракета. Акай зиёд. Акай зиёд амиҷаи шерпаланг. Рақами 645. Акай зиёдҷон шерпаланг. Ҳамиҷаи акай ман. Акай зиёд. Акай зиёд. Акай зиёд. Ҳамиҷаи шери нар акай зиёд.
Акай рақами 7 ракетака акаҷон сумта ракетака ракетака акаҷон мерем 1.5 кон мегирем иши чӣ гап надорам 1.5 кон мегирем ишака рақами 4.5 холия шерпаланго акои бозингари марҳамат рақами 4.5 гул баромад аз замин аҷаб гули нозанин акои ма марҳамат мекунем шерпаланго акаи соатмурод 4ам гирифт рақами 5 холия рақами 5 ахиду мегирим мерем ака расум шаҷдат кунем акаи соатмуродҷон акаи расумуш биям мерем акаҷон гирифта наметонам ака бахшиш акаҷон ма гирифта наметонам шери нар ма як коргарам ака ма акаҷон гирифта наметонам ҳеҷ кадам акай ки сумта ракетака акай ма не Сбербанк ака Сбербанк акаҷон сумта ракетака илтимос акай ма гул баромад аз замин тамом ака биё роиш ки бикашем ишака кашидани юқа проблема нест акаи соатмурод 4ам гирифт мерем шерпаланго рақами 3 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 мерем ина ака кашидемша гул баромад аз замин аҷаб гули нозанин акай ма сумша партиям мерем тамом акаи соатмурод 4ам айхида акаи соатмурод 4 6 400 рублет мемонам 400 рубл бача ака сумуш наомада мега кашидан гир ҳозир мерам не наомада акаҷони ман чизе наомада ма чихе мекафонамаш акои ма биёя ба ма мекафонам шерпаланго биёя ба мекафонем наомада ҳозир ҳичи ака сум бесум ҳич када наметонам ака бесум акаҷонам ҳич када дода наметонам шерпаланго мерем
یک 7 را یا برخی ما میگیریم میریم رقم 3 رقم 3 11 رقم 4 21 رقم 5 10 رقم 6 نه یکم برای ما را در تینکوف سو میپارتن اکا 20 minut 12 رقم 7 20 رقم 1 10 رقم 2 11 نکه 21 رقم 4 دیگه 21 نیست او شما میگیم او شما اکی 4 رقم 4 که اکی سوانمرو 4 او شو شرپانگو رقم 1 2 3 خولی اکوی ما اکی سوانمرو دو شو شایسته بود 1 2 3 خولی شرپانگو 1 3 7 1 3 7 خولی اکوی بودینجا رو شما همه رقم 1 3 7 اکی جنوی ما رقم 1 3 7 خولی کی میگیره اکا جنوی ما رقم 1 3 7 خوله کی میگه فلانگو دل برامد نمیشوه اکا پیکس نمیشوه اکا پار گریشتا اکا ما نمیگیرم یکون کازده یکون دل برامد از زمین عجب دلی نوزنی رقم 1 3 7 خوله 1 3 7 1 3 7 اوه 1 3 7 5 خولی بودن 1 3 7 5 خولی بودن که ساعت مرود 1000 روبل خود داری اکو 1000 روبل میریم شرپانگو رقم 2 زاینیتر 4 و 6 زاینیتر 1 3 5 7 1 3 5 7 1 4 3 5 7 1 4 3 5 7 شرپانگو رقم 1 4 3 5 7 1 4 3 5 7 دل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها از بین باز در آمد بر زمین میریم شیرپلنگو میریم رقم های خولی شیرپلنگو میریم نرتون بینو زنده و سربلند و خانواد باشه اکوی ما شما ده اکوی ما مرحمت میکنیم شیرپلنگو هیچ که نباشه افیر همه کشیم اکوی ما اکای ساعت مراد 1000 روبل داری بنویسم در کسا اکای ساعت مراد 1000 روبل تا در کسا بنویسم بگه اکای اکام ساعت های چند شد ساعت 1 با ساعت های 4 اکا سهمتو یا با ساعت های 2 اکای ما بنویس میپرتون تا اکای ساعت مراد چون تا کسا روی میکنیم اکای ساعت مراد 1000 روبل داری اکا کسا دا بمونمش یکم ساعت پس اکا با میدروی میجنگیم اکای ساعت مراد 1000 روبل کسا دا اکای одинокий волк
اوه 3-5-7-1 3-5-7-1 خدا اکای دهقان بچه ها بیا اکا جونی ما 1-7-5-3 خلی اکا اکای دهقان بچه ها کدام شا بتمود 3-5 1-7 کی میگیره 1-7 کی میگیره اکا اکای دلر همجه اکای دلر جان اکای دلر همجه اکای دلر اکای سوال مرود اکای کی همینجا باشه میریم اکای سوال مرود باشه میریم رقمی 3-4 میکشم اکای سوال مرود رقمی چند زد 4 زد 5 میکشم اکای سوال مرود اکای دهقان بچه اکای سوال مرود کدام رقم زد 4 زد یا 6 4 زد یا 6 اکای دهقان بچه اکای سوال مرود تو زد آی 5 تمام 921 3 تا 929 3 تا 1 66 929 3 تا 1 66 باز موسوی رقم 1-7 میگیده اکا جانی ما رقم 1-7 اکای دهقان بچه 2002 ما اکا دوشنبه سیتی نداریم اکا دوشنبه سیتی نداریم نه که دوشنبه سیتی میشه پارتفتا اکای دهقان بچه آمد 2002 ای پا میریم 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 6 7 3 4 میریم چه پانگو اکا دوشنبه 1-7 خلی ایش که نگیرست 1 کن میگیریمش اکای دهقان بچه 2002 ما 600 روبله او روز پس که در بوتیکو اکا یادشا داشتی یادشی نداشتی اکا ما گفتم خیلی کن تو بریا انا مو زد اکا رقم 600 روبل داشتی در کسای ما اکای دهقان بچه 4-5 چند 3-5 رقم 3-5 اخته اکا جانی ما 2400 روبلت میمونه اکای دمیر اکای دلر 300 روبلت میمونه اکای سوال مراد 900 روبل 900 روبل اکای سوال مراد 1000 روبل داری اکا در رقم داری 800 روبلت میریم 1-7 خمو میگیریم شرفانا رقمی 5 1-7 1 خمو 10 رقمی 6 12 رقمی 7 11 رقمی 1 11 رقمی 2 اکای دلر 20 رقمی 3 10 رقمی 4 20 10 12 11
10 300 рубли вара. Ина 300 рубли вара. Акай 300 рубли вара. Акай деҳқонбача 35 медорӣ. 35 рақами 6 акай Соатмурод. Рақами 6 медорӣ. Як ҳафта ҳеҷ ка намедорӣ. Як ҳафта ҳеҷ ка намедорӣ. Мерем Шерпанангу ҳеҷ ка надорӣ. 1200 рубли виндиша менонем мерем. Ав мегем наатон бинаме. Акай деҳқонбача 1800 рублот мемуна. Акай Соатмурод 500 рублот мемуна. Як ҳафт хӯля кадом мезана ушак ҷон шава рақами 2 нишону дагия рақами 3 мерем. Ҳаматонда бурбори пеш шавӣ. 1500 ош шава. Акай деҳқонбача дуровард. Акай Соатмурод. Гул баромад аз замин, аҷаб гули нозанин, дид ки вазъиятҳо вазмин, боз баромад аз замин. Хушомаде акоимак. Хушомаде Шерпанангу. Хушомаде. Аву мегӯем мерем наатон бидуме. Зиндаву сарбаланду хонобод бошед. Академия зинда бошед. Ҳаматонда бурбори Шерпанангу. Як ҳафт хӯля акоимак. Як ҳафта ягон ака намегирад. Як ҳафт. Як ҳафт Шерпанангу. Акои бозинҷар рақами як ҳафт хӯля. Мерем Шерпанангу. 3 4 5 6 2 3 4 5 6 2 4 5 6 2 далчирак 2 3 4 6 рақаме ки бозиҷа нест. Рақами 3 мекушон 2000 1200 рубл ошад. 3 10 4 20 5 21 6 3 2 20 ош шава акай Соатмурода 1200 рубл. Ошу шава ака ав мегем мерем наатон биме. Зиндаву сарбаланду хонобод боше. Акай Соатмурод ошу шава Шерпанангу. Гул баромад аз замин, аҷаб гули нозанин, дид ки вазъиятҳо вазмин, боз даромад дар замин. Гул ай болои бом, биё биё салом. Ошо ки бошо. Ва алайкум салом. Хушомаде акоимак. Хушомаде. Ав мегем мерем наатон бинаме. Як ҳафта ҳеҷ ка намегирад. Я лаҳза акоима мерем. Акай Соатмурод зада рақами 7 мерем. 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 мерем Шерпанангу. Мерем. Ана акай ки деҳқонбачаҷон 1600 рублот мемуна. Акай далер 200 рублот мемуна. Акай Соатмурод 1500 рублот мемуна. Як ҳафта ҳеҷ ка нест.
یک هفت دانه باشم میریم. رقم هفت 22 رقم یک 20 رقم دو 23 رقم چهار رقم سه 20 رقم چهار 11 رقم پنج 20 رقم شش خاک خونه بود یا اکای دله آشی چه میگم اکای دله 600 رو بود با 23 رقم دو با 23 شیرپانگو رقم دو با 23 گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که رقم همه خولیای باز در اومد در زمین رقم هفت تا کی میگیرم همه تونه بود بوری پیش همون میگیم میریم این نفتون زنده و سربلند و خانواد باشه او شوا خیلی او شوا نمیشه کنگو همه تونه بود بوری رقم سه میریم 3 4 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 2 اکای دیخون بچه 1400 رو بود اکای دلیل 700 رو بود اکای سوالمورد 1300 رو بود رقم رو یک پنجش کنه میگیرم 3 22 4 10 رقم 5 22 رقم 6 12 رقم 7 10 رقم 1 21 رقم 2 خاک خونم او شما رقم 3 را 3 با 20 ورشی چیر کنم 300 روبلی ورشی اینا 300 روبلی 22 او شامگه برد رو اکوی ما بخشش ما نیدم اکای دله رقم دی را برد رو اکای دیکن بچه اکای سوالم رو اکای دیکن بچه اکای سوالم رو رقم 4 رقم 6 اکای سوالم رو رقم اکای دیکن بچه برد کدگه با 22 شیر پلنگو رقم 4 6 اکای سوالم رو نمیدروری اکای سوالم رو نمیدروری 4 6 اکای سوالم رو نمیدروری ندروری اکای دلر میدروره تموم فیش 800 رو بود رقم 3 دفتر گیرده باید 5 بکشیم 3 نشان رو بیاکتیم باید 5 بکشیم شیر کنم رو همه تون رو بود دوری پیش باید اکای سوال رو برد نمیدروری ندروری میرین شیر کنم رو 800 رو بود کلو میدوی زنی باشه شما اکای دیخون بچه اکای دارم پنج دو سه میریم دارشی اکای دلجو 400 روبلی دیگر میمونه کدوم میدونم 800 روبل او شما رقم
5 12 رقم دی اکای داله 22 رقم 3 اکای دخوات خاکنوت او شاد اکای داله 800 روبل او شاد رقم درا اکای داله جان او ششوار گل بارومد از زمین عجب گلی نوزنین دید که وضعیت ها اکای ساعت مراد همجایی اکای ساعت مراد همجایی اکای ساعت مراد همجایی اکای ساعت مراد همجایی شیرپالا شما در اکای من آز میشه بودم اکای ساعت مراد همجایی اکای ساعت مراد اکای یا لحظه اور به اکای دله رقم 2 اکای تو 3 و 5 شیرپانانگو من رقم رو افر کنم که اکای دله دمه نویسم 800 دیگه 1200 روبلش میمونه 1200 روبلش از میمون باکه دله اکای یا لحظه میسته می از سیرکه پیلکه چکریفی کنیم اکای ساعت مراد همه جایی 1 7 6 4 1 7 6 4 1 7 6 4 1 7 6 4 شیرپانانگو 1 7 6 4 گل برآمد از زمین عجب گلی نازنین نه اکا بازی پرستویا اکا ساگرود بازی پرستویا 6 و 4 اخته اکا بازی پرستو 1 هفته اگون کازه بتیم برین 1 هفته اکا اگون کازه بتیم اوخه اکا هی کده مونا گفتی اکا چیم دیگه خودت نیستی اگون کازه بتیم سون تا کسه رو کنم 1 6 7 4 1 6 7 4 1 7 اکل بازینجا رقم 1 7 اکا جنوی من رقم 1 1 7 4 1 7 1 7 اکوی رقمگی رقم 1 7 اکوی رقمگی رقم 1 7 گل برآمد از زمین اکوی نازنین دید که وضعیت وجبین باز در آمد در زمین
اکوی بازینگر مرحمت میکنیم شد پرنگو مرحمت میکنیم یک هفت اکوی یک هفت همه گیره میره اکوی ما یک هفت همه گیره میره یک هفت اکوی بازینگر مرحمت میکنیم یک هفت قد سلکه تقسیم کنیم اکا شما دی اکوی ما یک هفت اگو مکه نمیگیره شما دی اکوی ما شما دی یک هفت خوله شد پرنگو یک هفت یک هفت اکه دی خونبچه هفت یک خود میگیریم اکه دی خونبچه هفت یک میگیریم ابو اکوی ما رقم یک خوله شد پرنگو بازینگر رقم یک میریم شد پرنگو رقم دو زده رقم سه میریم سه چور پانچ شش هفت چور پانچ شش هفت یک دو سه چور پانچ شش هفت یک دو میریم شد پرنگو اکه دی خونبچه جون 1100 روبل میمونه اکای دلیر 1100 روبل میمونه اکای سواد مرود 1100 روبل میمونه میریم شیرفنگو گل برآمد از زمین عجب گلبری نازنین رقم 3 12 رقم 4 20 رقم 5 10 رقم 6 سه توس رقم 7 10 رقم 1 10 رقم 2 او شاد اکه فرمورو او شاد اکه میونی همه را شکست و بسیط تو 800 روبل او شد کجونی ما 800 روبل او شد گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها ببین اکه دلیر دو گلی تمام کجون میریم شیطانگو میریم نکنیم اکه فرمورو دمی کروی نمازیم چی لازیم هفت یک دو سه چهار پنج شش هفت چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش اکه کی دهقان بچه 800 روبل میمونه اکه هفت اکه دلیر هزاری آود میمونه بلا اکه دلیر گولش نکشنم بلا یادم برو اکه سواد مرو 1700 روبل میمونه میرین اکه دلیر جون بخشایی کرد رقم 7 20 رقم 1 12 رقم 2 اکه دلیر 20 رقم 3 دهقان بچه
Да. Рақами 4 суалмурод. 30. Рақами 5 дehqon бача. 11. Рақами 6 якай суалмурод. 22. Шаба 22 шо чаваста. Дил баромад аз замин, аҷаб гули нозанин, дид ки вазъиятҳо вазмин, боз даромад дар замин. Дил баромад аз замин, аҷаб гули нозанин, дид ки вазъиятҳои акай чиз тирвай боз даромад дар замин. Ҳама каса хуш омада, акои ман зинда бошед, катмо шиштен инҷа. Майда майда дар ин бехтием чи рафтеки. Ош омагем шед, ош шава. Ҳаматон да буд. Рақами 7. 1 2 6 7 1 2 3 4 5 6 7 1 2 5 6. Акай дehqon бачаҷон 500 рубл меонам. Акай далер бова ёдам ровоятон 900 рубл меонам. Акай суалмурод 2100 рубл меонам. мерем шерпананго. Рақами 7. Да, рақами 1. 22. Рақами 2. Акай далер 12. Рақами 3. Да, рақами 4. 11. Рақами 5. 11. Рақами 6. 21. Оша рақами 1 ва 22. Оша мегем медем рақами 2. Дил баромад аз замин, аҷаб гули нозанин, дид ки вазъиятҳо вазмин, боз даромад дар замин. Оидаи кара рақами акай далера гул мекунем. Акай далери кара рақами хай гул мекунем. Тамом. ҳаматон да бурдорӣ шешанго бурдорӣ. ҳаматон да бурдорӣ. мерем шерпананго. ҳаматон да бурдорӣ пеш. Яв мегем мерем ин натонаме. 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 мере акай дehqon бачаҷон 200 рубл меонам. акай далерҷон 800 рубл меонам. акай суалмурод 1700 рубл меонам. 1700 рубл. 1800 рубл меонам. акай суалмурод 1800 рубл. ду рақам дорем. 1900 рубли акай суалмурод дорад, 2100 дорад. мере рақами 2. намега ки 12 ман шуд. додуму дака призи сета тузака. додуму дака. 1100 буди ака фаҳмиди? 1100 буди сета тузара зади ака 1900 чиди фаҳмиди ака? 1900 чиди. дидша минус кардам 1700 ака. 1700 зади акаҷони ма 1700 зади 2100 чид фаҳмиди ака? 2300 чид. ду рақамта минус кардам ака 2100 монд ака. 2100 монд. Ина ҳозир бо ду рақамта минус кардам 1900 монд ака. акай суалмуродҷон ҳамаша ман нависондестам ака. 11 рақами 4. 11 рақами 5. сета тринка рақами 6. да рақами 7. да такарон ду такарон меавӣ. якта тузи чӣ шагон хок сунад. оша мегем рақами 5 акай дehqon бача. оша чавақаҷони ман. ҳаматон да бурборӣ шерпананго. рақами 1 соли акой бозингар бошед марҳамат.
رقم یک خولیا گل برآمد از زمین عجب گلی نازنین دید که رقم یک خولیا باز درآمد از زمین از کوی ما مرحمت میکنیم شیرپرنگو رقم یک خولیا همتون دا بوری پیش روی شیرپرنگو رقم یک از کوی بوزینگر باشم مرحمت او میگه میره نه کن زینده و سرگرم و خانواده همتون دا بوری شیرپرنگو بوری پیش روی همتون دا رقمی چند زد رقمی 15 در رقمی 6 میریم 5 با 3 تا 10 آشالا رقم یک گرگا وقتنامه اینجا میریم شیرپرنگو واقع دیخون بچه جون 200 داشتی 800 میشه 500 میمونه اکای دلیر جون 700 میمونه اکای سوارمورو جون 1700 میمونه اکا سون تا پارت اکا جون ما سوما راکت که رقم یک خود دکا اکای محمد داوود رقم یک خود سون تا راکت اکا سون تا پارتا بو کفون ماشا و علیکم سلام اکای دنیا حاجی اکا جون رقمی 7 اکای یک رقم هست اما اکا پاس نمیتیم اکای دیخون بچه رقم 7 میتیم اکا دا ای اکا رقم یک میگیری اکا باز یمی کن رقم یک ایش کنه شیرپرنگو خود میگیریمش میریم ای اوه رقم یک نه کی زده رقم 7 بشینم رقم 7 12 رقم 1 21 تمام اگه رقم 1 خود 22 رقم 2 اکا سومود نامده ایت نیست اکا 20 رقم 4 20 رقم 5 اکای دیخون بچه 21 رقم 6 12 او شام میگه رقم دی اکای دلیر او شما اکا هازی نداره اکا همی سومت آمد اکا رقم ایتونه شما اکا یک کنجدت کردیم گفتیم نامد اکا تمامی اکا کدی آدم بود اینجا اکا من هازی بود کفان با مگذرانم نداره اکای دنیا 7 همه گیری اکای دنیا 7 همه گیری اوه آمد اکا 7 همه گیری اکا تمام اکا 7 شده 7 یک اکا اختای اکای دنیا اکای محمد تو خود یگون چون نداری در دستی ما 3 4 5 6 7 8 9 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میریم اکای دنیا اکای دنیا 7 1
1200 میمونه. 1200. اکای دهقان بچه 300 میمونه اکا. اکای دلیر 1200 میمونه. اکای سوالمرود 1500 میمونه. همه تونده بوریشه پلنگو میریم. رقمی دو. آخه اکا گفتی و کرد درم حساب که برا وقت. رقم یک هم حساب که برا وقت گفتی اکا. آخه اکا ما گفتم رقم یک از سومش نپرستگه. رقم یک اخی دمه کفانو گفتی حسابش که برا وقت. اینا بگیره و اوزی رکیتا. تمام اکا جون. برای خود رقم 3 20. رقم 4 11. رقم 5 20. رقم 6 21. رقم 7 رقم 7 11. رقم 1 3 تکرار. رقم 2 21. او شوا رقم 1 با 3 تکرار. اکا او ششا اکا. اکای دنیا او ششا. گل برآمد در زمین. عجب گلی نازنین. دید که وضعیت وزبین. باز در اومد در زمین. اکا چند سو پرتافتی اکا؟ او شوا اکا که چند سو پرتافتی کده؟ 200. اولی اکا جون یا لحظه میرسیم اکا. یا لحظه میرسیم که اکای چوتا جپاک شید. اکای دنیا او اکای دنیا همه اکای دنیا اکا آخی خودت سومت نه اومد و اکا سه کنشید سومش خواه کدیسته اکا خود سومت نه اومد و اکا سه کنشید ایتان سوم داده شده بودی چکه ایتا اکا سومت نه اومد و نه رقم نگیرم اکا سومت نه اومد و شما چکه اکا تیرا رقم میگیرم اکای دنیا جان 7 1 1600 میمونه اکای دهقان بچه 100 روبل میمونه اکای دلیر 1200 بود 1100 میمونه اکای سوالمرود 1300 میمونه گل برآمد از زمین اکای پیس شیرپلنگ همی 20 راه بچه نکو که اوزی خالی میشه اکا 12 تمام 20 رقم 6 11 رقم 7 22 رقم 1 20 او شا رقم 7 او شا دکان های همون خطر اکا فهمیدی همون اکای دلیر اکای سپاس ان اکای محمد رقم 3 ای خطر اکای ده نه اکای محمد اکای گوش یا لحظه میکنیم اوزی اکای چندم خالی میشه 5 هم خالی میشه بعدی کن اکای محمد رقم 3 اخته اکای گوش اوزی رقم 5 هم خالی میشه میریم شیرپلنگو
7 زد در رقم 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 7 بریم شیر کنم با همتون دا بود بوری اکای دنیا جو 1500 لیونا اکای پیس 500 روبل توز دور جد هستم اکای دلیل 1000 روبل لیونا اکای سوال مرود 1100 همتون دا بود بوری اکای کی اونا شد پلان محمد حافی چی بود نمور اکای داوود رقم 3 اخته اکای جون 100 روبلی دیگر میمونا میریم همتون دا بود بوری رقم 1 12 اکای 22 نه اکای نه یا اکای رقم دادای همسا 20 رقم 4 12 رقم 5 20 رقم 6 21 رقم 7 10 21 20 10 22 او شوا اکای دلیل او اکای 5 پاس خوش آمدی اکای خوش آمدی اکای دیکن بچه اکای گوش رقم 5 اکای دل برآمد از زمین عجب گلی نازنین دید وضعیتا وزبین باز درآمد بر زمین اکای ما یه لحظه صبر میکنیم شیر پلنگا میریم نکنیم اکای گوش سمود راکت شوا اکای گوش جون اکای کی انا اکای دنیا جون اکای دنیا هر رقماتا داخل دی حساب کنی تو دکان گفتی شکا هر رقماتا داخل دی حساب کنی اکای دنیا ای اکای پیسه تمام 500 روبل داده سیمو داره رقم پولیشی دا میتونی هفت یکو اکای پیسه 500 روبل داده سیمو داری اگم رقم پولیشی میتونی نه چند زن دو زن دسته میریم 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 اکای دنیا ول یک دفتری نام کنم اکای سوال مرو اکای سوال مرو 4 و 6 900 روبل اکای دلیل رقم 2 1500 روبل اکای دنیا 7 1 1300 روبل اکای داوود رقم 3 شدیم شیر پلان اکای گوش رقم 5 کچانسون پارتوف یکا 400 پارتوف 300ش میمونه گل برآمد از زمین عجب این اکا اوزی کارتاش نوز با فکرم دا واتساپ نمیشونده گه چون 11 bu نویس اکا 500 روبل کنه پارتوف دا رقم 5 31 رقم 6 10 رقم 7 32 رقم 1
11 رقم 2 خاک کنه 31 میون شا 32 شکست او شما میگه میره من رقم 1 او شما اکای دنیا او شما 32 را میون شا شکست گلی تمام اکا او شما اکای دنیا گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و عظیم باز برآمد بر زمین گل برآمد از زمین عجب گلی نازنین دید وضعیت و عظیم باز درآمد در زمین تمام دیگه همه کس اون دورا بریم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 اکای گوش 800 روبل اکای داوود او رقم 3 پافتوره اکای دنیا 1100 روبل اکای دلیر 1400 روبل اکای سعد مراد 700 روبل رقم 3 پافتوره رقم 3 را کی میگیره اکای ما اکای گوش رقم 3 و 5 میگیری اکای گوش رقم 3 را میگیری اکای ما رقم 3 را کی میگیره رقم 3 را اکای دنیا اکای گوش اوزی اکا ناماده 100 روبل دومادگی تمام اکا بیایا با ای کرد میتیم دوزی ناماده اکای گوش 200 روبل میمونه اکای دنیا 1300 زدی اکا داشتی 1700 میمونه اکای دنیا دو رقم داری ای بچه اکای داوود با همون 200 3 5 گیر 3 اول بد داوود اومد با 200 اکای داوود با 100 روبل دیگر میمونه تمام اکای ما رقم 1 20 رقم 2 11 رقم 3 شیر کننگو 20 رقم 4 12 رقم 5 11 رقم 6 شیر کننگو 11 رقم 7 21 10 او شما رقم 7 و 21 رقم 7 او شما 7 گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و عظیم باز درآمد در زمین او میگه میریم نکنیم تمام اکای داره گلی تمام اکا جان گلی میکشم اکای من تمام اکا جان گلی گلی میریم شیرپرنگو میریم همه تون دا بوری پیش روید 1 2 3 4 5 6 7 اولی اکا جان ناماده اکا جان چیزی نیزوندی نه بازی ناماده اکا بازی چی ناماده اکای من 500 واه مانم یا الله بازی با میپرتمون اکای گوش 100 روبل میمونه اکای داوود او میشیم شیرپلنگ اکای دنیا 1700 2100 میمونه 2100 میمونه اکای دلیر 1300 میمونه اکای سعد مراد 500 میمونه گل برآمد از زمین رقم 1 20 رقم 2 20 رقم 3 11
20 رقم 4 رقم 5 12 رقم 6 سه دما رقم 7 خاکنن او شما میگیم 6 با سه دما 7 میریم او شما پس وارد دا دل برآمد از زمین عجب گلی نوزنین دید که وضعیت هم وازبین باز در اومد در زمین همه تونده بود باری شیطانگو بود باری پیش اوید میریم شیطانگو همه تونده بود باری او میگه میریم نه تونده زنده و سربلند و خونابود بشه شیطانند زنده بشه همه کسا همه تونده بود باری شیطانگو میریم او میگه میریم نه تونده همه تونده بود باری پیش اوید زنده و شک بدینون من رقم 16 7 1 2 3 4 5 6 7 حالی میآید که در آید و شیر آید واکیتای پر آید اکای گوش آمشیم رقم 3 پفتوری اکای دنیا 1900 میمونه اکا 1900 اکای دلیر 1200 اکای سواد مرود 900 همه تونده بود باری پیش روی رقم 7 رقم 3 خولیا 22 رقم 3 خولیا یکو 21 1 رقم 2 21 رقم 3 خولیا شیرپلنگو 11 رقم 4 رقم 3 رایش که نمیگیره 20 رقم 5 رقم 3 رایش که نمیگیره 20 رقم 6 خب خونم او شما رقم 7 با 22 رقم 3 رایش که نمیگیره اکوی ما رقم 3 دل برآمد از زمین اکای گوش پفتوری اکای گوش پفتوری اکای گوش پفتوری رقم 5 اکای سون تپارتو بو سون موتونا پارت اکای گوش اکای کی بگیری سون تپارت اکای محمد تمام اکای دنیا همون میگن دقیقه حریف کار بود چی؟ کار بود چی؟ حریف کار بود چی؟ 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 اکای دنیا اکای گوش راکت هم اکنی اوزی اکا جونی ما اکای گوش نه اکای داود نیست اکا سومو دوز نامده اکای دنیا یک 7 3 خود دمیتم اکا تمام اکای دنیا 1700 داشتی اکا جون 2100 میمونه 1800 1900 داشتی اکای دنیا جون 1900 داشتی اکا جون 10500 10300 میمونه 10300 اکای دنیا جون سه رقم داری نه اکای دنیا دادگی اکای دنیا 1900 داشتی اکا 1900 داشتی اکا 10500 چیدی اکا سه رقم تا مینوس مینوم 7 3 1 2200 میمونه 2200 اکای دلیر جون 1100 اکای سواد مراد 700 میریم شیرخانگو همه تونده بود بوری پیش اوی همه میگه میریم زنده و شرکوی ما اکای کی 100 دومد اکای گوش 22 1
ده 3 رقم 3 10 رقم 4 10 رقم 5 22 رقم 6 21 رقم 7 21 акои баладру марҳамат 300 рубли бара соҳибои рақаму акай соатмурод акай дале 300 рубли бара соҳибои рақаму марҳамат мекунем 300 рубли бара шуда акай дале рақами 2 акай соатмурод 64 акай дунё 37 64 акай соатмурод ози ака вара рақами 1-5 акай дунё 37 акай далер ҳоли мешава акаҷонои як лаҳза сабр ки мешава акаҷонои ма акай соатмурод дунё далер рақами 2 1-7 4-6 ака мегирӣ барои 300 рубли акай гӯш 4-6 акай гӯш ракета 300 рубли вара кадой мезана ош шава гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъиятҳо вазмин рақам як нишон дода гайз ду мекашем боз даромад дар замин акай далер мега ки мерава қати ду 800 рубли акай далер мега қати ду 800 рубли ки мерава зиндаву сарбаланду хунобад боша акои ман рақами 2 қати ки мерава 800 рубли акай гӯш 800 акай гӯш 600 дудум ачерфала гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъиятҳо вазмин боз даромад бар замин акай ки эраҷ як лаҳза месе мешава ҷо 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 гуфтад акай дунё ду рақамта дуровардӣ 7 3 ака хиди дуровардӣ 1600 рубли 600 рубли мемона 1600 рубли акай далерҷон 800 рубли мемона мерем акай ки омад мехонум 37 акай дунё рақами 2 акай далер рақами 4-6 акай ки навгӯш мекашум ай рақами 2 1800 рубли ошава 11 2100 буд ё се рақам дори ака акай дунё се рақам дори ака 2200 будӣ рақами 3 23 рақами 4 21 рақами 5 20 рақами 6 20 рақами 7 10 рақами 1 21 ошава рақами 3 акай дунёра акай дунё ошаки ҷону чавашерпанак 1800 буд ай рақами 4 акай гӯш пафтори 1800 рубли акай дунё оши чава акай гӯш пафтори раҳмат ака акай далерда 800 рубли метум 1000 рубли да акай дунё оши чава тамом 800 рубли акай далерда раҳмат калон акай гӯш рақами 5 мегири акай эраҷ рақами 5 мегири акай эраҷ рақами 5 акай эраҷон рақами 5 мегири 4 5 6 7 1 2 3
شاش ها خیلی اکا ما در دورین رقمونو استون که اکا رقم 5 همه کی بگیره رقم 5 اکای دنیا جون 2400 روبلت میمونه اکا اکای دلر جون 800 کوی ما مرحمت میکنیم شیر پنانگو مرحمت میکنیم رقمی 5 کی میگیره 1500 روبل اکای دلر میمونه اکای دلر 1500 روبل اکای سواد مراد 500 روبلت میمونه کوی اما این اینا اکا دیده سبده که همه کفونده سبده مخواد رقم 5 ایش کنه میگیره یک کنخمو میگیریمش رقم 5 یک کنخمو میگیریمش 20 رقم 5 10 رقم 6 10 رقم 7 20 رقم 1 22 رقم 2 22 رقم 3 21 اکوی برادرو مرحمت میکنیم برا یک دو با 22 برا کده سویبوی رقمو مرحمت میکنیم شیر پلنگو مرحمت میکنیم سویبوی رقمو برادرو مرحمت میکنیم 3 4 5 6 7 اکای دنیو 7 اکای دلیر اکای دنیو 7 3 6 چورا کی میگیره 6 چورا کی میگیره اکا برادر 6 4 5 6 4 5 هیچ کنه میگیره هیچ کنه گیره دمه هر دنیا کفتیم تمام 300 بولی هر بزنه اوشتون شو رقم 600 رو باید دیو تو میگیری اکای دلیر اوشتون شو زنده و شکل زنده و سربلند و خانواده و تنسیت و کدوم بوده شما در کنار زنده و شکل جنوب سومت گذاشت جای پیس سومت گذاشت شما در کنار میره من رقم 2 3 2 1 2 1 2 1 میریم پیسی سومت گذاشت رقم 2 اکای دلیر 21 اکای دنیا 20 اوشا اکای دلیر ده سه میگیم اوشا اکای دلیر ده شایسته رقم 5 کی میگیره اکوی ما رقم 5 میگیره اگه اون کس اکوی ما نگیرم میشینیم وقتی رقم 5 ایش که نمیگیره بچه ها نبردین اکا بنام شروع بزن بنام شروع بزن اون دومده که هم نمید بنام نمید اکای دنیا
میریم شیطانی ها میریم نفتون بریم زنده و سربلند و آباد و پیروز باشه. رقم 5 عشق نمیگیرم. رقم 5 عشق نمیگیرم. ما 5 عشق نمیگیرم. رقم 5 میریم اکای دنیا 2100 روبل میمونه. اکای دلار 2000 آد میمونه. اکای ساعت مراد 300 روبل میمونه. گل بر اومد از زمین عجب گلی نازنین. چشت دا رقم 4 22 رقم 5 10 رقم 6 21 رقم 7 20 رقم 2 20 رقم 3 او شما رقم 14 او شما میگه مثلا 14 او شما گل برآمد از زمین عجب گلی نازنین. او شما میریم ناتون بیرون. گل برآمد از زمین عجب گلی نازنین. دید برآورده از بین باز در اومد در زمین. او میگه میریم ناتون بیرون زنده و سربلند باشه. زنده و شهر جنوب زنده و شهر. رقم 14 در اکرام میریم همه تونده بود بوری که کنم بود بوری پیش روی هم میگه میریم ناتون بیرون. شما در اکرام شما ده اکای دنیا 1800 روبل میمونه. اکای دلار 1900 روبل میمونه. اکای ساعت مراد 700 روبل میمونه. گل برآمد از زمین عجب گلی نازنین. رقم 5 20 رقم 6 12 رقم 7 22 رقم 1 21 رقم 2 21 رقم 3 20 رقم 4 او شما رقم 7 با 22 رقم 5 عشق نمیگیره اکوی ما. او شما رقم 7 با 22 گل برآمد از زمین عجب گلی نازنین. دید که برآمده از بین باز در اومد بر زمین. او بگه میریم ناتون بینیم زنده و سربلند باشه. شما ده اکوی ما شما ده اکوی ما شما ده اکوی ما همه تونده بود بوری پیش روید. گل برآمد از زمین عجب گلی نازنین. دید که باید یکو از بین میریم رقم 5 7 1 رقم 14 رقم 7 زده رقم 1 میریم شکر 7 زده رقم 1 میریم. شما در اکوی ما رقم 5 عشق نمیگیره اکوی ما. رقم 5 خولیا بازی صدر بلد در رقم 5 خولیا رقم 5 عشق نمیگیره اکوی ما. رقم 5 شیرپلنگو رقم 5 عشق نمیگیره میره. اکای دنیا 2400 میشه 2100 میمونه. اکای دلار جون 1800 میمونه. اکای ساعت مراد 500 میمونه. گل برآمد از زمین عجب رقم 5 خولیا عشق نمیگیره 21 1 10 2 22 3 24 25 12 6 11 او شا اکای دلار با 22
دو اوش چاشر کنم رشته میره همه تونده بود بوری پیشوی اون مگه میره نه تو بینون دل برآمد از زمین عجب گلی نوزمین اکو رقم 5 کی میگیره اکای دله رقم 5 میگیری اکا اکای دله رقم 5 میگیری تو آدم اومدن آدم اومد اکا پاسش کو اکای دله رقم 5 میگیری نه همه استماکو یگم لحظه که یگم اکا بیا رقم 5 بگیره یگم اکا بیا رقم 5 بگیره اکوی ما بسته نکنم طرف رقم 10 اکای دله 6 و 4 اکای سواد مراد 1 7 3 اکای کی او اکا 1 7 3 3 و اکا 5 رقم 5 کی میگیره اکای ما اکای من گرینی بیا اکا جون وقت شما در رقم 5 اکا جون اخده اکای من گرینی راکت همه کنی رقم 5 اخده اکا جون راکت همه کنی رقم 5 اخده گل برآمد از زمین عجب گلی نازنین بریم اکای من گرینی شما راکت همه کنی میکفونیم شیر کنم میکفونیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و وزنی باز در آمد بر زمین اکای من گرینی شما راکت همه کنه میکفونیمش میکشیم شیر کنم تیار شده دیگه همه چی بریم همون بگی میره نه تو اینون زنده و سربلند و کمانگو گل برآمد از زمین اکای دنیا 2100 میمونه اکای دلیر 2300 میمونه اکای سواد مراد 300 روبل میمونه اکای من گرینی راکت و شری نه اکای من گرینی اکای من گرینی مرحمت شما راکتا اکای من گرینی از شما رقم 5 400 روبل میمونه اکا او شما میگه میره او اکا رقم دو میکنم کدام میزنه او شما رقم 3 بشتیا رقم 4 20 رقم 5 21 رقم 6 12 رقم 7 21 رقم 1 21 رقم 2 20 همه گیریم 21 ای همه گیریم 200 روبلی کی میدونه وارا اوشا کوی ما 200 روبلی وارا 200 روبلی 200 روبلی اکای دلار دو
64 kime dolar sadrubli? 64 kime dolar koyma? 64 iş kanama gira. Na bir daha devam siyah kama kaçıyor. Ne rakam şaş ne kaçın kardeşim. Şaş ne sahip ha? Şaş çora iş kana gibi de sadrubli. Ağabey मेरे में ना कुंडली में रीज हादसा दुबला करो चाहे हादसा दुबला लगी दो चाहे मेरे शेफान को ऐसे का फुंदागी बे मैं 5 मेरे छोड़ दा बोझिने ऐसे का फुंदागी दो ऐसे आकाय डाले ज्यादा ऐसे का फुंदुमा मेरे 5 हाफ yak 2 5 half yak 2 bir samedim merem şey falan bu akal dale tu azor sadr bulur memuna kadın mezan o şu an sadr bulmuşum 5 20 half siyah yak 11 2 20 20 o şah rakamı hafta ve bistyak o şava kara daha şey rakamı kine var hafta dumur o şava 4 bar omad az zamin acab guli nozanin did ki vaziyat ho vazbin boz bar omad dar zamin شما در ما زنده و سربلند و شاگردونی ما او شاهزادگی کنید شما در کو شما در همه کنده بول بوری حافظه در یک مدی Nerem şerpanango akay bunun gareni sesadın bulur memnuna akay dünya خود دکا 1800 داشت یقه جمعی 700 2500 2300 میمونه 2300 میمونه اکای دلر 2000 میمونه اکای سادمرو 100 بود میمونه 100 بود میرم شیرپنگو همتون دا بود بوری پیشاری رقمی بخشی شکو رقمی یک میتخونی میبخشه کنم 20 رقم 2 21 رقم 3 20 رقم 3 فوق 19 11 رقم 4 22 رقم 5 20 رقم 6 تمام 2360 2300 رقم 7 20 22 او شاه رقمی
چورا اوش شام میگم چوربا بیست آخر مادا تمام آقا جون آقای دنیا جون 2200 داشتن تمام آقا 3 7 5 آقا جون شما در خواهی ما شما در شیر گل بارما در زمین عجب گلی روزانی بیتی وضعیت های کساتر بار باز در ما در زمین او میگه میریم نارتون بینیم شیر رقمی ناو چانزاد ناو چانزاد اکا رقمی 14 اکان 14 اکان میریم شیر پانگو اکای من گرینی 200 روبل میمونا اکای دنیوت 1900 میمونا اکای دنیوت 3 رقم داری اکای دلیر 1900 میمونا اکا اکای سوال مرود 500 میمونا میریم شیر پانگو رقمی 5 اکای ما 21 رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 10 رقمی 2 10 رقمی 3 22 رقمی 4 خب 22 وارا 300 روبلی وارا 300 روبلی 1 2 5 وارا 300 روبلی شیرپانگو وارا شده 300 روبلی وارا رقمی 3 رقمی 7 اکای دلی رقمی 2 اکای دلی رقمی 2 اکای من گرینی رقمی 5 یک اکای دنیا رقم 1 تنمه دوری اکای سوال مراد وارا دمه دوری رقمی 6 4 تا 500 روبل داری اکا 500 روبل داری میدونی 6 4 اکای سوال مراد تمام اکا میدونم نمیدونم اکا رقمی 1 خالی میمونه اکای دلی رقمی 2 اکای من رقمی 5 سوال مراد رقمی 6 4 رقمی 1 بگی تمام 1800 روبل شما سه نشون داده چون میکشم کدام میزنه 1800 روبل شما بیرون شما شیر کننگو گل بر اومد از زمین عجب گلی نورانی دید وضعیت ها از بینه باز در اومد در زمین شیر کننگو خطی دکی میره و 800 روبلی خطی دکی میره و اکای سوالمو 100 روبلی دیگه راکت ها 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 میریم اکای منگرینی 100 روبل دیگه راکت ها که اکاجو ما بکفونو 200 داری یک سیخشا نشون دادگه ای میریم او کارا در 1 رفتم اکا سیخشا نشون دادگه ای 5 میرم اکا ما
ака аяк ты худот зад яка аяк кашидим рафтум а бача ака чо кади акай далерҷон 1600 рубль мемуна акай мин гарени сади дигар ракета кака ба мекафонам акай де акай далеро 1600 мемуна акай дунё 1600 мемуна акай соанмурод оғо мешин мерем шерпан кадом мезанам 1800 рубл ош шава рақами 4 11 рақами 5 22 рақами 6 11 рақами 7 20 рақами 1 10 рақами 2 21 рақами 3 хоки хунук ошава рақами 5 52 800 додагар 5 ошава 6 медем ана ака рақамои 4 6 холиа 4 6 гул баромад аз замин аҷаб гули нозанин акай соатмурод хуш омадӣ акаҷон оем ҳама сад хоида тамом рақами 6 ки мегирад 6 акои ман рақами 6 гул баромад аз замин аҷаб гули нозанин 6 акай мирн гарени рақами 4 рақами 4 ки мегирад акои ман акои бозингари ман рақами 4 намегиред хушомаде акои ман 6 7 1 2 3 4 6 7 1 4 5 6 7 1 2 3 4 мерем ака акай мин гарени 900 рубл 800 рубл мемуна 56 акай донёр 1300 рубл мемуна акай далер 1200 1400 2300 мемуна 300 мемуна рақами 4 дариш ка наброма хоҳишманд рақами 4 набромада боша мерем рақами 6 4 6 21 7 20 1 22 3 адама 3 хок хунук 4 25 22 ошова рақами дра ба 3 адама ошова мегӯянд рақами 4 ишка намегирад акай далер ошу чора акай далерҷон ошу чора зинда бошед гул баромад аз замин аҷаб гули нозанин дид вазъяте азбин боз даромад дар замин зиндаву сарбаланд бошед хушомаде акои ман хушомаде шербаланго хушомаде гул баромад аз замин рақами 3 4 5 6 7 1 2 6 7 1 2 3 4 5 6 7 1 2 мерем акай мин гарени 700 рубл мемуна 600 рубл мемуна акай дунёд 1000 рубл мемуна акай далерҷон 2800 мемуна мерем шерпанго 4 ишка намегирад рақами 4 ишка намегирад 21 рақами 4 холия шерпанго 20 рақами 5 4 ягон ака намегирад 31 рақами 6
الکل ما مرحمت رقم 4 خلیه شیرپلنگوی بودینگار 20 رقم 1 20 رقم 2 22 او شما رقم 5 با 30 5 او شما رقم 4 اگه مکه بودینگار نسه بگیرم گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و وزبین بار در اومد در زمین شما در خوی ما گلی تمام اکه گلی اکه دلیرجون رقم خودت گلی رقم 4 ایش کنه میگیرم گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که بر اومد و وزبین باز میره ما رقم 6 تمام یک 3 4 هفته بگیر که اکه من گره نی 5 6 1000 رو بلد میمونه اکه دنیا 600 رو بلد میمونه اکه دلیر تو 700 میمونه گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و وزین 20 رقم 7 22 رقم 1 رقم 1 20 رقم 2 20 رقم 3 شیطان 31 رقم 4 20 رقم 5 20 او شما 31 3 با 31 او شد من گل بر اومد از زمین عجب گلی به زمین او شواخم زنده و شهر من زنده و سربالم و شد اما تونده بول شیطان بول باری پیش اما مگه میره می نهارت مو بیدمید شما در توی ما شما در مخصا خشک کلاسیز شاش هفت یک دو سه چهار پنج شش هفت چهار پنج شش هفت میریم شیطان اکای من گره نی 800 رو بلد میمونه اکای دیور 800 رو بلد میمونه اکای دلیر 1600 رو بلد میمونه تمام اکای دلیر بنویس اکای رکت هم میتونم رقم 4 11 رقم 5 20 رقم 6 21 رقم 2 20 رقم 3 خب سنو 21 20 او شما میگن رقم 1 با 21 رقم 1 او شما اکای دلیر بنویس روی میتونم زنده و شهر زنده و شما در خزینه من شما زنده و سربالم و کامبار باشید گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که اکای دلیر بنویس روی کنم اکای دلیر جون یک زد لا نه رقم چند زده که
Akay Mungareni 600 rubl meuna. Akay Danior 1000 rubl meuna. Akay Daler 500 rubl meuna. Akay Danior sumixtam pati. Merem rakami 2 20 rakami 3 şer falan gol. 3 rakami 4 10 rakami 5 10 rakami 6 10 rakami 7 22 rakami 7 خب او شما 3 رقم 3 رقم 3 آکاش 4 آکای دنیا گل بارماد از زمین عجب گلی نوزنین آکای دله رو اینا دستمون رخی تماشا آکای اینا طور خوش آمده آکای ما خوش آمده میریم شیرفانگو میریم همه تونده بوری پیش همی شد همه میگه میریم نه زینده و سربلند و خوناباد و شکرنا میریم شیرفانگو کارتای خوشواکا نه کشیدم دوم آکاجونو یا لحظه که همیشون داد دیشید ندیدیم که سه با 23 از چور میدیم همه تونگا بوری شیطانگا و میگه میدیم نه تون اینو زنده و سربالان اونا بودو تانسیان باشه میریم شیطانگا آکای من گارنی 400 روبل میونا آکای دنیور 1200 روبل میونا آکای دلیر 400 روبل میونا سون گذاشت اکا میریم از رقم 4 شیطان آکای دلیر سون گذاشت 21 4 5 10 6 11 7 11 1 22 2 10 3 خب şimdi o şava yaga babistide o şava kıra arka yaga babistide o şava kıra nima gol barama da zamin acab gali no zamin did ki vajato vazin bozar ma da zamin zinde o şahma zinde o sarbaland و خوناباد و تانسیا شما در کوی ما شما همتون دا پیش شدید او میگه میریم نه تو میدونی شما در کوی ما شما خمی 2 3 4 5 6 7 8 2 3 4 5 6 7 4 5 6 7 8 انا میگه اکای من گارنی 200 روبل میونا اکای دنیور 1400 روبل میونا اکای دلیر 300 روبل میونا میریم شیرفانگو رقم 2 آکاجونو ما رقم 2 21 رقم 3 شیرفانگو 11 رقم 4 20 رقم 5 20 رقم 6 10 رقم 7 21 رقم 1
خب اکوی برادرو مرحمت 300 روبلی وارا شیرپنانگو 300 روبلی وارا اکوی برادرو مرحمت 300 روبلی اکای من گره نمیدونی رقم تا 300 روبلی وارا 300 روبلی اکای من گره نی و علیکم سلام آقا جون و علیکم سلام اکای من گره نی اکای دلر یک سه چور شش پنج 300 روبلی وارا 6 5 اکای منصور 6 رقم 5 اکای منصور بکی 6 5 soyubuş درو varmış اکا raketa 200 روبل داری 400 دیگه اکای منصور جون اینا لحظه میشیم و خوری میشه وارا کده شیر پرانگو رقمی 2 رقم 7 اکای من گاره نی رقم 6 رقم 5 اکای دنیو 1 3 4 ok بیا راکت اکای من گاره نی 400 راکت میریم اکا تو کشیدن نیمه سمود بیایا حساب کتابت میریم 3 نشان داد 2 نشان داد 3 میریم اکای من 2 نشان داد اگه 3 میریم دل برآمد از زمین عجب گلی نازنین دید که کار برو هم تربای باز در اومد از زمین شما ده شیر پناهنگو حالی کو اکا چی میگه میرین شیر پناهنگ کدار میزنه 1800 روبل او شوای رقم 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 اکای من گاره نی اومد سمود اکا او شیده اکای دنیو 1400 دوری اکا 500 روبلی دیگر میمونه میریم کدوم میزنه 1800 روبل اوشک جون شما 20 رقمی 4 10 5 21 6 12 7 21 10 2 21 600 روبلی на برادرو مرحمت اکوی 600 روبلی درو اکوی برادرو مرحمت 600 روبلی وارا شیر پناهنگو 600 روبلی وارا soyboy رقم مرحمت 6 5 سه درو ما اکای کی میگیری اون رقم اکای منصور 600 روبلا تمام 3 بار چی میکنه 1 6 چورایش کنا گیری 1 6 چورایش کنا گیری شیر پناهنگو سه و 5 بود تمام آقا جون من بخشیش بعد همین 3 رفتگی بوده
رقم 5 نشان داد. آخای اولی اکاد سه کاز درآمد بگیرید 2200 میشه واقعا. 2200 آکای دنیا از رقم چند نکشم آکا. آکای دنیا از رقم چند نکشم. هفت دوازی آیو. 7 2 3 7 2 3 2 3 2 5 او 2200 او شوا. نه اکا یا رقم در اومدگه 5 ندر اومدگه اکا. او 600 روبل اکا. یا کم کفونو میشه ای کم با رقمی 4 خطی بازی که کفون. رقمی 7 10 رقمی 2 21 رقمی 3 21. این اکو یا رقم فقط در اومده میتونه. 1100 یا رقم در اومده میتونه. رقمی 7 1100. چه اکا؟ سه رقم بخشیش اکوی ما 600 روبله 1800 بلا میگم چه 600 روبله بارش دیگه. تمام اکوی ما 2200. تمام اکا بخشیده کسان یعنی اون خواب دارم که تمام اکا داره بخشیده ما پسکه دخترها بهتره میشه اکا. 7 2 3 5 7 2 3 5 7 2 3 5 میریم شیرپا گو نمیکفونو. تمام شد. نه اکایی کن. رقمی 7 21 رقمی دی اکای دله 20 رقمی 3 اکای دنیا 20 رقمی 4 رقمی 5 21. این ابو وارش ده اکا 1100 روبلی وارش ده اکای ما. هزار و صد روبلی 2 3 متری. سیویک وقتا 31 آشی چاهه وقتا اکای دنیا چه شد آشی چاه. انا اکر رقمی 4 اکای منصور دامتین. اکای منصور رقمی 4 رقمی 5 کیا اکای من گاره نی. آشی چاه اکای من گاره نی. دا اکای کیا گون سومتین 2 5 دو دایی هستیم تمام. حالی نیست حالی اکا جون میشوا. حالی میشوا یا لحظه اکا جونی ما نمیم. اکای کیا رقم دیگه تا پاس نمیکنید. زنده باشه اکا 15 در رقم 6 میرین. اکای دنیا هر رقم تا پاس اوچه شو بودا اکا شاو کور روز کور کور نه اکا چشم سویت همونش که زدشتن میرین. اکا سونتا راکت هم میکنی. اکای من گره نی 900 روبلت میمونه اکا. اکای دنیا یا رقم دیگه رقم 4 500 باشه.
200 рубл меона ака. Се рақам дорӣ. Акай Далерҷон 1200 меона. Ана акай ки? Оз биох акай сум партофтестян ака. Акай ки будам и Мансур. Рақами 4 айхта акаҷон 800 рублет меонад. Мерем ҳаматонда бурдорӣ на ака дига ман намесимакш. Рақами 6 ҳама сум дора. 11 рақами 7 20 рақами 1 10 рақами 2 12 рақами 3 шерпалангов 31 рақами 4 10 рақами 5 20 о шава сера ба 31 о шава акама сера ба 31 нида боша ака о шава акай Мансур акай Дунё биё я рақами дига та пас ка ака ба ду рақам озӣ ки не акай Афизҷон акай Афизҷон абтем бравох акай Дунё худ се рақам ду рақам хати бозӣ ки акай Дунё چهار پنج شش هفت یک دو سه نره акай Мангарени 700 рублет мемона акай Дунё 400 рублет мемона 500 рублет мемона 600 дошти се рақам дори ака 500 рубл акай Далер 1100 рубл акай Мансур 700 рубл тамом акай Дунё 600 рубл дорӣ 7 акай теҷека мегирӣ 600 рубл акаҷон 600 рубл акай Афзал акай Афзал 7 мегирӣ акай Афзал 7 ки мегира акай Мансур 7 мегирӣ акай Мансур 7 мегирӣ акай Афзал 7 айхидид ака ракет ака минусиса не ака гирифтеш тамом ако гирифтанаш партосума акай Афзал акай Мансур рақами 4 акаҷон 700 дорӣ карта да бозӣ акай Далер 2 1100 дорӣ ака карта да бозӣ акай Дунё акай Дунё 1 акаҷони ма 600 дорӣ акай Мангарени рақами 5-6 айхта акаҷон 700 дорӣ акай Афзал пила парту тез ака кафону акай Афзал рақами 7 парту акай Афзал парту сума 1000 омад ака 900 мемонад ҳаматонда бурдборӣ пешави шерпаҳанго бурдборӣ пешави рақами 4 мекафон рақами 4 20 рақами 5 20 рақами 6 20 рақами 7 акай Афзал 11 рақами 1 21 рақами 2 23 рақами 3 31 о шава рақами 3 ба 31 о шава ака 3 ба 31 о шава ака ҷони ман гул баромад аз замин аҷаб гули нозанин
دید که وضعیت‌های همه فراتر باید باز در اومد از زمین. او میگه میریم نرتون بیدون شیطان نرتون بیدون زنده و سربلند و شهر ما زنده و سربلند و خانواد باشه. همتون در بود بوری پیش روی شیطان و بود بوری پیش روی او میگه میریم نرتون بیدون گل برآمد از زمین عجب گلی نازنین رقمی 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 акай авзал 800 рубль меона акай мангарени 500 рубль меона акай дунёр 1000 рубль меона акай дале 1000 рубль меона акай мансур 600 рубль меона ҳаматонда буд бори шерпанго рақами 4 10 рақами 5 33 рақами 6 10 рақами 7 11 рақами 1 11 рақами 2 10 рақами 3 20 оша рақами 5 ба 33 оша 5 ба 33 зада рақами 6 мегим оша мегим акара ҳаматонда буд бори пеш او میگه میریم نرتون بیدون زنده و سربلند و خانواد باشه اکای دلر دو دولی تمام اکای دو دولی همتون دا بود بایی شیر کنن و بود بایی پیش روی او میگه میریم نرتون بیدون رقمی دو دولی باشه رقمی درک دولی باشه تمام اکای مخشوش آمدیم همتون دا پیش روی بود بایی او میگه میریم نرتون بیدون گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وزمین روزدار اومد در زمین همتون دا بود باری شیطان همتون دا بود باری او میگه میریم نرتون بیدون زنده و سربلند باشه اکای افضل 700 روبل میمونه اکا جون اکای منگرینی 900 روبل میمونه اکای دنیور 800 روبل میمونه اکای دلید 900 روبل میمونه اکای منصور رقمی 4 500 روبل میمونه همتون دا بود باری پیش روی شیطان رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1 21 رقمی 2 21 رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 خاک خنوی 21 آشا رقم 3 را با 22 آشو شاور کرد 3 با 22 آشو شاور کرد جونی من گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت همه وزین باز آمد بر زمین او میگه میریم نرتون بیدون شیطان از زنده و سربلند و خانواد باشه همتون دا پیش روی بود باری شیطان و پیش روی بود باری او میگه میریم او لی لای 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 میگه میریم میریم شیطان میریم نرتون بیدون زنده و سربلند باشه 4 5 6 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 2 3 اکای اوزا 600 روبل میمونه اکای منگرینی 700 روبل میمونه اکای دیور 1200 روبل میمونه اکای دلیر 800 روبل میمونه اکای منصور 400 روبل میمونه آخه اکا او دلید کدی خیلی نهید کرد 4 22 5 10 6 6 3 tavallid 7 21 1 10 2 11 2 21 23 22 او شام گیم 6 3 tavallid او شام میریم رقمی 7 رقمی 2 گلی رقمی 2 گل رشید کننگو رقمی 2 گلی گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و وزمین باز در اومد در زمین
Avuma gem vereme şarkılarıyla bu kadar. Havatonda burd borí şerpango burd borí peşaviye nar konumune zinda u sarvala mushafane şoma da şerpango şoma da havatonda burd borí akan haf yazdı se çok şansa haf çok şansa haf yazdı se çok şansa nere akay avza akami haf 500 ruble میمونه اکای من گارنی 700 بودی اکا 1100 روبل میمونه اکای دنیور 1000 روبل میمونه اکای دنیا اکای دله 700 روبل میمونه اکای منصور 300 روبل میمونه رقم 7 11 رقم 1 20 رقم 2 اکای دله 21 رقم 3 11 رقم 4 11 رقم 5 20 رقم 6 22 با شام میگه رقم 6 بعد 22 میره اون میگه میره نه تو ببینید شیطان رو زنده و سربلند و خوناباد باشه همتون دا برد میگه میره شیطان رو برد میگه میره ما اون میگه میره گلی تمام اخیر در جان گلی این همه کرد و خیلی گل اکن تمام اکن یک سه گلی تمام یک دو سه گلی همتون دا برد شیطان رو همتون دا برد شیطان رو میگه میره نه تو ببینید زنده و سربلند و خانواده باشه 7 1 2 3 4 5 6 باز یکا همه پرا یکای باز مراد جان همه پرا یکا میره اکای اوزا 400 روبل میمونه اکای من گارنی 5 6 1500 میمونه چند 600 زد 1500 میمونه اکای دیور 800 روبل میمونه اکای دلیر 600 روبل میمونه اکای چور و منصور 200 روبل میمونه همتون دا برد بوری پیش اوی شیطانگوز اکول یاما رقمو پرای 20 رقم 1 10 رقم 2 23 رقم 3 20 رقم 4 11 رقم 5 20 رقم 6 او شما رقم 2 را با 23 او شو شواکا جانی من 2 با 23 او شو شواکا من گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وزتو واقعی باز در اومد در زمین او بگه میریم همه کسا تو بارا یک سه گلی تو بارا شدن تمام یک سه گلی تو بارا شدن میریم شیرپانگو او بگه میریم نه تون بینیم زنده و سربلند خانواده باشه همتون دا برد بوری شیرپانگو را 3 4 5 6 7 میریم اکای آزا 300 روبل میمونه اکای منگارنی 1300 میمونه اکای دیور یک سه 600 میمونه اکای دلیر 1100 میمونه اکای منصور 100 میمونه میریم شیرپانگا رقم 3 اکای دیور 11 4 11 5 11 6 20 7 11 1
20 دو 12 20 داریم 11 20 یا میگیریم یا میگیریم یا میگیریم یا البته میگیریم یا البته میگیریم اکوی برادرو 300 روبلی برا 300 روبلی سویبوی رقم اکای داله 300 روبلی برا شیرپلنگو 300 روبلی برا اکای دالر اکای دیور اکای منصور اکای من دارنی 5 7 اکای اوزار راکت همکی نه سوزی توزی اکای دالر 2 اکای دیور 3 4 4 4 4 4 4 منصور 4 4 اکای منصور 300 روبلی اکای 4 او جانا خمینوز کنم اکای منصور راکت همکنی 200 روبل اکا 200 روبل راکت اکا اکای دالر 800 روبل میمونه اکا اکای دیور رقم 3 300 روبل میمونه اکای من گارنی رقم 5 1000 روبل میمونه اکای افضل 300 دوری اکا او مشی 1 2 3 4 5 دوتا رقمی 6 نشون داده ای 7 میکشیم 6 نشون داده ای 7 میکشیم کدوم میزنه اوشک جون شما 1800 روبل گل برآمد از زمین عجب گلی نازنین دید که کار بارا تر باز درآمد در زمین او میگه میریم نه تون بیمه زنده و سربلند و خانواباد تو همه تونده بردی شیطانگو بردی او میگه میریم نه بیمه زنده و سربلند و خانواباد بشه شیطانگو همه تونده بردی پیش شوی او میگه میریم نه تون بیمه 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 3 4 5 6 میریم کو اکای کی چانسون پارتو 3 4 اکا جون 500 پارت افتی 200 دوری سر بود 500 300 دوری اوزی اکا اکای کی 300 دوری 300 روبل اوزی اکا دا دست ما دوری رقم 7 2 5 اوک 20 رقم 1 21 رقم 2 22 رقم 3 20 رقم 4 11 رقم 5 10 رقم 6 خاک خنک او شام میگه میدم رقم دره اکای دلرجون او شام میگه با 22 رقم 2 با 22 او شوا رقم اکای منگره نیده چانسون اکای کی پافتوری اکای اوزال پافتوری اکای اوزال پافتوری شما دی اکا جان حضور آمد که اومدی بازی کنی 7 کی میگیره رقم 7 اکا تمام 1 3 7 5 اوزی اکا عزیز بی یا لحظه بی اکا همی رقمای همی یک کن بگیریمش او شوا اکا اگر نزنه 3 رقم فل میشه با یکم چمیتیم اکا جون یا لحظه اکا جون یا لحظه صبر کشید کنم رقم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 اکای من گرنی 700 روبل میمونه اکای افضل رفت رقم اکای دیور او میشن شید کنم اکای دلیر 1700 اکای منصور
100 روبل میمونه. میریم شیرپناهگو. رقمی 3 31 رقمی 4 11 رقمی 5 10 رقمی 6 12 رقمی 7 20 رقمی 1 10 رقمی 2 20 فاکو اوش ها میگیم اینمی اکرا رقمی 3 اوش ها با سیویا اکایمون گارنی بنویس 700 بول میپاسیم 3 اوش ها میریم رقمی 4 اوج اکوی رقمگیر باشه اوج برسی اکای منصور جان چوکدی اکای چوکدمون چوکدم اکای منصور جان سه نزد اکا چیزی بود 300 بود اکا اکای منصور تخد دیار رقم داری تمام اکا دسا اکا تمام اکای من گارنی خیلی با پیلوسی 800 اکای من گارنی خد دکا دگول بچه تا 700 روبل داری اکا 700 روبل داری اکا تمام اکای کی رقم میگیری اکا عزیز بوی اکا عزیز بوی 5-6 هم میگیری 5-6 هم میگیری اکای من گارنی بنش یگان کی داتو ندادم اکا اکای من گارنی و علیکم سلام اکا 65 خولیا اکای من گارنی 1300 داشتی اکا همین خواست اکا رقم 6 اکای فایزی نایخده رقم 5 700 موندگی بود اکا 700 موندگی بود اکا دلیر دوده دوست میگم 800 اکا بنویس رکت هم میکنم اکا میباش آخی گفتم بگی کشش اکا سون تا پارت تمام سون تا پارت اکا سون تا پارت اکا رقم 5 خولی ایش کنه گیرش میریم شد رقم 7 هم خولی ها نه اکا چیزا جو همه تونده بود بوری پیش یوی شد بود بوری پیش یوی هم میگه میریم نه اکا ما برای گفتم اکا گفتی کو نزنه پس میکنم کو اکا برای هم گفتم اکا دیو یک 3-7 اخته اکا 300 روبلی دیگر میمونه اکا دلیر 1600 میمونه اکا منصور 100 میمونه اکا نیکی تمام اکا
Azizboy. Akay Azizboy raketa ki. Akay Azizboy rakami چند بودیمش 5 6 اختار رقمی 5 خولیا 5 اکا سموتون اپارت التیموس اکو اکا را سمو شماد اکا عزیزبای 400 روبلی دیگر میمونه رقمی 5 خولیا اکوی ما رقمی 5 اگم اکا میگیره رقمی 5 نگیره اگم کنی خما میگیریم شیر فلان میریم او میگیم واجی اکا سمو ختم پرسون رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 21 رقمی 7 شیر فلان گو 10 21 رقمی 2 12 رقمی 3 شیر فلان گو حال کنم 21 ایا میگیریم ایمیستا ایا میگیریم 200 روبلی وارا 200 روبلی وارا شیر فلان گو 200 روبلی وارا 200 روبلی وارا رقمو سویبا رقمو من اکداسمو شپار کنم رقمی 2 رقمی 4 370 رو اکا 100 روبل راکت میکنی 100 روبل اکا کی راکت میکنی اکا دیور 100 روبل راکت اکا دلر 1400 روبل میمونه اکا منصور 100 روبل راکت میکنی اکا 100 روبل مینوس 300 اکا تونا کنه نمیکفنم 1400 روبل اکا دلر خود دمیمونه اکا دیور اکا راکت اکنه اکا دیور مینوس 300 اکا جونو راکت اکنه با میکفنم اکا من گاره نی از این اسون تا یکنیم 1000 روید میکنم اکا عزیزبای اکا 500 دومالگه 400 دوری میرین شیر فلانگو اما تونده بود بوری اکا عزیزبای راکت هم میکنی اکا 700 اکا همی خودت نایزوس میدونی که اکا چی بود نموش اکا من گاره نی نایزوس میدونی که 700 نونگی بود وارد در دومالگی بودی 1000 یا 300 بگیر اکا چانسمش میمونه تمام 7 خولیا شیر فلانگو بگیش 1000 روبل کدایت میزنه او شما 7 خولیا همه تونده بود بوری 100 دیوار کنم همه تونده بود بوری پیش اوی شیر فلانگو او میگه میریم رقمی چانی شونده دکو یا لحظه رقمی 4 هفته بودیم 5 شونده در 6 میریم 6 7 1 2 3 4 5 6 ای بله 7 نیسته دوازده 6 میریم شیر فلانگو 7 دوازده نیست آخی اکا جان بخدو خسام دین اکا همین عده گاو بود فقط نخوری در همین شیر بخدو اکا من اتراف میکنه اکا من این تمام آخی اکوی ما او کارا در چور کشدیم چور کشیده بودیم 5 نشان داد در 6 میریم اکوی ما 6 میریم اکوی ما
شیر پلنگو و شش میریم و خواهشا 5 خشن نشون داده 6 میریم اکوی ما 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 اکای کی اکا با اگونوس خواهی یک یافتی راکت هم اکنه اکای دنیا شش میکافون اکای دنیا و اگونوس راکت هم اکنه 22 رقم 7 بگیرش 1200 روی رقم 1 10 رقم دی اکای دله 20 رقم 3 شیر فلانگو 22 رقم 4 10 رقم 5 خب خونه اکای بارندرو مرحمت اینا 600 بولی بارم سویبوی رقمو 600 بولی بارم اکای ما یا لحظه بیو خاکم بارک زرون دیستم اکا جون ما یکم جونا میگیرزم کو 1500 بول داری اکا 600 بولی بارش 600 بولی اکای ما اکای ما 600 بولی بارا کی میدرویا اینا میگه یک هفت میدرونم اگر همه بدرویا اکای کی دو تنه میداری اکای دلیر دو تنه میداری 2 5 4 اکای دلیر 2 اکای ما 4 تنه میداری اکای منصور 4 تنه میداری اکای منصور اکای مون گرین یکم رقم نمیداری برای دست 300 روبلا 600 روبلا اکای منصور 600 روبلا دا 4 درو var 5 کی میداری 4 درو ما اکای ما 600 روبلا دا برای یا رقم خوری میمونه اکای ما 3000 ویگش میمونه کدوی میزنه آش شوا اکای دیور جون راکتا 22 سال بودی برا 3000 اکا اکای منصور چند سال پرداختگی بودی اکا اکای منصور جون دا برای 300 200 روبلا 100 روبلا نرسید اکای رقم تدرو بار ایده ما چون چی پاس اکا جون 1300 اکا دیور اومد 100 مینوس بودی 1200 اکا 1200 او میشیم اکای دیور او میشیم اکای شروخ 400 800 اکای دلیر 800 روبلی دیگر میمونه اکا جون ما اکای منصور اکای منصور اکای منصور جون 500 راکت اکا دی اکا جون 300 بود 400 اکای منصور جون اوزی اکا دا دستی ما خود اکا 400 داری نت براد بیا نومر نت вообще اکای دلیر اینه برای 200 روبلا دا درو میدی اکا جونوی ما اکای دلیر 1700 بود اکا یا رقم تامینوس کدوم 1600 برو بیا اکای دلیر جون خود دا اکا جون 1700 داشتی اکا 1700 داشتی ورا دا مینوس یا رقم تدرو وردم 1600 چید ورا شید چرپلنگ 200 روبلی 1400 مون اینا باش 300 600 روبلی ورا شید اکا
ака хато кардам, ака нависонданид будам ядам бе ака. А бача да ҳамин ватсап нависохи ака хитами публика да реклама накохи ака. Бинавис ака ман 1300 ака рама да ту чӣ кардам. Да иҷа партофтам буда ака хай бугу ки ака 200 рубли дига бигзарон ака. Акай Далерҷон. Пули акаро киама. Мекашум шерпалан. Рақами 5 холия. Рақами 5 холия акай Диёрҷон ошидаге кадои мезана акаҷони ма ошак ҷон шава 6000 рубл. Рақами 6 нишон дода 7 мерем. Ҳаматонда буд борӣ. Ай рақами 7 мерем шерпалон. Дил баромад аз замин. аҷаб гули нозанин. Дид вазъиятҳо вазбин боз даромад дар замин. Акаҳои ма як лаҳза бесема акама як чабинем. Як диққати ки мерава ҳазорӣ. Чек отправьте братан. Чек. Отправьте чек. Сколько ты отправишь? Ҳаматонда бурд борӣ панго. 36 варака даги ай 7 мерем. 36 варака даги ай 7 мерем акои ман. 6 дир асми об. Ай 7 мекашем. Ҳаматонда бурд борӣ шерпананго. Кафон. Ай 7 мекашем мекафонам акои ман. Тамом. 5 холия. Вигириш 3000 вигириш. 3000. Кадои мезана оштон шом шерпананго вигириш 3000. Аву меге мерем ай рақами 7. ду шаш ок 4 ок мекафонум шерпананго ай рақами 7. 3000 ок шава. Рақами 7. 10. Рақами 1. 11. Рақами 2. 21. Рақами 3 акай диёр. 20. Рақами 4. 22. Рақами 5. 20. О шава мегем рақами 4 ба 22. О шава ав мегем мерем наартон бинуме. Зиндаву сарбаланду хонавоз боше. 4 ба 22 о шава. Акай диёр. Полностью пасти. Акай Мансур. Нависондагиёта удалӣ нака акай Мансур. Акай Мансурҷон. Акай диёр хушомадӣ акаҷон 1000 раҳмат ки омадӣ кати ма бозӣ кардӣ. Омада 1000. Тамом ака худу 10000 мекунад. Акай Мансур. Дил баромад аз замин. Аҷаб гули нозанин. Дид ки вазъиятҳо вазбин боз даромад дар замин. Рақами 137 холия. 1375 оз бес шерпалангоя рақамора ҷобаҷо кунум. 1000 акай далер да метавам 1800 ин акай далер. 1800 ин акай Мансур 100 минус буди акаҷони ма. 100 минуси акай Мансур медониё? Акай Мансур. سه هزار 2000 دیگه акай Мансур 1900 менависем. шашда чӣ?
هم باید هم 6 دبتی هم 2 داکا تمام اگه اکا ولی لحظه برسیم اکا رقم را پر منیم و میریم و علیکم سلام رقم 10 اکای دله رقم 4 و اکا اکای عزیز بوی رقم 6 اکای منصور رقم 4 منصور دله اکای کی عزیز بوی نه بفهمونی همه بگو دکیتا کی رقم داده که ای چی میگه اکو من نفهم لازیا Bratanu, у тебя номер нету. Отправьте чек. Сколько ты отправишь, братан? Ягсе. Half the punch. Сколько ты отправишь, братан? У тебя сейчас номер нету. Мансур. Кай Мансур? 1900 داری؟ اوزی رقمو دا اوزی نیست اکا 7 کس بازی نداشت 5 خالی بود اکا ندیدی 5 خالی بود 5 خالی بود اکا 6 کس بازیده بود اکا 3000 ویگر شد 5 کس بازیده بود اکا اکا دله رقم ده 1700 میونه رقم دا بازی اکا منصور رقم دا بازی اکا دیو رف اکا عزیز بوی 400 اکا داری 300 میونه Братан, 100 рублей ты отправишь. Номер 5 хочешь или номер 7? 5 хочешь или номер 7? Акай Рустам, омади сади. 5, тамом. Номер 5 у тебя, раками 7. Раками 7, Шерпаланго, раками 7. Акай Рустам, ага не бо ракета. 1-3 ака. 1-3. Акай Шер... Акай Сердорбек. Раками 5 у тебя 0-0 уже. Все. Акай Рустам сади дигар ракета мекна мерин. Акай Азизбой 400 ҳаматон да бурд бори Шерпаланго. Рақами 5 мерим Шерпаланго. Рақами 5 мерим ҳаматон да бурд бори ҳаво мегем мерим нартон бинуш. نریم اکوی ما اکای رستم آشیدی میکفونو ما رقم 5 کدام میزن آشا رقم 5 22 رقم 6 10 رقم 7 10 رقم 12 رقم 1 20 رقم 2 11 رقم 3
10 رقم 4 11 у тебя номер победитель, братан. Сардорбек. شما درکو آکای رستم پاسوری رقم 5 دکا رقم 5 دکا پاسوری آکا پاسوری پاستور نباشه آکا جون میستین آدمو را اجداد کده اکوی یا لحظه میستیم اکوی ما ای چی میگه با خدا همه رقمو خوله اکوی ما اکای شومنده اکوی ما اکا ما شومنده اکای دلیر جون یا لحظه میشنیم اکا جونی ما اکای منصور یا لحظه میشنیم اکو رقم تین رقمی ده اکای دلیر اکای منصور رقمی 4 اکای منصور اکای عزیز بوی رقمی هیچ یک آدمش داره مخی همینجا رقماتون تقسیم کردیستم رقم 6 اکای عزیز بوی رقم 1 3 4 خولیا 1 3 5 7 اکای کلانتیوی 1 5 1 5 3 و 7 3 و 7 اکای رجب بگیشه 3 و 7 اکای رجب تمام میریم شیر پنگو میریم اکو 3 و 7 اکای رستم رفت اکای کلانتیوی پارت اکای رجب اکای کلانتیوی رکتا нет брат сейчас нету пустой места сейчас братан я тебе отправил деньги 600 рублей братан 600 рублей я тебе отправил акай калонтиюи акай раҷабов ҳама каса аумаге мерем меҷангем наакун бинӯи шеркаланго зиндаву сарбаланду хонавод бошад ҳаматонда бурбори пеш аумаге мерем наакун бинӯи شما دکه همیجان والد همه دونو اکا
شما در کوی ما نمیدونم اصلا خیلی چیزا در کارخور ندارم یوتیوب آخه از سامانچوجی شما در کوی ما شما در 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 شد کنم او میگه میریم نه تو میگه اکای راجا و فراکتا باید چوا اکای کلان تیوی 200 روبل میمونه اکای عزیز بوی 300 روبل دکا اکای دالر 1700 اکای منصور 1800 اکای دالر رو کن اما اکای رجب جون همین سومی با برکت چه نمیبینم 200 میریم شرپا اکای رجب کرو چه رقم 6 خاک خنک دا رقم 7 20 رقم 1 20 رقم 2 شرپا رو 12 رقم 3 اکای رجب 20 رقم 4 10 رقم 5 21 اکای وردرو مرحمت وارا شرپلانگو یا میگیریم شرپلانگو مرحمت میکنیم 300 روبلی بارا شرپلانگو 300 روبلی بارا او میگه میریم ناتون زنده و سربراند و خانواده و فیروز باشیم اکای دلر دو اکای منصور 4 300 روبلی مرحمت میکنیم اکای من دل بر اومد از زمین عجب گلی نوزنین گیستی وضعیت و وزنی باز در اومد از زمین همه تونده بود بوری شیرپلنگو بود بوری پیش روی اوه یک پاس اکای دلر دو اکای رجبوف ورا نمیدروه 300 روبلی 300 روبلی ورا اکای ما اکای دلر دو اکای منصور 4 1 6 7 1 6 7 1 6 7 اکای رجب نمیدروه ورا هادین برماد رقم اکای رجب فهمیگیری 3 و 7 رقم 6 رقم 7 سمیلا رقم 7 رقم 1 پاستا یک اکی میگیره اکای ما یک اکی میگیره میریم شرپلنگو وراشی در رقمی 3 و رقمی 5 اکای رجب رقمی 7 اکای فازدین اکای عزیزبوی نه او یک کشید نه چسبونده شده و هوش داشت خیلی وقت واخلو اوه چوار آره درو توت نیست همین کدام درو آره درو همون وقت ما دیدیم همون اوش برمونده سه با چون فقط پرلیست ها واخدا بگو درو همون محکم که تمام محکمشا اکای رقم 3 اکای عزیزبوی اکای عزیزبوی رقم 6 یک دست یا رقم دیگه خیلی مود اکای منصور رقم 4 1 2 3 اکای دلر رقم 2 1 2 3 4 5 6 یا رقم دیگه 5 ها اولی بی اکوکی یک پاس یک اکی گریف یک اکی میگیره یک خولیه شیرپلنگو رقمی 3 نشان رو داده 4 میکشم یک خولی اکوی ما 4 مسئولیتاتو نکنه شیرپلنگ اکای
عزیزبای آقای رجبو مسئولیتاتو نکنه ویگریش 1500 روبل ویگریش 1500 روبل او شوا زدگی دار شما در کوی ما شما دی همتون دار آقای رجب 400 رو ریخته 400 دارم در رقم کار میره یک بست میره آقای رجبوف 400 داری آقا 300 صد میمونه یا رقم تدرو واردم رجب رقمی ها آقا کلام تیوی ندر اومد آقای افضل او شیدیم آقای دله 1400 میمونه آقای منصور 1500 همه تونده بود بوری اکنی مزار او شوا میکفانی ما رقمی 4 10 5 21 6 خود خنگ 11 7 10 یک نیست 2 20 سکی باشه اکوی ما خود خنگ 21 او شا بگیم رقم 5 با 21 یکنی مزار رو بود 5 با 21 او شوا او مگیم نه رقم 6 یکی در بوزی نبود او شا رقم 5 با 21 گل برامد از زمین عجب گلی نوزنین 7 5 چانسون باید او بتون اکر عجب دا چانسون بتون یا سقیرت دو اومده میگم که رقمات بایدو دگه نه میگم حالا دا بمیده ببین او بره نکنی او شا میگه ما چانسون بایدو 500 روبل اکر عجب بتن که تمام برای پلو میگه کی 1200 روبل ما میکنیم همین ما سه رقم رو وارده 600 روبل پارک میگه همین 300 روبلش میمونه واره را میزنم 900 روبل افش میشه بازی نم ای بازی پلاستویا همو 600 روبل را 900 روبلش میمونه 600 روبل پارک 300 روبلش مونده سه رقم رو واره رقمش زد 300 روبلش مونده بود سه رقم رو واره رقمش یادش زد 600 قطعی نداره داره 900 میشه در بازی پلاستو دیگه نداره 900 میشه میگمش 900 داری نگه من 1200 دارم نه برای واره احتیاطی تو واره دارین یک دوشنبه سیتی میگم من سومت پارت گفتم نامانده اسمش بکش پارت گفته اسمت از بولان نامانده من گفتم اصلا شریده نکرد نه اون 900 روبله را اینجا اون بریم یا میکنم در واتساپ با اکای رجبو 400 روبل میمونه اکای کلان تیوی 1000 روبل میمونه اکای عزیزبای پافتوری اکای عزیزبای اکای دله 1300 میمونه اکای عزیزبای پافتوری اکای منصور 1400 روبل میمونه اکای منصور اکای عزیزبای پافتوری شیرپلنگو اکای عزیزبای پافتوری پاس رقمی 6 کی میگیره اکوی ما رقمی 6 کی میگیره اکا جونه ما رقمی 6 کی میگیره
شیرپلنگو رقم 6 این نارتون بینومه رقم 6 کمه گیره کویما رقم 6 اگه مکان استای بگیره گل بر اومد از زمین 6 اکای منصور جون 4-2 اخدد 4-6 اخدد اکا جون 4-6 اخدد اکا 1300 میمونه 1300 بریم شیرپلنگ تدای میزنه آشو شود رقم 6 20 رقم 7 اکا جون ما 20 رقم 1 رقم 1 21 رقم 2 21 رقم 3 22 رقم 4 گام نیست اکا 10 رقم 5 اوش شوا رقم 3 را با 23 با 22 رقم 3 با 22 اوش شوا اکا جونی ما همتون دا بوری پیش روی میگه ما اون میگه میدیم نه تون بینوی زنده و سربلند و خانوار باشید دل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها وزبین باز در اومد در زمین شما در ما شما دل اون میگه میدیم نه تون بینوی زنده و سربلند و خانوار باشید شما در کوی ما شما بشه کنم اما تنها بود برید 4 5 چند 13 4 5 6 7 11 3 4 5 6 7 11 3 4 5 6 رقم 13 اکای رجبو 800 روبل میمونه اکای کلان تیوی 800 روبل میمونه اکای دله 1200 روبل میمونه اکای منصور 1100 روبل میمونه همه تونده بود بوری شوی رقم 4 رقم 4 20 رقم 5 21 رقم 6 20 رقم 7 12 رقم 1 21 رقم 2 21 رقم 3 که باشه حقای ما 21 ای هم میگیریم ای هم میگیریم این میسته ای هم میگیریم 200 روبلی میدره 200 روبلی اکای رجبوف 200 روبلی همه رقم ها میدره 4 6 7 4 6 7 4 6 7 4 اکای منصور 6 7 اکای رجبوف اکای رجبوف 200 روبلی 200 روبلی نمیدره اکای ما 200 روبلی 6 اکای دله جون رقم 6 اکای رجبوف و امرو میخو 200 روبلی اکای رجبوف اکای رجبوف رقم 7 اکای با امرو جون همه صاحباش رو من رقمو شد اکای کی رقم 6 گیرتگه تموم اکای با امرو جون صاحباش گیرت رقمو با یا لحظه میسته موز میشه اکا جون دل بر اومد در زمین عجب گلی نازنین دید که وضعیت وزی باز در اومد در زمین آقا میگه میریم این نرد هم بدونه شیرپلنگا نرد هم زنده و سربلند و خانوار باشه همه تونده پیش های بوری آقا میگه میریم این نرد هم بدون خوش اومده اکای ما خوش اومده همه تونده بوری پیش های میریم رقمی بلا رقم 4 شدگی بدیم چند باشیم رقم 4 شدگی بدیم ولی یه لحظه اکا یک چه بینم رقم 4 شدگی بدیم 1200 رقم 4 شدگی بدیم رقم 6 میریم رقم 6 6 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 اکی میریم اکی رجبوف 600 روبل میمونه اکی منصور
900 рубль میمونه. اکای دلرجان 1000 روبل میمونه. هده میزنه 1200 روبل او شو رقم 5 رقم 6 21 اکای دلر گیرسگه 7 11 1 20 2 اکای دلر 11 3 21 4 12 5 20 اکای ما 300 روبلی بارا 21 و 21 300 روبلی بارا اکای برادر ما همه 300 روبلی بارا 600 روبلی اکای برادر 600 روبلی بارا 600 اکای دله 600 شیرپرنگو ما همه رقمی 600 اکای رجب بخشش زیاد 600 بارا سویبوی رقمو مرحمه سویبوی رقمو مرحمه اکای منصور رقمی 4 اکای منصور رقمی 4 یک بار اکای کلانتوی 1 رقمی 27 600 27 275 600 کی میدونه 600 شیرپلنگو 600 سو رقمی 4 اکای رجبو اکای دلر نمیدروره 2400 وارا ریگیشه و شما کدومی میزنیم 725 خولیا 725 خولیا 6 میریم آیا 725 خولی 725 آیا میکشون 725 خولیا شیر پرنگو اکای کلانتوی راکتا اکای کلانتوی کلانتوی سون داشته اکای ما 257 خولیا 257 اما sonda بود باری که شوی 6 کتی هزاری 257 6 کتی هزاری کی میره 10200 روبل دیگه شد 6 کتی هزاری کی میره گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وزین میره ما رقم 1 3 4 5 نیست 6 1 3 4 5 3 4 5 1 2 3 4 5 6 7 8 9 حافظ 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 جاوید جاوید 4 رقم رو اومده 10000 دیگری 10000 اکا 4 رقم رو اومده 2 3 20 1 12 4 20 6 اکای دله 11 با راشید اکا 20 با راشید 20 انا که فقط یک 6 درآمده میتونه 1000 روبلی یک 6000 روبلی یک 6000 روبلی یک 6000 روبلی شیرپلنگو 4 رقم درآمده بوده اکا ویگریش 10000 میشده 1000 روبلی نداره دم هر دکا بکشون 1000 روبلی 6 اکای دلر 6 ما میدارم رقم 2 ای 4
Ayçor. Акай далерҷон худат 1000 рубл дорӣ. Акай далер 1000 рубл. Дира мегири акай боймуро. Не 5 пав не. Д. Бача, акай далер худат 300 ракета мекини акай далер. Акай далер 600 рубла да дромади ака. Акай далер. Акай калонтиви 200 рубл худат дорӣ. Акай далерҷон 400 рубл дорӣ шашадад. Як агане як. Як пав мегири ака 1000 рубли. Акай далерҷон охби ака мегам амедрон. Акай далер пав ки мегира яга. Рақами 6 акай далер дромадаги. Акай далер худат 600 рубл ракета мекини. Акай калонтиви агар будро 200 дорӣ худат. Акай боймурод қати биги охи 1000 рубли 500 рубли парти. Акай далер худат ракета мекини акаҷони ман. 600 рубли дига барои да 600 рубла дромадаги буди ака ма менусид накардам. Аё думбуро модака. Акай далер акай мегири акай боймурод. Нагира да ҳар тақсим мекунам. Тамом пав мерем. Акай далер 600 рубли ракета. Айчор мерем 4 5 4 6 1 3 4 6 1 3 4 6 1 3. Тамом 500 мепартои акай калонтиви худат 300. 500 мепартои 300 ду. 3600 бигиша кадом медана он шава 3600 о. Ака сум тапар гуфтам аҷо сум дорӣ. Ака на саволой метиё акаҷон. Медонӣ ки сум надорӣ ака мо мегӯӣ ман сум дорум ё не. 400 бор гуфти ака баси нив ака гуфти ки шӯхӣ дорум. Охир ака шӯхӣ накарди ҷашер дар инҷа ака мехонам. Ва мана мега ки сум тапар 3600. 3600 кадом мезанам он шава. Акай далер ракета мекини. Рақами 4 6 1 3 4 6 1 3 6 1 3 мере. Шаш қати ки як нимси мера 3600 рубл. Акай далер худат партофти. О акай далерҷон омад 600 бо ки партов. Бо 400 дига. 400 дига ки партов. Акай калонтиви худат партофти. Акай далерҷон о шидем. О шидем. Тамом ака. Акай боймурод 500 дига ака худат мепартои. Акай калонтивиҷон 100 рубл да дасти ман дорӣ ака ҳозир. 200 рубл дошти ака. Акай боймурод қати рақами 1 калонтиви қати ака. Рақами 1 қати айчор мекафонам. Парто 500 ака. охи ака бе акаҷон я лаҳза бе. о ака сумша напартофтам ман чӣ хел мекафонам. Ака сумша напартофтам ман чӣ хел мекафонам. Акай боймурод парто сумта. Акай боймуродҷон сумта парто шерпалан.
3600 рубл ошава кадой мезанам. Акай Боймурод омад 500 ов шуде. Тамом. Акай Боймурод омад. Акай дале рақами 6 тоқа гирифт. Акай Боймурод рақами 1 3600 рубл ошава шерпалан мезадаги рақами 4. Рақами 4. 20. Рақами 6. 10. Рақами 1. 21. Рақами 2. 3 тадама рақами 3. ошава ака. ошава 3600 рубл акай Раҷабовда. ошава шерпаланг айчор медем. Гул баровад аз замин. аҷаб гули нозанин. дидки вазъиятҳои ҳамаро турбай акай Раҷабов ошава. акай далерда 1500 ма бояд битум. акай Раҷабов. акай далерда 1500 ма битум. Тамом акай далер 1500 худи дамитум. ошава 1500 ма да. Тамом. Шерпалангу акай калонтиви рақамот пафтора. акай калонтиви пафтори. акай калонтиви пафтор боша акай ракета. 37 пас. акай Раҷабов пас. акай калонтиви пафтор. рақами 37 ки мегира? акай Боймурод 37 мегири? акай Боймурод 37 мегири? то ол бия форма я рақамота наҷобаҷо кунум ки ҳам қами рӯз азоб пезнам. акай Боймурод рақами 7. акай Боймурод рақами 7. акай калонтиви ракета мекунем. хай бё як кон кумон ягон рақамша мегирем. 4 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 1 2 3 мерем шерпалангу мерем ҳаматонда бурборӣ. ана акай Раҷабов. акай Раҷабов 600 дошти ака. 0б ҳазору 600 2700 акай Раҷабов дорӣ. акай Боймурод. акай калонтиви 200 рубли дига дорӣ. акай Боймурод. акай Боймурод худ дакаҷони ма. акай Боймурод. рақами 5. 500 партофти акаҷони ма 400 мемона. ошава мегем шерпан акай Раҷабов бунаи сум таме партом. рақами 4. акай далер 1400 мемона. акай Мансур 6 рахта. акай Мансур ба як рақам воздодиён ба 4 800 мемона. бор ку рақамора бинам. акай калонтиви 1 2 1 2 3 хем Боймурод 7 гуфтага рақами 7 акай Боймурод 1 2 3 4 5 акай Мансур 6 4 хати боздорӣ. акай Мансур 6 4 хати боздорӣ. акай ма хоб акай Мансур 700 рубл мемона. рақами 5 холия шерпаланго ягон акай дигит марҳама. рақами 5. рақами 4 21. рақами 5 23. рақами 6 20. рақами 7 10. рақами 1 10. рақами 2 айти. рақами 3 22.
نقل 5 خیلی تا او شام میگیم 5 با 3 اکاوش چما اگر نه جای رقم دیگه خولی اوز بیس اکو ما یا سوس کنو یا رقم را جو باجو کنو ما یا لحظه میستیم اکو ما یا لحظه اکای بایمرو رقم 7 اکای کلانتوی 1 5 اکای دالر 2 اکای که باید کس دیگه 6 4 رقم 3 خولی رقم 3 خولی شیرپرنگو اکای رجب بنویس راکت هات کنم اکجو نیما اکای رجبو رقم 3 شیرپرنگو هم اختصا او میگه میریم بسوی رقم 3 شما دی اکای ما شما دی هم اختصا مرحمت میکنه اکای کلانتوی 600 میمونه اکجو نیما اکای بایمرو 400 داشتی 300 میمونه اکای دالر 1300 میمونه تمام اکای منصور 500 میمونه میریم 3 خولی شیرپرنگو بعد یک کنشش هم خولی میشه هم یک کنی دیگه میبریم اکا با سیلکه میپرسیم یک کنی دیگه میبریم با سیلکه تقسیم میدیم همه تونده بول بوری شیرپرنگو بول بوری پیش اگه آن میگه میریم این هم کنیم زنده و سربلند و خوناباد باشه در رقم 15 در رقم 6 میریم همه تونده بول بوری شیرپرنگو همه تونده بول بوری او میگه میریم این نهتون بینیم زنده و سربلند و خانواده و روز و فیروز باشید 6 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 میریم شیرپرنگو اکای رجب رفت بولنی اکای کلانتوی مینوسید کدوم اکای بایمرود مینوسید کدوم اکای بیروس اکای میریم یک کور رقم 3 رقم میگیریم رقم 6 22 رقم 7 11 رقم 1 10 رقم 2 21 رقم 3 21 رقم 4 10 رقم 5 20 او شا رقم 6 با 22 6 او شا با 22 رقم 3 رئیس کنم بگیره کوی ما رقم 3 دل بارماد از زمین عجب گلی نازنین گلی رقم 3 رئیس کنم بگیره کوی ما رقم 3 رئیس کنم بگیره شیرپرنگو رقم 3 مرحمه میریم مسوی رقم 3 گل بارماد از زمین عجب گلی نازنین دید وضعیت و وزین باز در اومد از زمین دو گلی رقم 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 4 5 6 میرین شیرپرنگو اکای کلانتوی 400 روبل میمونه اکای وایمرو 200 روبل میمونه اکای دلر 1200 روبل میمونه اکای کی 900 روبل میمونه اکای منصور 6 4 میرین شیرپرنگو رقم 7 20 1 11 2 10 3 24 33 5 10 6 21
او شاه میگم رقم 4 با 33 او شاه او میگم میره نه هم بینون زنده و سربلند باشه اخوی ما گل برآمد از زمین عجب گلی نازنین دید که رقم 5 خله باز آمد در زمین اخوی ما رقم 3 خله شیر کننده 3 اما تونده بود دوری پیش اوی شیر کننده 3 بود دوری پیش اوی گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وزین باز آمد در زمین اما تونده بود دوری شیر کننده بود دوری پیش او میگیم بینه نه کن بینو 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 اما تونده بود دوری پیش اوی یکی کلان تیوی 200 روبل میمونه اکی بویمرود 100 روبل میمونه اکی دلیر 1100 روبل میمونه اکی کی 1300 روبل میمونه 1300 روبل میمونه اکی منصور میریم از رقم 5 همه تون 5 زد 6 زد اکی بویمرود با 33 با 33 4 زد اکی 5 زد 4 زد با 33 اکی بله 4 با 33 زد اکا 4 با 33 زد اگه اکا توزی خول 6 خول اکا ولتی خول با 33 زد اگه اکوی ما با 33 زد اگه اکا جمعه ما با 33 زد اگه ای 5 زد اگه با 3 تا 10 اوه راست میگی اکا جو نیما راست میگی اکای بویمو نه 5 با 3 تا 10 5 با 3 تا 10 راست میگی اکای کلان تیوی 800 روبلی دیگر میمونه اکا فریب نکن اکای منصور 700 روبلی دیگر میمونه همه تونده بود بوری پیش اوی 3 تا 10 بود 5 10 11 تمام از سر میکشم تمام 5 با 3 تا 10 زد از 6 میکشم 5 با 3 تا 10 زد تمام من نبیدم 3 تا 10 5 با 3 تا 10 زدم تمام اخته همین زده باشه اخته ما تمام شد همین تمام من بگم اخته خود زدی زنم چی زدی برای که در پیش ما تلفن رو چه از کفون میکنم تمام شد اینا 15 در 6 میره میرین شیر پلنگو همه تونده بود بوری شیر پلنگو رقم 6 22 رقم 7 10 رقم 1 10 رقم 2 الو 10 اوه رقم 3 تا تو ها چو اوه آخی ما گفتم که رقم 5 با 3 تا 10 زد بسیار نه دیدگی بودم اکا قفا کردم دیدم گفتم که دام کلانتوی نویسندگی اون 5 زد او شما میگم رقم 3 را با 3 تا توز او شو 3 با 3 تا توز رقم خودم او شوا 3 رایش که نمیگیره اکا دیده که 3 توز میبروره اکای منصور 6 5 3 تمام 3 و 6 خوله 3 و 6 شیرپلنگو 3 و 6 کی میگیره اکای ما یکم اکا بوشه مردم 3 و 6 شیرپلنگو نبوشه یا لحظه میسیم اکا ما اینم جدید هم نمیمونو
میریم اکا پونی شرکت تقسیم میکنیم. رقم 4 اکای منصور، 4 منصور، 2 اکای دلیل، 7 اکای بویمرود، اکای کلانتوی 5 1 3 و 6 خولیا. یا لحظه میستیم اکا مدرسه و دان در شرکت پرخون کنم. یا لحظه میستیم اکا جنوی ما. یا لحظه میستیم 3 و 6 3 و 6 کی میگیره اکای بازینگر مرحمت 3 و 6. گل برآمد از زمین عجب گلی نازنین. دید که رقم 3 و 6 خوله باز در اومد در زمین. همه تونده برد باری شیرفلانگو برد باری پیش اوی آقا میگیره میریم نه تون بیدون مرحمت میکنیم میگیریم رقم 3 و 6 آقا میگیره میریم نه تون بیدون زنده و سربالا میشون 3 و 6 3 و 6 اکا جنوی من 3 و 6 مرحمت میکنیم شیرفلانگو رقم 3 و 6 3 و 6 کی میگیره اکا جنوی من 3 و 6 3 و 6 اکا جنوی من مرحمت میکنیم 3 و 6 گل برآمد از زمین عجب گلی نازنین. اوه اکای شاروخ خوش آمدی اکا جان خوش آمدی 3 و 6 ایخده اکای شاروخ رفت هم میکنی 3 زد ای رقم 4 میدین شیر کنم 3 ای رقم 4 میدین همه تونده بود باری گل برآمد از زمین عجب گلی نازنین اکای شاروخ ابتینا رامه دنیا اکای شاروخ جان گل برآمد از زمین عجب گلی نازنین دید وضعیت وزید آمد و سوی سونپارتوی میریم شیرپناهگو 3 زد ای رقم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 1 2 3 میریم اکای شاروخ هم بنویسیم اینجا دار 3 و 6 اکا راکت هم ما چند سون دارم اکای کلون تیوی 800 داری اکا 800 داری در اکانت همین نوست منو 600 دیده مون اکا ای 600 داری اکا برای 200 داشتی اکا رقمات زد رقم 3 تا 10 خطی زد خو اکا 3 تا 10 خطی زد اکا جان 600 ادمان نبود رقم تا حساب بینم 400 میمونه انا اکای بویمرود او شدیم رقم 7 اکای بویمرود اکای دلیر جان 1000 میمونه اکای کی منصور 600 میمونه اکا هم فهمیده سیموتونا اکای شروع راکتا اکای شروع راکتا میکنه میریم اکای شروع جان راکتا شیر پلنگو همه تونده برد باری پیش روید نرتون بیدومی زنده باشه اکا جنوی ما زنده باشه شیر پلنگو اکا جنوی ما مرحمت میکنیم شیر پلنگو مرحمت میکنیم اکای ما مرحمت میکنیم اکا جنوی ما اکای بازینگر باشه مرحمت ما چند سومینو 200 اکا 200 راکت هم میکنیم میکفونیم اکا 200 خیلی دکا راکت میکنیم میکفونیم تمام گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت اکای شروع وزبین تمام میکفونیم رقم 4 رقم 4 شیر پلنگو 10 رقم 5 21 رقم 6 20 رقم 7 12 رقم 1 22 رقم 3 2 20 رقم 3 20 او شام گیم یک با 22 ایدو میریم
Akay Şorucan sumu domad aka canım. Akay Şorucan olmasın. Dil baromad az zamin. Acab gili nozanin. Goli. Tamam Akay daler goli. Sev şaşa Akay Şoru. Akay Şorucan ilk konabram o olmuşum. Avu megemerim ne atom bilmeyi. Zinda و سربالان باشه زنده و سربالان باشه او شما میگه مکه کیا زنده باشه که جونوی من زنده باشه همه تونده بود بودی شوی دل برامد از زمین عجب دلی نوزنین دید که وضعیت ها باز بین باز در اومد بر زمین او میگه میریم این هر تون بینومه 2 3 4 5 6 7 1 2 3 وکی گلی گفت یکا گلی گفت شیرپناهی بخشش یکا گلی گفتگی بود ایار نمونم نه بازگاه میشوریم اما ساده یکا بلا دین اکادم میتایی که بیستون مینوس میرا فهمیده یکا وقتی این هموسو میپور کدگر رفت قبل اخلا دیگر گفت که مینوس نرا دیگه برای همه اکا خود ناصر رش نقطینا بزرگی نرفتم اکا بواری شد بوری اکا دو گلی 3 4 5 6 7 دو گلی 3 4 5 6 7 دو گلی 3 4 5 6 7 یا nereye? Akay Şorukcan o olmuşsun. Akay Kalon TV 200 ruble ey rakam za 400 داشتی 800 ruble میمونه akay Kalon TV akay boymurod paftori akay damir akay daler 1000 داشتی akay 900 میمونه akay mansur 500 میمونه akay boymurod paftori akay boymurod paftori akay boymurod جون akay boymurod paftor نباشه رقم 7 خلی از شیرپناهنگو رقم 7 کی میگیره رقم 7 ایش کنه گیره میدم یا برو رقم 2 33 رقم 3 20 رقم 4 شیرپناهنگو 10 رقم 11 رقم 5 21 رقم 6 شیرپناهنگو 21 رقم 7 10 رقم یا خب او شاید رقم دیره با 33 رقم 7 خلی اکوی ما رقم 7 خلی شیرپناهنگو او میگه میریم بسوی رقم 7 نه تو میدونی زنده و سربلند و خانوباد باشه گل برامد از زمین رقم 2 زده رقم 3 akay Şoruk paftori شما در شیرپناهنگو akay Şorukcan paftori شما در اکوی ما گل برامد از زمین او تمام اکوی نفت رقم 7 ایش کنه میگه رقم 7 شیرپناهنگو رقم 7 ایش کنه میگه 3 4 5 6 7 3 4 4 5 6 7 1 2 3 4 7 1 2 همه تونده بود بوری میریم akay Şorukcan raketa akay Kalon TV 600 ruble akay boymurod rafت akay daler 1400 ruble akay mansur 400 ruble میریم شیرپناهنگو رقم 3 akay Şoruk مینوسی 200 11 رقم 4 10 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 رقم 1 22 رقم 2 31 او شما میگم با رقم دیره با 31 دل برامد از زمین akay Şorukcan چو کدی عجب گلی نوزنین دید که وضعیت و وزنین باز برامد از زمین akay Şoruk با پافتوره
Акай Шоруҷон бо пафтори. Акай Шоруҷон бо пафтори шерканам. Акай Шоруҷон бо пафтори. Ҳаматонда бурборӣ шерканам. Бурборӣ пешава омагим мемин антон. Акай Шорух бо пафтори шерканам. Акай Шорух. 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 Неозинам Акай Шоруҷон омад 200 ина бо ошидем ака. Акай Калонтиви рақами 400 рубл мемона 1.5. Акай Далер 1900 рубл мемона. Акай Мансур 200 рубл мемона. Рақами 7 холе агом ака бошам. Акай Шорух ошидаге 3 20 4 22 5 23 6 21 7 Акай Шорух бо пафтори. 6 Акай Шорух 20 1 20 дики боша акоима хок хна. О шава рақами 5 ба 33 5 ба 33 ба 23 5 ба 23 о шава рақами 5 ба 23 Акай 5 Акай Шоруҷон бо пафтори. Акай Шоруҷон тамом ака. ҳаматонда бурборӣ. Рақами 5 Акай Калонтиви ошавонид. Аумегемерем. Рақами 7 хулия шерканангу. Рақами 7 дил баромад аз замин. Аҷаб дили назамин. Дид ки вазъиятҳо вазъин боз баромад аз замин. ҳаматонда бурборӣ шерканангу. Бурборӣ пеш мемонем меблем мерем аз рақами 15 дар рақами 6 ошава 5 ба 23 аумегемерем наатон билиме шерканангу зиндаву сарваланду хонанда бошад. Акай Шоруҷон бо 200 Акай Калонтиви 800 Акай Далер 1800 Акай Мансур 100 Акай Мансур 300 Акай Мансурҷон 300 мемонад. Рақами 6 рақами 6 20 рақами 7 21 рақами 1 20 рақами 2 шерканангу 12 рақами 3 21 рақами 4 11 рақами 5 хокну 12 ия мегирем акой варадром марҳама ай рақами 4 мерем 6 пас тамом 6 пас варада 6 пас 2 4 5 1 2 1 2 4 5 Акай Далер намедура ишка шерканангу ишка намедура Акай Далер 2 Акай Далер 2 300 рубли вара Акай Калонтиви 1.5 Акай Калонтиви 1.5 6 4 ишка намегирам 6 4 ишка нагира 1200 Акай Мансур рақами 4 рақами 6 ишка нагирифт дигар нагирифт Акай Мансур тозиям ҷаян ҳисоб китоб мену ба мекафонум Акай Калонтиви шерканан 200 рубли дигар мемонад. Ду рақамро Акай Далерҷон 1500 рубли дигар мемонад. Акай Мансур мешем Акай Далер 1500 рубли мемонад. рақами 6 холия рақами 4 мерам кадом мезана 1500 рубли ошо гул баромад аз замин алейкум ва салом Акай Путкарор рақами 6 айхиду ракета 1800 рубл ошова задагира Акай Путкарор ракета Акай Путкарор рақами 6 айхиду ҳама рақамо пул шерканангу 1800 рубл ошова гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъиятҳо вазмин
باز درآمد در زمین 300 روبل اکا راکت هست. همتون ده خطی که هر شد میرم 1800 روبل ویگیشه شیرپناه خطی دو بره و فیلم کار خطی هم اکای دلار بره اگون کاز اگون سمی ده خطی که هر شدی میرفتا اون میگه میره من نارتون بینم شیرپناه زینده و سربالند و خانواباد و پیروز باشه رقم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 همتون دا بود بوری اکتر اجداد میکنه میکفونیم با اکتر اجداد میکنه میکفونیم او رقم 7 خولیا 4 2 اوق رقم 7 خولیا اکا باید فرا رقم 7 یکی بگید رقم 7 هم میتونم شیر پرانگو من همان میکنیم 2 4 اوق شما در کوی ما 2 4 اوق 800 روبلی 2 4 اوق 800 روبلی او میگه میریم شیر پرانگو اکوی ما نه اکا پارتو با میکفونم اکا کفون با می پارتو اکا پارتو با میکفونم اکا نه پارتو روش نمیکنم اکا می پارتو یا نه اکا اکا رقم 6 کی میگیره اینا میخه رقم 6 اینا میخه کی میگیره اکا نه رقم 6 کی میگیره اینا میخه 300 روبلا ورادا رقم 6 اکا عبدالله 07 میگیری 300 روبلا ورا اکا عبدالله 07 رقم 6 میگیری اکا عبدالله 07 300 روبلا ورا رقم 6 کی میگیره اکای با امروز پارتو میکفونم اکای با امروز سون تا پارتو اکای با امروز جون 300 روبل اکای با امروز پارتو 300 نه اکای جون اکای شروع جون همی جای اکا شف بیا اکای با امروز 600 رکت اکا 1800 او شود 6 خولیا آخه اکا ما میخزیم اینا ساعت 5 اکا ما میخزیم و حافظ میشین اکا آخه اکا اکای با امروز خودت او شود اکای با امروز اومدی اکای با امروز اومدی اکای شروع 200 هستن اومد 200 مینوس یکا اکای با امروز اومدی اکای با امروز اومدی اکا 1800 روبل کدوم میزنه او شوا رقم 4 10 رقم 5 10 رقم 6 اکای با امروز 22 رقم 7 20 رقم 1 21 رقم 2 اکای شروع اکای کی محمد 22 اکای دله رقم 3 21 اکا با وارشیده 900 روبلی وارا 900 روبلی وارا اینا اکای ما 900 روبلی هسته اگم اکای برادرو 900 روبلی 900 روبلی وارا هسته اکای ما 900 روبلی نباشه در هر اکا میکشم اکای با امرو دو اکای کی دا 900 روبلی اکای ما
Soyboy raqamo 900 рубли нест ягон ака набоша мерим дар ҳар даqiqa мекашем 900 рубли рақами рақами 6 нишон дода 7 мерим ай 6 нишон дода 7 тамом ака тамом ака гам нест псих 900 рубли ай 7 мекашем шерпанак 7 1 2 3 7 1 3 4 5 7 1 3 4 5 900 рубли аст ягон ака акай шорух пас кинум ака рақамота акай шорух пас кинум акай шорух шерпаланго набоша ҳама ҳар даqiqa дар мекашем рақами 6 нишон дод рақами 6 якум нишон дод ай 7 мерим акай далера акай кида мекашем 1800 рубли кадо мезана ош шавад ака бо вараши 900 рубли вараи 900 рублаш дега ака ҷони ма 900 рублат ҳамедро акай калонтиви надро да байни ҳар даqiqa мекашем гул баромад аз замин аҷаб гули нозанин 900 рубла бара ки медрояд ҳичка надромад соҳибои рақамо тамом мерим тамом мерим шерпаланго мерим аву меге мерим наатон бинум зиндаву сарбаланд бошед гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъиятҳо варзид боз даромад бар замин аву меге мерем наатон бинум ҷои холӣ шид ака рақами 7 баъди бара холӣ аст рақами 7 2 6 2 6 2 6 шерпаланго мекашем қадом мезанам 1800 рубли дошу чава 6 2 22 6 20 ош шава акай ки 1800 рубл ошу чава акай далерҷон ошу чава 1800 рубл мерем шерпаланго тамом ака парто мегирим та рақами 7 рақами 7 мегирим та акай 07 шумаде ако шумаде шерпаланго акай далер ошу чава 1800 рубл ошу чава шерпаланго гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъиятҳо варзид боз даромад дар замин аву меге мерем наатон бинум акай ки пафторӣ акай мансур пафторӣ акай мансур пафторӣ ако як лаҳза местем рақам метемонда рақами 2 акай далер 1500 дошти акаҷон 3200 мемонад 3200 мемонад акай калонтиви оо меше оо рақамо давози калонтиви 1 5 36 3 4 7 ки мегирад 4 7 ки мегирад ака абдулло 4 7 мегирӣ акай псих 4 7 акай псих ракета кирд акай псих ракета кирд акай псих ракета кирд акай псих ракета кирд акай шорух 3 ака ракета мекини минус 200 акай далер рақами 2 ака 3200 дори карта давозӣ акай кия бо акай калонтиви акай калонтиви 1 5 ихта акаҷон оо шидагем карто давозӣ акай псих
حاجی نامده اکای کی بیو راکت اکای منصور اکای منصور راکتا رقم 4 اکای سومی اگم تو نامده سومو تو نامده کوی ما سومو تو نامده همه اکای پسیخ یا اکای اکای عبدالله خود دا رقم 7 رقم 7 شیرپلنگ نه ما اکای پسیخ چانسم روی کدی اکای پسیخ چانسم روی کدی اکای کی روی که اکای منصور روی که سونتا اکای منصور جوی او جوی اکای شاروخ جون 200 روبل دیگر مون اکای منصور 1000 راکت اکادی 900 مون اکای پسیخ Oğlum be o haka. Aka Abdullo. Sumiti ne olmadı agani aka. Aka banomi kik. Banomi FBS kika da gel. FBS. FBS kika da gel şey falan. Banomi FBS. Şey falan bu banomi FBS kiloy kada gel. Buga. Koyma banomi FBS. Ma. Akada aka psika aka Abdullo sumun ne olmadı gel. Rakami hafa aka psi. Hafa aka psi hafa aka şey falan. Aka Abdullo sumut biyoya rakamın metni. Ne olmadı aka can ma? Ne olmadı hacı? Ne olmadı? Aka can ima ne olmadı? Sumi raketa kadar gittidir. Ne serbisti ne sete yak şans yaz. Can Mahmudov jovidon. Ne serbisti ne sete yak şans yaz. Can Mahmudov jovidon. Ana hakimele aka psi. Ne 100 روبل میمونه گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها وزبین 22 رقم 3 رقم 4 10 از یکا سومی خود نامده 11 رقم 6 20 7 21 1 21 2 خاک بردی رقم 3 اکا با 23 زد او شوا ای با 22 زد او شوا 3 با 22 او شوا اکا جونی ما اکا شروب جون او شوا اکا خود تصومت نامده اکا کی اکا عبدالله جون سومت نامده شیرپلنگ بیاره اگرون رقمت میگیریم موزی نامده اکا تاکش تویش تو کده نمیتونه اکا جونی ما دل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها وزبین باز در اومد در زمین میریم شیرپلنگا رقم 3 زد رقم 4 میریم همه کنده بود دوری همون میریم نه تا بینیم زنده و سربانم و خانمگار باشه همه کنده بود دوری شیرپلنگا میریم اکای عبدالله 800 روبل میمونه اکای منصور 800 روبل میمونه اکای کلانتیوی پفتاری اکای دلیر 3100 میمونه اکای شاروخ جون 600 میمونه اکای کلانتیوی پفتاری اکای کلانتیوی رقم 7 5 یگا کی میگیره اکای ما رقم 5 یگا کی میگیره 5 یگا کی میگیره اکا جونوی ما 5 یا اکای جمع دکاس 1000 روبلی پارستاگه تمام اکا اخی تمام آداگه اکای میروج اکا اوز به اکا عبدالله سومی ختم اومدگه اکا با گفتگی خودت اکا عبدالله 7 یگا میگیری 5 یگا میگیری اکا عبدالله 5 یگا میگیری
Akay Abdullo 5-1. Akay Psix Olbeko هم akay چی میگه akay Abdullo 7-1 همه گیری Abdullo 7-1 همه گیری akay Abdullo او akay رقمی 4 خود akay 7-1 همه 5-1 همه گیری akay 5-1 همه گیری 5-1 یک همه تمت 5-1 da akay Psix دادم 900 روبل دوا akay Psix akay Mansur جون akay Psix 7-5 خده 7-5 خده دکا akay Psix جون 700 روبلت میمونه 700 روبلت میمونه akay جونی ما akay Mansur 800 روبلت میمونه akay Abdullo 900 روبلت میمونه akay Daler جون akay Daler 3100 میمونه akay Daler جون 3100 همتون دا بوری akay Mansur 4 اختا 21 رقمی 4 رقمی 5 10 رقمی 6 11 رقمی 7 شیر کننگو 20 رقمی 1 21 رقمی 10 akay Daler 11 رقمی 3 10 انا akay جونو 20 21 11 همه گیریم ای همه گیریم 300 روبلی مرحمت وارا 300 روبلی وارا شیر کننگو 300 روبلی وارا او میگه میریم شیر کننگو با سوی رقمو 300 روبلی وارا شیده شیر کننگو وارا 300 روبلی وارا شیده رقمی 1 رقمی 4 5-7 akay Psix 5-7 akay Daler رقمی 2 3-6 akay وارا akay کی شروع 3-6 akay Daler 2 akay Daler 2 همتون دا بوری شیر کننگو 4 نشان دو در 5 بریم همتون دا بوری نه تون بینیم 4 نشان دو در 5 بریم دل برآمد از زمین عجب دلی نوزنین دید که وضعیت و از بین باز برآمد در زمین همتون دا بوری پیش شوید نه تون بینیم اکوی من زنده و سربلند و خانواد باشه همتون دا بوری میگه میریم از سوی پیش او میگه میریم نه تون بینیم زنده و سربلند و اکادمی من زنده و سربلند و خانواد باشه دل برآمد از زمین عجب دلی نوزنین دید که وضعیت رو از بین باز در اومد در زمین میریم شیر کننگو 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 میریم akay Psix 100 روبلت میمونه akay Daler 2800 روبلت میمونه akay شروع 600 داری akay جونی ما او میشیم کدام میزنه 1800 او شوا رقمی 5 10 رقمی 6 akay شروع 22 رقمی 7 akay Psix 22 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 10 رقمی 4 11 اکوی ما مرحمت ببارا 900 روبلی رقمی 7 6 900 روبلی بارا 7 6 900 روبلی مرحمت میکنیم اکوی ورادرو 900 روبلی شیر کننگو 900 روبلی دل برآمد از زمین عجب گلی نوزنین 900 روبلی شیر کننگو سپاس وردا سپاس 900 روبلی هست اگماکا akay Daler akay Psix akay Mansur
Akay Abdullo یک پاس وارد 4 پاس تموم اگر نمه هر در خود میکشم 6 نشان دو در هم 6 7 میکشم کدومش میزنه از رو 800 رو شوشه تموم رقم 7 میکشم گل برآمد از زمین عجب گلی نوزمین دید که وضعیت و بین باز در اومد در زمین اکای پسیق پافتور باشی راکت هم میکنید اکای پسیق پافتور باشی راکت هم میکنید اکای پسیق جان پافتور باشی اکای دلیر درا درو وارد اکای دلیر درا درو وارد اکای دلیر دو تمام 2 6 7 2 6 7 2 6 7 گل برآمد از زمین عجب گلی نوزمین دید که وضعیت و از بین باز در اومد در زمین ویگی شب ببینیم 10400 ویگیش کدوی میزنه آشای جانو شما 10400 کدوی میزنه آش چا کدوی میزنه 10400 آشا 7 2 6 7 2 6 7 2 6 بریم شیر کنم میریم اکای دلیر جون 2800 داری اکا جون 1900 میمونه 1900 روبلت میمونه میریم شیر پلنگای رقم 7 بکفونو رقم 7 2400 روبل رقم 7 20 رقم دی اکای دلیر 21 رقم 6 اکای شروع 21 اوشا این اکای ما 1200 روبلیش که برا نمیداره رقم 7 اوشا 1200 روبلیش که برا نداره در هردش میکشم رقم 7 ایش که نمیداره رقم 7 ایش که نمیداره نداره میکشم شیر کنم تمام هر در کود میکشم دخشا نشان دادگه 6 میکشم دخشا نشان دادگه 6 میکشم اکای پسیخ اکای پسیخ جون اگنی 1100 رکت اکر دخشا نشان دادگه 6 شما ده اکای ما 1200 روبلی 1200 روبلی بگیریش 3000 او بگیریش 3000 او کدوم میزنه او شما او میگه میریم این نکن بیدیمه زنده و سرباله موشه 3000 اکا جون نه دو کاستا بگیریش چنده همون 2400 اکا یک از دیگه برو اکا وقتی اسکولا میگیری اکای شروع جون دو کازده همون سوما همه بیس لبا اکا 2400 ویگیرش بود همون خیلی بود اکا ویگیرش بود 2400 یک کسی دیگه میدروی اکا مینوس میکنه اکا 0 آخی اکا 7 دروما رقم 7 دروما اکا بیا میشه اکا بیا سوریا میکن خونوم رقم 6 7 6 7 2 6 7 2 7 2 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 3000 کدوم میزنی او شوا چند شد دیگه 3000 او کدوم میزنی او شوا شرپانگو 3000 کدوم میزنی او شک جون شوا میکفونم اکوی ما میکفونم رقم 6 اکای شروع اکای دقتی کی 1000 روبلی میروا چند شد دقتی کی 1000 روبلی میروا اکای شروع میری خطی دو اکای شروع خطی دو برا 1000 روبلی اکای شروع خطی دو برا
هفتاد اوک ششد اوک اکای دلر خطی کدامش میری اکای دلر خطی کدامش میری دو هفت اوک خطی شش نمیری خطی شش اکای دلر شش خطی نمیری اکای دلر شش خطی نمیری اکای در کفونه تمام رقم شش تا رقم هفت 20 رقم 2 خاک خنک او شوا رقم 7 و 20 زد اکا او شکی جونو شوا اکا پسیخ اوشی شوا 7 زد رقم 1 گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت همه بازبین باز در اومد در زمین دیگه من نکنم نشین چی؟ مقصد تقسیم نکنم که دیگه آدمو در رقم تو احسوس کن O kırmızı bir aracı var. Tam bir yanına ha. yani Hı? diyorsun O korkuyor. yok sahar diyorsun Evet, bırak bunu çok kol kaplayacağım. Filde atacaksın. Valla da zamanımız yok. Poste ya. Vakıda گفت سومونی رفتیم نبود دل برآمد از این پس تمام دو تمام اکای پسیخ بنویس 2900 دست ما داری اکای پسیخ اکای شروع 3 و 6 دارشی 3 و 6 دارشی اول بسه 2900 اکای بنویس ما تو در راکت کنم 2900 بنویس راکت هم نکنم اکای پسیخ 2900 روبل اکای منصور 800 روبل داری اکای عبدالله 900 روبل داری اکای دلر 1900 داری اکای شروع او اکو منوش بسته تمام اکا 2900 100 دیگه دکیمت مو ازمیام اکای پسیخ به اکای دلر من 1000 روبل میتونم خود دکا 1900 روبل داری رفتگی بدی کو اکا 1900 روبل اکای دلر 2900 روبل میمونه آه تمام 1900 روبل اکای پسیخ داره اکای پسیخ 1900 روبل شیرپلنگا میریم دارشی بنویس اکا جان روید میکنم بنویس اکای دلر جان بنویس دستم راکتا اکای دلر دستم شد راکتا میکنم 900 روبل داره شیرپلنگا یا لحظه ها اکای ما یا لحظه همی اکای دلر دستم شد راکتا کدوم تمام اکای لوبوی بند باشه اکا میگذاره تمام اوز جاکدوی نه یا لحظه میشنیم اکا ما یا سمینه را جانباز کنم یا اکا اومده گه دستم اکای کی داره الفا بانک اکا دستمت گذاشت اکای دلر جان دستمت گذاشت اکای بول بی اوز بس اکای ما یکم تاد مینوس یکم چی نداره اوز ما اکای یا لحظه یا جا با جا کنیم خمونا اکای پسیخ 1900 داره 800 900 جامی او با جامی 1900 نمیان نوشت تمام اکا اومده باشه تمام بود چور از تمام اکا اومده باشه توگریا
Ana merem dalşi. Dil baromat az zamin acab dili nozani zid barodaro hama xo'lyay o'z daromad az zamin akay pisi 7-5 raqamoy 7-5 xo'lyay kime girar qo'yma 7-5 kime girar qo'yma 7-5 kime girar 7-5 kime girar sherpalango 7-5 akoy qanjima Akoyma o akay Ivan salom alaykum 5-7 ayxid dakajon 5-7 ayxid daka raketa merema raqami 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 merem sherparango hamatonda burburi akay psix raf 7-5 akay ki girif akay Ivan 7-5 akajon ma raketa mekinaozi ba fikrim disham besi chey akay shoruh Eski püşte can kadar gitsin. akay shoruh jon 100 rubl memuna akay daler 800 rubl memuna akay abdulo 800 rubl memuna akay mansur 700 rubl memuna akay Ivan Ivanovich akay Ivan raketa kna tamom 5 ya lahza akajon ma ya lahza Tamam tamam. şu an ha bezor man Raf o zina اومده akajon oz boyad be aslida dishanbe siti akam dur ya lahza Olha no ben Ivan yapıyor Akay Ivan akay Ivan omad 500 rubl akay Ivan 300 rubl memuna Yok var. Son bir adam agam son bak rakam ya Hok xınık Soruyor. rakam 22 rakam 3 sherpalango Saat 20 rakam 4 11 rakam 5 sherpalango 11 rakam 6 11 rakam 7 Sivya o şava hafta bas Sivya soğuk kan. rakam 7 o şu şava bas Sivya akay mana Minus ben tam odam 2 plusa falan Hı? Kaç zaman plusu tamam. Gerçekten minus. rakam 7 akay Ivan Ivan ne? 300 Bugün sen televizyonda minus yok. akay Ivan sa Ne sağ kartta minus var yine bakacağım diyorum ben. Ona kadar akay şorup şansı var. akay şor 200 dora o omashava O omashava akay daler rakam 2 800 dora 700 memuna akay abdulo 800 dora 700 memuna akay mansur 700 dora 600 memuna akay Ivan 100 dora rakam dora 700 memuna Tamam kartta şunu ki. Yine. Önemli şey. Ola koyalım tam mesela atmış. O hava kasak şu an şey var. Ola bakalım çok tutmuş. Şu an yatan. olmuyor ya Çok iyisin lan. Bir tuzak çıkartıyor buraya bir tane. Kayamsa çok önemli bir kalıyor da kuşum. Şu anda o hava kasak şöyle şey falan go hava da burdoyu hava da peşleri ya gitar koymasam merem darışı bu ne da iyi tato kaç çapaya çıkartıysa duruyor ya gitar bu giş çıktı tabii ki arkadaşlarım ya gitar sabır bekleyen saat geçiyor ha telefon kuruyor bak telefon hayır tabii zaten ama tarçın ay bak dur hafta sonu ya günü şöyle
کاسا خولیه ماوای گل بکشه بریم اکادونی من اکادمی هم زدم اکادمی هم بریم هم اکاسا شون اکادونی من زنده و سربالا میشه زنده و شکل و هم اکاسا شون شپانگو و هم در بود بوری میگیم هم در پیشوی زنده و سربالا میشه دیگه اکو هم اکاسا سوزن خوبه تنجه کور برو زندگی و هم خوبه اکای بان خوبه اکای دلی اکای پسی اکای بوکه دیگه اکای پسی توش رو کردی من نسلش میکنم شب میشناسی از نت ولکان آه انا مدورات اکای بانم سیوش میگم افکرم اکای کیا بوزی کار ساخور مولو قطیو کی دفعه اکای دلی اکای میخواد چند تا اکای می دوبین در خود رو بفهم با گلش نیم هم اکای دلی جو ایدو گلی پولی دفعه میگه شیدا هم اکاسا شما دی رفتی در شکل درما رقم یک بسیار رقم دو 11 رقم سه اکای شروع کی میشه اکاسا شیدا 20 رقم 4 10 رقم 5 20 رقم 6 20 رقم 7 21 ایپارید ولاش نه 300 روی 7 یک برای کشه پارانگو اکو برادرو مرحمه 7 یک برای بخشه که یا و رقم تا که داره جون زود گل کشه نه میرم اکادونی اکا داره درو وارد 3 و 6 پاس داورا 3 و 6 پاس که 5 4 سویبو یکمو اکا منصور اکا ایوانجون کو اکا منصور چه درو وارد اکا منصور جون 300 رو اونا اکا دلجو شپا 400 رو اونا شیرنا میرم خاموشو 3 6 5 اکا ایوانجون 5 نمیداره شیرنا 3 6 5 ادامو بره ای میدون یکم کسی سر رقم گیرو دوباره 300 روبلا 3 6 5 خوله بریم اکادونی ما 3 6 5 دوباره 300 روبلا خوله اکادونو میدونیم هم اکاسا شیپارانگو زنده باشیم 5 پاس این کورسوزو بیکا بریم اکادونی ما 3 6 5 شیرنا 3 6 5 هم اکاسا شما شیپارانگو زنده و سربلند شما باشه نباشه همه دوی دو اکادونی اکاد منصور اکاد داره 3 و 6 5 خوری باشم بریم در شکل ما هم دا بود بریم هم دا پیش روی خوبونه بریم یک نشان دو 3 خوله 4 5 6 خوله 7 یک برای کرد پراوی نه بریم در شکل 1 2 3 4 5 6 7 8 9 انا اکا کجانو ما که باشه اکا دلجان خسته شیپارانجو گفتم کی انا 400 مون اکای منصور جان خسته 300 مون شده کس بده 1000 مون اوش شاشه پارانگو هم دا بود بریم پیش روی رفتیم رقمی 2 رقمی 2 21 رقمی 4 11 رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 21 گرفتش اوشا اکای دلنه میگه من داشت رقمی 3 او میگه داشت ای بخجان بیام جل و چوشا میریم 2 رقمی 3 رفتیم هم کسا شما در اکادمی ما زنده و سربلند و خانوابو بشین آن اکی میریم در اکای شروع وقتی رکت اکادمی شیرنا اکای شروع جون تمام 3 و 6 درش باشم میریم درشی او میگه که پلانگو گل دا او کاکده که ها اکای شروع شانس پارت اکادمی ما 2 رقمی 3 رفتیم هم کسا شما در اکادمی آباد بشین شیرنا بخود دست برای دیگه 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 تمام اکادمی اکای شروع جون گفت حالت انا اکای ایوانجون 500 مونا اکای منصور جون 200 مونا اکای عبدالله جون انا 700 و 600 مونا اکای دلی جون 400 و 1300 مونا اکای شروع جون 800 روبل گل ماست رقم انا اکای عبدالله رقمی چند باشه اکای عبدالله جون خود رقمی چند شیرنا یکی مفکرم 4 رقم اکای منصور 5 رقم اکای 7 5 بریم دالشی رقمی 3 22 رقمی 4 20 رقم 5 اگه من تا اکادون 20 اکادون رقمی 7 6 22 رقمی 7 شوی پلانگو 21 رقمی 1 اکادون ما 20 رقمی 2 باشه شروع اینا بو باشه 11
22 با 22 با وارش شیرپلنگو 300 روبلی اکو ما وارا میدونیم 300 روبلی رقم 34 من که 36 توز وارا کن 300 میدونیم اکو مرحمت میکنه شیرینا رفتیم اکا دلیل درا درو اکا دلیل جو درا درو شیرپلنگو حاضر اود نمونه شیرینا میریم 1 7 5 4 سوی boş 1 7 5 4 سوی boş وارا 300 روبلی کو اکا ایوان اکا عبدالله انا اکا شروخ одамои беруни майдон метавонед ки будуред рақамогаранд дуроям акои пасбудагиро пас менависем шерпаланго акаҷоно пас менависем шеродар пасбудагиро пас менависем акаҷоно як барадур омад акаи абдулло шерпалан хита 300 рубли акаи мансур худ 200 дори шер нари тоҷик хушон акаҷон кози 5 соҳи бишнагар гап нест акаи иван 7 дурвардай акаи иванҷон 500 дошти 200 мемонад акаи шери тоҷик рақами 5 ахир 300 мепартоем 4 холимон акаи шери тоҷик шер нари тоҷик шерпалан ахир мепартоем 300 4 холимон рақами 4 холимон марҳамат акаҷони ман 5 акаҷон ракета мекунем мерем ҳама каса хушомаде шерпаланго шери нари тоҷик шерпалан 300 ракета мекунем ҳама аки шерпаланго рақами 4 давараи 300 рубли мегира шерина марҳамат ако рақами 4 давараи 300 рубли хула акаи мансур агар партои мешам мақсад проблем нест гап нест рақами 4 акаи мансур медурем акаи мансурҷон минуси кар меша шерпаланҷон чӣ гап акаи писи хич акаҷон худ 1900 рубли картота пас кардам шена мерем 4 5 6 7 1 2 3 бараш дагар акаҷон ҳама пул шуд ко акаи шер нари тоҷик ракета ки шерпаланҷон акаи мансурҷон 100 мепартоӣ акаи далелҷон 1000 мон акаи абдуллоҷон 300 мон акаи мансурҷон 100 мепартоӣ акаи иван 200 мон акаи шер нари тоҷик 300 ракета вере шери нари тоҷик ҷо шуда акаҷони ма диққати парасади ягон касаса шерида шери нари тоҷик пул омада оғо шудем диққати 500 рубли ягон кас боша марҳамат хушома дар коз месам рақамо холӣ мешаванд меҷангем бехаҷоям наомади бачаҳочон диққати 800 бидай тоиз диққати 800 ягон касаса акаҷони ма набоша картара мекафонем мерем шерпаланго 1800 кас мезан ош шавад ҷавоб нест акаи далеҷон картара мекафонум акаи шери нари тоҷик омад акаҷон шери нари тоҷик омад ака як ду ке мега акаи далеҷон як ду 800 океа шерна як ду ке шуд як ду ҷо ке шуд мерем далши 5 хати ки мерава 800 рубли набоша мекафонум хай ака у далил кас ҳаб шуд рафте рақами 4 ихо да скочи маляни ку тамаш кофа неметон сайзали махлук динамаз бюзедум даст рақами 5 не динам карта маш будам 11 рақами 6 21 рақами 7 10 рақами 1 22 рақами 2 20 рақами 3 12 рақами 1 ва 22 ошара ки 800 рубли океш даги буд мерем дарши болиши меша ҳама да бурд борива ҳама да пешнави хоҳонем ау мега шерпаланго 1800 шад акаи мансур пахтор акаи мансур як зал берем рақами 2 акао ҳама каса шӯр шерпаланго зиндаву сарбаланду хонаобод шен мерем дарши ҳама да бурд борива ҳама да пешнави акаи мансур рақами 4 пахтор акаи мансур рақами 4 мерем дарши рақами 2 گوری بدای 2 4 5 6 بریم акаи мансур пахтори акаи мансур بریم акаҷонои мо акаи иван оғо мешем акаи мансур ракета мекунад пахтори акаи абдулло шерпалан 300 дошти ана 1000 од мемона акаҷони не то 1800 бигиш буд 8000 1200 акаи абдуллоҷон акаи далеҷон 1000 дошти 1800 меша 1700 мемона акаи шодуҷон 600 мемона додум така далеҷон ана ки мерам ако рақами 4 холия ки мега шерина акаҷон рақами 4 мон холия ако рақамги ягон касаса 9 нафар ако 10 нафар рақами 4 шери нари тоҷик 4 ахир ракета мекунем
شهر نری تاجیک چور اخیده میریم اکادون اکون چور اکی بروخ شما اکی پسیجوز مثل فولیشان بازی میکنیم شهر نری تاجیک رکت هم میکنیم رقمی چور اخیده او زاکو رقمو بو خولی میشن اکی بروجون اکی پسیجوز مثل خولی میشه اکی شهر نه تو رکت کردن میشه 50 زدی پلوس زدی مینوس رقمی 2 11 رقمی 3 شهر نه 10 رقمی 4 شهر پرانگو 20 رقمی 5 اکی بروخ شما اخیون 22 رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 شروع 20 اکو رقمی 5 شو اکی با ورز رقمی 6 اکی شی ناری تونیک رقم چند کلام میگه او میگم اکو ها ما کسا شو شه پرانگو زنده و سربلند اونو بشه همه در دور غریب همه در پیشروی شماره او میگه شه پرانگو گلیت رضا همون واسنا خوش میگه برزا زنده و سربلند اونو بشه همه کسا شو کنه او میگه شه پرانگو گلاد او تا کدی کفون سال کدی میره همه کسا شو اکی شه ناری توجیک جوشی شه ناری توجیک شهری ناری توجیک اکی دالشی اکی شروع شهرپانا اختای اونا 400 روبل دیگر اکی داله شهرپانا میمونتا 1600 روبل دیگر اکی عبدالله 1100 روبل دیگر اکی شهر ناری توجیک جوشی خان اکی ایوان شهرپانا 400 روبل دیگر رقمی 4 اکی که جوش نباشید اکی پسیخ میتون میرم اکی پسیخ میرسه داو چه بود با اکی برودا میتونیم رقمی 4 شهر ناری توجیک 300 پارتا میریم اکا 200 دیگر میمونه میریم دارش اکا رقمی 6 10 رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 12 رقمی 4 شهر ناری توجیک 10 رقمی 5 11 اکا بو رقمی 7 اوشا رقمی 1 میریم دارش همه در بور غریب همه در پیشروی خواهانیم او میگه شیطانه و هفت اوشا رقمی 1 شما اکا ها کسا شده زنده و سربلند باشید میرید کدام گل میگه پیشکی گل میرسید شما ها اکا درجه شده تو فقط سوخت فقط گل باشه 3 6 هزار چون اکا ما ناو 6 3 خود بودم میبینید چی میشه 3 و 6 فقط بزنید شما اکا از یک نکنین اینا گفتم شما اکا چیکار میکنن شده ما گفتم شما اکا ایوانجون 800 روبل اکا شهر 100 روبل اکا عبدالله 1000 روبل اکا دلیجان 1500 شیدن اکا شروجون 200 شیدن میره درجگاه ما گفتم شما اکا جون رقم 1 21 رقم 2 اکا جون ما 20 رقم 3 شیدن 21 رقم 4 شیر پرانگو 10 رقم 5 اکا جون ما 22 رقم 6 شیر پرانگو 11 رقم 7 شیدن خاطی کنه رقم 5 او شبو رقم 6 میریم او میگه شه پرانگو برو پیش نگاه اکا با 22 گیری میریم دالشی بولشی میرشی اکای پسیخ اکای برو هم گیم اکای پسیخ پانس برات هاگو جا میزنه چون اکای شروجو ما نشون خواهد جون خواهد بذاری تو دست موسا بگوشا میریم دالشی دیر بعد اکای شروجو شیر و شیده 5000 رقم 6 هفت میشه حالا ما اکای دام 1500 میشه 50 از بود 200 دیگه داره چهار خود من داخل کشه کنه جونا ممکن دا خوبی پیشنا به داش کیک بوشا او اکا الکس آجون دابا کیا کجون بخام پلا مو ادشام استیما ادشام استیما هم بچه‌ای که میگن نمیاد دسکو عبدالله رقم 7 قط بازی رقم چند قط بازی رو عبدالله رقم 5 اکا ایوان نمیگم عبدالله اینا 1000 روبل پارستگه رقم 1 هیکو رقم 5 بود رقم 1 بود عبدالله این رقم بزرگی نه ها این عبدو آوانم یا این یک از ما گاز اکا ختم گاز بالا با الو میریم همه بور بورو همه در پیشروی شه پرانگو همه کسا شما دید 200 روبل پارستگی جواب داد چند سو پارستگی چند سو پارستگی شاف یک دو سه چهار پنج 200 سمو 200 سمو همه در گیم
Sağ somon olmadı ya. Kubudu xalish avdalini tabiyan. Akay şoruq şerpalan xtar ona o da ki akay dari 1500 duşan 1400 ona. Akay Abdullah şerpalanjon 900 rubl diga dona. Akay şer ne tocik o dona. Akay Ivan 800 duşan kajurma 1200 dona. Ya bu rakam dışan bestizanza bu gam xalish son daroy kayn son agzashaga shom bu va tra vazra da kana kajurma. Rakami 6 da. Rakami 7 bu 24. Так, рақам 1 10, рақами 2 10, рақами 3 11, рақами 4 22 яки 1000 зурам хизор кагар, рақами 5 20. Бара дуром ҳама шетарам. Ҳамин рақам 1 ҳама кабду дохиям. 1 ҳама кабду бу. Тамом ага як. Мери ва кадима бара медрем 300. Тамом ака Абдуҷон тугрия. 200 рубл. О ака. Охра акаҷони ман нав шумо дигари хуфизум. Та ака та 200 пага 200 рубл акаҷони ман. Агар акаҷон хали сумо мадаган та душам 20 занзам майла ка бугу ки махсам дам хали сумо перевод кардем номурда бугу ҳами қасум пул гузаштагар сабҷо агар шумо дагон хатоги када боша бо меге вазрат мекава агон чини дамо мадагин эс акаҷон. Вай вазрат мекан то акаҷон проблем нест да пул. Хоб ака. Бими бахуб. Ака Абду 1, ака Иван 5, акаи Галер 2, 36 ака мегира 36. Ака Иванҷон шерпалан 100 Vere dalşi. Tamam. Akay Ivan 900 ona, Akay Abdujon şerpalanjon 600 ona, Akay Dalijon rakami 2 1100 ona 36. Akay Bros 3 giritay 36 pas. 3 giritay 6 ana 6 dakika pişik metin. Vere. Ay halsın. Akay pişik 6 ayxıdı 5 ayxıdı Akay Bros yana tagar. Akay Brojon Akay tamekin şerinar 300 рубл акай писих шуд дахил метавонед. Акай муҷоҳидон салом алайкум хушомад ака. Бихас худ ҷоҷон тагарду. Акай муҷоҳидон хушомад ака ҷон мас. Шедан хобисур ака саломатио сол. Акай писикон 6 ахтар шерпанҷон дамара. Акай бурҷон 3 ахтар. Ама чӣ шуд бира? Акай калонпир мегар ахамома чӣ шуд? Акай калонпир мегар ахамома чӣ шуд? Акаҷон хта пас кардам акаҷон. Ана ки мерем акай писикҷон худуд 1900 доштӣ 1600 она шернад. Акай писикҷон 6 ахтар. Акай бурҷон 3 ахтар аки тамекни ака. Худо башкар акай муҷоҷон алҳамдулилла шена. Хушомад ака ҳама касан хушомадем. Зинда ва сарбаланд бошем мерем далши. Анҷа чӣ тамом. Як тоша сахт вард накошад кашфат. Акай бурҷон акай тамекни шена шашнати. 6 до кия мега акай суроб хушомад акай суроб. Акай бурҷон пули худуд 500 пам чанд мери. 26 акай суроб алейк салом. Омад акай бурҷон 200 шенар. Акай суроҷон холӣ беша боз мекунем. 36 окей шуд мекахонем 1800 загира ош шава. Рафтем далш шерина. Рақам 1. Рақами 1 шерпаланго. 20 рақами 2. Рақами 2 шерина. 12. Рақами 3. О, чара ҳаст акаҷон рақами 3 ягон додам аст. 21. Рақами 4. 21. Рақами 5 ҳоз холӣ беша акаҷон боз мекунем. 5 20. Рақами 6. Рақами 6 шерина. Хоки хунук 20. Рақами 7. Хоки хунук 11. Ана акаҷонима чӣ шуд? 21 21. 20 парид, 20 парид, 11 парид, 20 парид, 12 парид. Варадрон 900 рубли. 3 و 4 варакат 900. Акай буро қата акай ана 4 ки буд ҳама хали калоч варакат. 4 акай шер нар тоҷи қати. Вара 900 рубли шерона. Вара мекдурем 900 рубли. Як пас да вара хоб акаҷон мерем.
برای 900 سویبو رقمو پاس بگو پاس میکنی 900 تقسیم کنی برای ای چند میری اکای پسیخ جون شیپان رقمی 4 اکای سروجوز میبینی شینا چانس پارسی بگو اکا جونی ما اکای دلیر درو واردای 2 درو ماشر پالانگو 5 درو ماشر پالانگو میریم اکای دلیر جون شیپان خطا 200 روبل دیونا شیرنار اکای ایوان شیپان او دیونا شیرنار میریم تمام اکای پسیخ 5 سویب بگیرید اکای پسیخ 5 سویب بگیرید شاش یک هفت خوله مرحمت اکای پسیخ جون شاش یک هفت دواره 900 بگو داره مرحمت کجون ما اکای پسیخ یک گیرتر اکای پسیخ جون 1600 دوشی 700 روبل دیگر ماشینا رقم یک ایخده میرین دالشی اکو هفت شش که میگه دواره 900 روبلا odamlar belə aymaydın hiç kavadron ise hafta şaş davare 900 rubla میره مکدونو هفت شش مدونه ویگش 5400 میکنه همه دوره ویگ 5400 میشه شیرنا هفت شش مکدونو مرحمت میکنه شیرنا تو یکم کن پاپ درو باشه مرحمت پاپ درو شیرنا میریم هفت شش پاپ دروریم هفت بگی اکیل هونجو هفت درو وارد رقم 6 میکنیم تمام اکیل هونجو هفت اختار شیرنا وارد 900 ربل اکیل هونجو هفت اختار شیرپاندو میره دال شش که میگه شیرنا رقمی شش شیرنا همه کسا شما داشته کمانگو زنده و سربلند و خانوابا باشین میرین دالشی بولشی میشی او میگه میرین همه دا بوری گابنز انا که میرین 4 5 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 1 2 3 1 2 3 سه رقم فولی میریم اکجونی ما مصلحت کنم پادونین میریم دالشی شیرنا مصلحت میپذیریم میریم دالشی اوشلاتی او میگه شیپالانگو گلاد او تا کدوم کفونا سال کدوم میگه میریم ویگ 4500 کدال جون اکه دال جون ما ویگ 4500 تا اکه شروع سه 5 داش میشه لکه کدام میگه شیرنا اکه دال جون خطر 200 اکه واجو او اکه پسیخ جون 700 انا اکه ایوان انا اکه الهونجو پر 4500 ویگ شیرنا میرین دقت یکنیم هزار کی میره 4 3 اسمی اوکی میگم 4 3 اسمی اوکی شدای اوکی اکا یکنیم هزار رقم دقت کی میره اکا در لجوم تو رقم کس خاطر کس لبارو ما هیچ جونا بکافون شدم تو واپس پروژه کردیم میرین رقم دقت یکنیم هزار کی میره باشه اکا بره لوخی دقت یکنیم هزاری یک دو کی گفت اکا دلی اکا دلی یک دو کی گفت اکا پسیخ حسابشون دل نمیکنیم کو اکا دلی ویبرات سه و دقت میره یک دقتی دو یک اوکی شدای دو یک اوکی شدای خیر میره میکافه من که ویگریش 4500 روبل ای اکا الهام خوش تو خمیرا پاسنی اکا میره دالشی یک 4500 سه چه است اوکی تمام میکافه می رفتیم رقمی 4 21 او اکا همینجا شما اکا جون الک سلام شدین رقم 5 20 رقمی 6 تو 6 خوره 7 20 رقمی 1 12 رقمی 2 21 رقمی 3 20 21 بو آش شیپالانگو استالی کارتو دراکو سرخه 2200 روبلی برای 2200 روبلی میریم کوی برای درو که دواره 2200 روبلا دواره 2200 روبلا کیا شیرینار مرحمت اینا 2200 روبلی میدونیم کس میدونیم مرحمت 2200 اکیس همه جان چهال داره اکا جان همه سوز تینش خوب سویبای رقمو سه پاس تقسیم کنم تمام اکیس شیرینار بکو پاس کنم چوان اکا پاس کنم تقسیم تو میکنم میرین سه پاس کرد یک هفت پای موند اکیس دلیل میگه کارتای کاش کاش شردش دار
акаи псих пас кард. Акаи Илҳомҷон пас мекунем. Акаи ана бо кия деҷа олаба акаҷони ма 200 акаҷон 300 о ака 7 зина чӣ дуромад амихай акаи Илҳомҷон 7 зина чӣ дуромад тамом ака тубҷа хоб акаҷон хоб 7 дуромад сера акаи Иван гуфта биги 3 дуромад мерем охир беса одамо дурбаса ма чӣ хеб медуромтон акаи Иванҷон 2200 мепартоем 2200 мепартоем акаи Илҳомҷон 3100 мешакаҷон мепартоем 165 6 киш холӣ буд 1 5 холӣ монд ана ки виги шума мегӯ шерпаланго виги шума мегӯ шерӯи нар медунем ҳеҷ кана боша карта дар байни ами акҳо мекашем хай каси зад оша вигирш буд 4500 плюс 2200 7800 рубл мерем 7800 рубл 4 нишон дод айрақами 7 карта мекашем 165 холия мерем бо ма бурдум исфот мекунем 7800 мактуб мерем шерпаланго обод бошем акҳо ҳама каса хушона шерпаланго зиндаву сарбаланду хонобод бошем бирен ягонсуи шерпаланго ягонсуи бирен ядигари тоқати бирен ҳами страховка ҳеҷ чизи хубай шерина страховка чизи хубай бирен акаҷонима ҳола акаи Илҳомҷон мебинем шерпаланҷон вигиш вақтон 7800 мешакаиҳом гап морагири қатягон страховка ва айрақами 7 хизм мекашем шерина ҳола акаи Иванҷон мебинем шерпаланго пулотон мами роҳӣ карда бошем ара бес пара мебинем то 7 як холаи 2 3 4 7 1 2 3 7 хоп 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 1 2 3 4 5 6 7 8 9 мерем далиши акаи Илҳомҷон пули худам нагам пули акаи Иван аҷдад мекунем тамом ана ки мо мая бурдигам ви 4500 будем 4500 2200 дуромадем 200 7800 мерем ман ҳамиҷам акаи далелҷон ҳозир ман ҳеҷ ҷо намерам акаҷон ту вапшени ту ба ҳазор ака рақамо қати бирам ман хита аҷдад мекунам акаҷони ма ана акаҷони ма 2200 омад акаи Иванҷон пуло домад бирен охи 24 окей 24 окей чансими шуда гай 24 чансими шуда гай охи 1500 24 1500 раф акаи Илҳомҷон қатиш кана мерай акаи Иван қатиш кана мерай шерина акаи Илҳомҷон ҳоли акаи далеҷон дига бача боруш жал кунем акаҷони ма даракам сафта як минут таксабр кунем акаи Илҳомҷон намерай қатиш ка хай хид қати акаи Иван бирох и ака қати рафт акаи Илҳом 7800 2000 ам бирай хида вигиш охи ё қати ду кас 1500 бирага 7 қати 7 қати 2 акаи Иван не гуфта акаи Илҳом гуфта 7 қати 2500 ки мерава ҳеҷ канез акаи рақами 4 ми хид бирай мешавад хид ай рақами шиштаги акаҷони ма инми 4 бирава мешавад лекин акаи шер нол тоҷик 2500 мери хид ай нол хестаги агар бирави бира наравиам нара ихтиёр даст хитай 7 4 окей 2500 шудай мерем акҳо ҳама да бурд бори ҳама да пешравӣ 7800 рақами 7 11 2 20 акаи Иван рақами 3 22 4 хоки хунур рақами 3 худаш то қабул оша шава кам мегем 7800 акаи Иван оша шава мерем далиши бозият давом медиҳем ҳама да бурд бори ва ҳама да пешравӣ хоҳонем ау мегем мерем шерпаланго зинда боша акаи Илҳомҷон насиб данад дайда сера гуфтему қатит нараф акаҷони ма тамом акаи Илҳомҷон шеда тубия дар касафа ана ки мерем бози пасо акаи Шорух вакета мекунем шеда акаи Шорух вакета мекунем акаи бирох худ даст ма 200 дори акаи Сурох шерпаланг худ даст ма ана 500 рубл дори мерем далиши сеза рақами 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 акаи Иван 7 5 ахтан мерем далиши
акай шорух 3-6 ракета мекунем 4 пас акай бро акай псих рақами 4 мегири навбати хитай акай псих 4 мегири акай шорух ракета акай далеҷон 100 рубл акай абдулло 500 рубл шернаи тоҷик хуш омадӣ псих 4 акиди рафтем псих рақами 4 дадаст ман 700 дошти шерпалам 600 рубл дигар шерна мерем далши акай иван обудем 4800 7600 дона мерем далши акай суровҷон оз холиша баоша мекунем Oğlum rakami 3-6 bakın kolum eşar. Tamam arkadaşlar hocam şeyden sat fazla kadın tabi bir şey fikir bakışır mı parti xoba kadın Nereye? Akay şorukjon ki coşu akay şoruk. Ne boşa kartoyu 3-6 pas mekenim. 3-6 akay şoruk. Akay buru hamce akay surum hamce şerina. Bozi sadrula şerpango. Ola akay brojon ba bil plamo akan namadaги boşa. Sead akay buru aknoy sayba akay surum xti şerpan. Ya minut kadın ya minut. Ku akay suru akay şoruk xapra şomadiga sagomsun. Ne? Baad am hazor namadiga. Ve akay buru say xidid. Akay şoruk jon odesay. Akay buru şerpan say xidid. Akay şuru suru şaşabutu da. Akay buru say xidid sadruna. Akay suru raqami şaşabutu da şeydan. Oz akay amir bejon sabr mekene ya mutaka kadınma. Akay amir bekoz o çakati hova tamam. Akay suru raqami şaş xidid 400 rubl gaduna. Hamada burd buri hamada peşavi. Raqami 4. 20 raqami 5 şerida. 21 raqami 6 akay sabr mekene meşa. 20 raqami 7. O akay matojo aleyk salam xushma kadınma 21 raqami 1. 10 raqami 2. 10 raqami 3. 23 akay bro oshava akay matojo sozi xuba kadınma salamati o soz pinjam atom xushon dar akan sakha verin au megem raqami 3 zar merim raqami 4 zinda o sarbaland o xonobod boshin akay ana suro akay bro osha shetara megem 3 zar raqami 4 obod boshin sheparango hama kasa xushon ade men nevisim akay kadın goli 4 5 6 7 misha gol nest raftin dal xushon ade akademi hama kasa xushon ade akay surub sheparan 300 rubl ona akay ivan 7400 ona akay psix 500 ona akay abdullo sheparan 400 akay dalajon o akay bro sheparan 100-800 rubl ona meren dalishi bolish menish raqami 4 raqami 4 11 raqami 5 raqami 5 11 raqami 6 raqami 6 trinka raqami 7 raqami 7 21 raqami 1 gosha kajonema 30 broma raqami 2 12 raqami 3 kajonema Foki xmir. Raqami 6 ba seta moy qapak osh ravgen shmotin ki khido bashka akak matojon alhamdulillah shela 6 ba seta moy qapak zad merin dar raqami hab akay suro osh ravgen akay dalejon raqami 2 pafto shela akay dalejon raqami 2 pafto kajonema 6 zad merin raqami hab hamada bu gorib hamada peshravi shomore au megim akay dalejon raqami 2 pafto shela palan merim hama kasa shon shela Bale, tamam akacağım buradan işte raketa kadar mı gelmek acaba? Zaten plus, zaten kartta minus mesela acaba. Merin dalışıyoruz, dıştan tıkının. Akay sorucun 800 milyon, akay ivancı 7400, 7200 şeyden. Akay psifron 400, akay ablojon şerpalan 300, akay dalajon minus 300, akay brojon 500. Ne ya tamam akay dalajon tıkının. Bu maksana ki bana bu kartlar kapattı gel. Ve mako ham aksak şu like kapaşa tamam balaga. Akay dale 400 partoti şerparan 300 rubl nemuna. Ve akay dale jon 300 rubl digar nemuna. Mere raqami 7. 22 raqami 1. 10 raqami 2. Trinka raqami 3. 20 raqami 4. 11 raqami 5. 11 raqami 6 mushaka jonema. Foki xnur raqami 3 osham ay raqami 2 osham raqami 3 akay dalajon osham shaytaran base abosi qarmi base boboya raqami 2 zat beyne ma raqami 3 osham toge megim gul baramat az zamin ajab gulin dozanim bit vazato azme boldara bazamin zinda o sarbalad konobo shin hama kasa xushona kagerma au megin shaytarango gul baramat az zamin ajab gulin dozanim bit vazato azme
باز آمد و از زمین زنده و سربلند خانوار بشین همه برد بوری 3 4 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 1 2 انا کمی دالش اکه سورو 700 روبل دونم اکه ایوانجون 7000 اکه پسیخ 300 اکه بلوجون 200 اکه دلیجون 800 اکه بروجون 400 میدونم همه برد بوری شد پلنگو رقمی 3 30 رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 12 رقمی 1 22 رقمی 2 کجوری ما خود بو بگن همین شد سی نمر داد قابل سه اوشا رقمی 4 میریم obvod boşin kasmen oşa nazada göre yon boş buradan diğer tirgay boş au dege merin sera oşa akay bakıyorum zinde o şişeler obvod boşa şoma da kan sakka çok gol tamam hep sezon pas sakka hafta pas tamam akay var hat hazırda da var sabene şey pasita akay soruş var gol akay hafta pas gol marhama odamı verin akay Amirbek hamca akay var tamam da var sabene şey falan zıplı merak gol bu ay bla çok gol be şaşam ay do gol kon faqat ma ne goli baxşa kadar akşam خوري شد جوجا او اکه ادیداس 5 اخر رکت هم میکنیم 7 تا کی میگه شیر پلنگو اکه برو انا 100 روبل به اونا اکه دلیر 800 و 700 به اونا اکه عبدالجون 100 روبل به اونا اکه پسیخ 200 روبل به اونا اکه ایوان 7000 روبل بنه زکات شیرنا اکه سوروب 600 روبل به اونا اکه ادیداس رقم 5 شون اخر رکت هم میکنیم اکه امیربگ رقم 7 اخر رکت میکنیم اکه امیربگ رقم 7 رکت هم میکنیم Amirbek اکه رقم 7 رکت اکه انا دادی 5 بور کافم tamam اکه داد 5 بور 10 بور پول رقم 7 100 بور که داد کافم شد tamam اکه اجداد میکنه که جون محمد پلم اکه 7 میگیریم می پارتیم رفتن میگیریم شیرین میریم اکه جون همه برد بوری و همه پیشروی خوبونیم میریم اکه هم میرسیم اکه انا ایوانجو دا واتساپ ندارم پلیخ تاروی کنم 7000 تا شینا اکه ایوان پلیس پول تاروی کنم میریم اکه عدس اکه امیربگ اکه تاروی کنم کی پول پارتو ایت باش اکه امیربگ اوش نیم میریم دالشی اکه عدس اکه تاروی کنم شینا اکه رقم رو میساز رقمو خوری بشم بوزی میکنیم اکه امیربگ پول دوما اوش نیم 100 پافتای میریم اکه عدس جوش اکه عدس میریم اکه میسه رقمو خوری بشم با دمی خوب بوز میکنیم رقمی 4 32 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 شیرینم 21 او شما میگم اکه درشی بولشی میشه رقمی 14 رقمی 5 میریم اکه ادیداس جوشی اکه جون باشه کارتا پاس میکنه شیرینم اکه ادیداس که جوشی اکه جون ما میریم اکه 14 رقمی 5 اکه امیربگ پافتور اکه میریم او میگن شیر پلنگو گلاز او تا کردیم که فون از تا کردیم کو اکه رقمی مرحمه 7 5 پولش اومد ای گلی تمام اکه جون 5 پولش اومد 5 پاس میکنیم اکه پافتور اکه جوش پول اکه پارتو یک سپوتا اکه جون ما و بوجه بازو برمون دشنبه سیتی 7000 گذاشت اکه 7 5 خوله مرحبا 14 رقم 5 میریم odamı verin bana 7 tane خولی یک میریم اکه همه کسا شو شیرپلنگو 6 2 گل میریم اکه جون ما 7 5 اکه پسی 5 اکه اکه جون ما میره تا اکه دلیجون خون مطاب شد نه استگه بوش من بدون که اکه 24 ساعت چشم دا کامنتر 5 6 خولی 7 1 2 میرین دالشی
شاشید گلی باشم میره 7 تخم ما میگیریم میریم دالش کوما 7 تخم ما میگیریم میریم دالش گنی اکای برو شیرپناجون 900 800 اکای دالجون 600 شیرنا اکای عبدالجون او شیرنا اکای پیسیخ شیرپناجون 200 600 رو رقم دیگه دروردی اکای ادیداس شیرپنا نیست اکای سورو 500 رو دیگه رقم 7 تخم میگیریم میریم رفتیم دالش شیرنا رقم 5 خوکی خنوب 20 رقم 6 10 رقم 7 12 رقم 1 شیرنا 21 رقم 2 20 رقم 3 21 رقم 4 خوکی خنوب 21 برادرو مرحمه شیرپلنگو 300 روبلی یک سه مرکه مرحمه کجونو برام 300 رقم 2 کارتر میکشن کودا برای 300 روبلا کیه کجونی ما کوکتو گانگسته کتو لگندا اکای دله درا درو وارد اکای دله جون درا درو وارد اکجونی ما 300 روبلی دیگه دونا اکای سوروب شش درو وارد اکای سوروب جون 200 روبلی دیگه دونا کا حالا کمی رقمی 4 و 5 اکای پیسیخ 4 و 5 درو وارد اکامونا او اوش میمونا 680 رقمی 7 تیمک فولیمون رقمی 7 تاگون کس بگیرم مرحمت اکجونی ما رقمی 7 تاگون کس بگیرم میرین دالشی یا نکه رقمی 2 اکای برو 7 تاگون تمام اکجون 1800 کس میدن اوش کوا گلز گلی تریزا میگن تریزا ریزا ریزا اکتا تایمون اوشنا خوش میگوشون برزا زینده و سربلند و پنابو باشین دو کتی 800 روبلی کیا شیرنا اکجونی ما رقمی دو کتی 800 روبلی باشن مرحمت میکنه شیرپلنگو دو کتی 800 روبلی همون کتیش مرحمت کو اکجونی ما دو کتی باشه که برین اکای دلیجون ما کتی کویا برین چی میشه 6 دو اوکی اکای انا دلیجون 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 آیا کیمره دالش اکای بروفتا شیپان 500 رو دیگه رقم هفت درو 2 6 اوکیش دای آیا کیمره 1800 کس میدن اوش جون شاشه نه آیا کرافتن دالش رقمی 2 اکای دالی رقمی 2 20 رقمی 3 اکای برو 22 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 20 و درو مرحمه سالبی هر در رقم رقم ورکا رقمی 3 و 7 با شوت 22 ورکا برای 900 میره کو برای درو که 900 روبلی اینا مرحمه نگم اکای برای درو باشه مرحمه برای 900 به دروی مکو برای 900 روبلا کو کیا کجانو برای 900 6 پاس تمام کن 6 پاس میشه 6 پاس میکنه شینا میریم دالشی میریم آدمای دیگر رو دالش شینا کو کجونی ما سه و 2 6 پاپ کیمه گرفتای نسپرا 6 پاس نسپرا نباشه به تمبرا 2 6 پاپ میگه کیمه گیره اکای پسیخ 4 و 5 پاس کرد یک اکای هیچ کار درآمده است اکای داله خود توخای اکا بدروی مرحمت ندروی اکار جای کدام میتونه باش داکای برو اکا داجو هیچ گاوی سکجو وارن 900 روبلی شینا وارن 900 روبلی 10300 کمی شکل 10400 خانه 10400 اینا اگر ورادروک مک 900 کیمه دروی اکا اداز دواره 900 روبلا بدون اکا اکا ادیداس دواره 900 روبلا بدروی 2 6 پا آخه یا کسی بدون 2 6 بدون دیگه هیچ کنه نیستن یا رقم خوب بدون رقم خوب بدون 3200 زده اوشتون میشه 2 6 پا بدون 3200 دیگه میشه اگر بزنید 1600 روبلی پا میشه اکا دالجون اوکی که دیگه نتونه میشه دیگه هیچ کم بغیر ایشون نمیدونم خیلی اگر 2 6 پا بگیریم 1 6 5 1 5 4 تا 900 یک کاسه شیرپلنگو 1 5 4 تا 900 روبلی اگر بزنید کو اخی 900 گو 700 روبلی بزنید ما برای خودتون لوچ رقمی بگیرید بزنید اوش نوشا کسی زد اخی
Akay Adidas 26 rakam dori Şenar. Akay Adidas 26 rakam dori. Duşa papu yak asıl tokak Adidas. خب تموم اگر اکای دلیر 3600 شینی خمه شاتون اکای دلیر 900 پرتوی اکای دلیر پاب مدرو دوشه شا اکای دلیر پاب مدروی نه یا رقم خطو خمه درو اگر اکای دلیر دوشش پاپوز آرکاس کگه همه اول فکر کنه که محصد اوخی شوخ پاب دوریم 200 توی من 300 توی اکای دلیر نه Значит, hiç kakina dura hiç kana dura. Dami akak hiç javete boş şabra. Men dashi. Akay Adidas ve hiç kana dura. Akay bro şu çarsen de şöyle rakam çomeri. Ne boş çomeri bu da. Ama akay bro ama akay şu bir şov şa. Nereye dashi. Akay brojon pozisyonu kline sen marsama to bozingaro pas nakama karta dragon kasudan metunu. Men dashi. Au mege adamı ama akay rakam hafta bozi plasa kole marhamat kime girer. اکای سورو 4 5 هفته ما بدون اول اکای اجاز رقم یک خولی روز کیا کنه ها روز کیا کدوم رقم خوله رقم خولی 20 تا رفتیم رقم خولی 20 تا 4 5 6 6 گل 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 اکای اجاز داولا هیچ کنار داره دروازه داره میتونیم کنیم اول یا جو اکای پیسی خداش 4 5 پاس کردن انا که میریم اکای سو انا اکای برو اکای برو 3 هفته بازی پراسو اخته تو قصه خوله میگیری اکای برو بنا زکه 3 هفته بازی پراسو 3 خولی اکا 4 5 خوله یک کی اکای عبدالله نشه 1 خوله 4 5 1 7 4 5 7 1 خوله اکای برو 3 خولی باشه هر چی اکای بروجو برای یک کموشو التماس یا رقم میگه رقمو خولم اودام جمع کن اگر بگی بازی میکنیم بود مداکا جونی ما مقصد تو قبای یک رکتا ها تمام این چاکای دست یا بولکا فونو نمیدی کارتا پاس کنه کا سه خول تمام میخی که اکای برای یا بوری التماس میگه مقصد رقم خولمونی اکای بروجو 500 جمع 800 بشه 2300 2200 اونا میرین چیکار شد اکای ابو رقم یک اخته اوشتگی پافتول اکا جونی ما میریم اکای دلی جون اکای دلی رقمی ده اکای 300 داشت 200 دیگه ماشینال میریم دالشی اکای سهروب رقمی 600 روبل دیگه اکا میریم دالشی انا اکای ابو پاف تمام اکای داز گامس شینا شون اکا تمام اکای عبدالله پافتو باشه اکای عبدالله رقمی 1 رکتا 4 5 7 خوله مرحمت میکنم اکا جونم از 4 5 7 خوله میرسم که ما یه سی کشافای میکنم بچه کنم با بوزی از سار میکنیم 4 5 7 دوازی پرستو 4 5 7 خوله اکا جونم ما میدونم اکا رقمگی 4 5 7 مون خولی یای 7 اودم 4 5 7 خوله وقتی دو دیگه وقت 5 ما بیا اکای سورو 5 اخیر آم میشیم 4 7 4 7 میرم اکا جونم رقمی 4 7 هم بگیریم شیر پلانگو رقمی 4 7 اکای عبدالله پارتام هم درک کن خود میگه میرم شا تو بچه‌اش نه 4 7 اکای عبدالله رقم 1 راکت هم میکشینا اکای عبدالله جو رقم 1 راکت هم میکنی 4 7 خوله مرحمت 7 اودان شیر پلانگو نیمته میرسه 4 7 دبوزی 100 روبلا خولی یا دبوزی پراستوی میریم دالشی کو 4 7 که میگه شیر نه مرحمت اکا جون رقم 4 7 میگیم بوزیا دوام میتیم اکای عبدالله رقم 1 پول نمیاد اکا جون ما اکای عبدالله جو رقم 1 پول نیومده شیر پلانجو میریم 4
4 7 شروع مرحمت اکجونو رقمای 4 7 هم داریم میگیریم شیر پلنگو میگیریم میریم اکجونو رقمای 4 نمبر 3 او میگیم اکو مرحمت 4 7 او اکای تایسون 4 7 رکت میکنیم اکای عبدالله رکت گیشو خدونیم اکای تایسون رکت اکای تایسون رقم 4 7 اکجون رکت میکنیم اکای سولجینجون شیرنال بریم نباشه یک اکای بت میره تمام اکای تایسون رکت میکنیم نباشه یک کدامگاس بت میره شیرنال اکا نباشه یک بت میره اکای تایسون رکت میکنیم شیر پنجم میریم دالشیما یک تا دانش نخدم میگیم پلو اکو کی نبیا کدوم یک خموشونو پاس میکنیم میریم اکو راکت کلان میگیم شیر پلنگو میریم دالشی اوز کم اکا پلش نبیا اکای دست اکا جون خود راکت کی شیر اکای دست میتون تا اکای دست اکا کلان میگیم شیر پنجم نباشه دست میتون شیر نه بریم زاچ اکا بلوز اکا دست اکا راکت اکای تایسون رکت اکای عبدالله میسه اکای دست اکای تایسون رکت میکنیم بوده ساک شیر پلنگو او میگیم چی پارتو tamam اکای عبدالله پلش اومده باز به اکای دست پارتو اکای پل پارتا تمام اکای عبدالله 1000 پارتوسی 900 نونه شیرنات اکای تایسون 200 نونه میره اکای تایسون اکای دست اکای تنها کی به پلش اومد میریم باز به دیگه رقم خور میشه رقم 4 تمام اکای بازی پلاسو اکای عبدو 1000 پارتوسی شیرنات تمام رقم 4 22 رقم 5 11 رقم 6 11 رقم 7 11 رقم 1 10 رقم 2 20 رقم 3 شیرنا رقم 3 خوکی کنوگ رقم 4 اکای تایسون شا رقم 6 5 پافتورکا 14 رقم 5 میر همادا بور گوری با همادا پیشنهایی رقم 6 5 پافتورکا دیو ما رقم 6 5 بره 14 رقم 5 رقم همادا بور گوری با همادا پیشنهایی خونیم او میگیم پاس اکو مرحمت 6 5 خوری شیر پلنگو 10 آدم 6 5 خوری موندیسه نه یکی وقت بخو بچور آدم خوب 6 5 خوره اکای بودینگر باشم مرحمت شیر پلنگو میریم دلشی بولشی 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 میریم دلشی بولشی میشه کجون ما انا اکای تایسون 600 اکای عبدالله 800 اکای سورو پاس کردن اکای دلیر 100 اکای برو 2100 اکو رقمگی باشه مرحمت 6 5 خوره نباشه خیلی گیرتون رفت میشه رقم 5 رقم 5 21 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 21 رقم 1 یک گوشه کوی ما 10 رقم 2 رقم 2 12 رقم 3 رقم 3 خوکی کنگ رقم 4 رقم 4 بو 22 رقم 4 باشه رقم 5 اکو مرحمت 6 5 خوله شیر پلنگو اکو ما میدونیم رقم 6 5 مو خوله 14 بو میرم رقم 5 همه دا بور دوری و همه دا پیشنهایی کنونیم همه کسات شما آمده این لیستان میگه بریم در زنده باشین کو اکادمی من رقمی نشد چی بالا دست مرا خواهد از ما نیست 6 5 شده نه کو بکن باید کارتا شدیم مرحمت میکنم اکادمی من رقمی 6 5 شده نه تو اکو رقمگی رقمی 6 5 خوله مرحمت نباشن خواهیم بریم درشی شما بو بگیریم یفتیم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 آن اکای تایسون 1000 روبل اکای عبدالله جون 700 روبل اکای سورو میرسد اکای دلیر او اکای برو 2000 او میریم درش رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 شیرنا
ده رقمی 7 رقمی 7 10 رقمی 1 رقمی 1 11 رقمی 2 رقمی 2 20 رقمی 3 boş rakacını ma 21 رقمی 4 rakacını ma 11 au mega رقمی 3 و بیشتر رقمی 4 بریم اکو رقمی باشم مرحمت شی پالانگو رقمی 6 5 اکا دلی رقمی 2 پافتور شینا میرم اکادرو 3000 رقمی 4 6 5 کولا اکا دلی جو پافتور شینا میریم هم کسا شی پالانگو زنده و سربلند خانه آباد بشین توی در این خونه مبارک شبگیم درس لب دیگه تو رقمی 10 اکا دلی جو پافتور شینا پالانگ میریم 3000 رقمی 4 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 هم اکمل درجه اکای تایسون 800 اکای عبدالجان 600 اکای دلیل پافتور اکا ما اکای برو انا 1000 2500 کارت دوزی رقم ده اکا جواب میتونه نباشد درا پاس میکنیم اکا نباشد درا پاس میکنیم شیرنا پاس میکنیم نباشد سه رقم خول بشم یک خود نبرم بعد میرسیم سیلکای پردو بچه‌ها فرار میکنیم درام خوله شی پلنگو رقمی 4 22 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 oşan akay kadınım versin rakamımı خوله شی پلنگو من میریم درش اکای بروسیا ای اکای 7 4 سه رقم خوله شی پلنگو سه رقم خوله اکومسی ما سیلکا پارتو باکو بچه‌ها فایرود کنید حالا کی زدم جا رقم چند زدم جا رقم 14 رقم 5 میلیون ساز اکای برو 2500 2400 اون اروزیش که سوختون 2500 کاروچی اکای عبدالو کاروچی 600 رقم اکای تاس 800 کارتا 1400 بشه به مینوس به هیچی کارتون da buzun hesabı mesela. O zihiş kap plus minus kagene sakacağım silka pardon maçaka budura. من بریم دالشی بولشی میشه همه دا بور بوری و همه دا پیشروی خونیم او میگن شل پلنگو گل دا آتار کردیم که خون سر کردیم گل بارم از زمین عجب بوری نوزنین دید که وضعیت ها باز بینه بوزدارمات بر زمین زنده و سربلند خدا آباد باشه همه کسا شما دشه نار میرم اکو 2 6 5 خولای اکو رقم گیر مرحمت 2 6 5 مو خولای رقم میگیریم بوزی از سر میکن شیره نه کوه کجون ما رقم میگن 2 6 5 2 6 5 2 6 5 شیرینال مرحمت 2 6 5 پاس اکای تایسون پاس میکنه کجون 7 4 پاس میکنه اکای تایسون tamam اکای رستم داشت میری اکای تایسون پاس میکنه اکای کوبونه زکا 6 5 6 5 کو اگر پاس کنه اکای 4 خون شو نه اکا دیر تا میدونم ایسی برام میریم 6 5 خوله مرحمت اکا رقم 6 5 اکای رستم رحمون و رقم ده اخیر رکت کدام میگیریم اکا جون مرحمت رقم 6 5 مون خولی یای اکا میریم رقم 6 5 مون خولی یای شیرده میریم اکا جون ما رقم میگیریم شیر پلنگو رقم 6 5 مرحمت اکا جون مرحمت میکنیم رقم 6 5 اکای رستم رقم ده رکت کدام میگیریم میریم اکو همه دا بور برو همه دا پیش روی او میگیم اکای رستم همینجا اکای رستم رحمو اکای رستم همینجا می شما میریم اکو رقم گیر میدونیم مرحمت شد پلنگو مرحمت میدونیم رقم میگیریم گل دا آتار کدیم کفون از سر کدیم 6 5 مرحمت اکا جونیم رقم 6 رقم 5 او میگیم شد پلنگو
میدونیم کجایی ما رقم 6 رقم 5 شیرین مرحمت اکو رقم گیر مرحمت میکنیم رقم 6 رقم 5 میدونیم کجایی میدونیم رقم میگیریم گل برام از زمین عجب گلی نوزنین 6 5 مونده که خلی مونکی گل دوله автомат میپونه تق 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 نه بگی دیگه خوب یک جوش کادو مرحمت میکنم اکو رقم 6 5 میدونیم کجایی همه کسا میدونیم اکو میدونیم رقم 6 5 او میگیم شما در اکو میدونیم کجایی 6 5 6 5 ادرام افکرین پولش نیست وقت جوان دوسته به فوزنمون نشه میریم 2 6 5 میدونیم اکو میدونیم کوک جوش نیم بچه های ما همه ساعت همه که بعد میبینیم ساعت بعد نگیمه قدامی و کم فرق که نه 2 6 5 کجایی ما 2 6 5 مرحمت شیرین مرحمت دو شش پنج میدونیم کجایی ما رقم میگیریم 2 6 5 2 6 5 2 6 5 اکای هونجون گفته در ادامه بدید تمام اکای هونجون داخل شدن شما اکای هونجون پول دوم کجون 400 دلار اسم دلار کجون ما در ادامه از فرم میکنیم واقعا نیست های اکای ایلهم رقم در ادامه از فرم میکنیم 400 دلار کجون ما تمام کجون ما 6 5 ای حافظ دی اون اومدی هی ادیناچ کی ول بیو رقم دوتون 6 5 خولای کاک تیکاک جیست علیک سلام سوزی خوبه بچه سلامتی و سوز تینجا خوب چوکادی بگی دیگه بگی تمام 6 5 هم پر شد ادیناچ کی ول 6 5 گیری تک کو ادیناچ کی ول رقم 4 دیگه رقم 5 میریم همه رقمو پر شد اکای انا ادیناچ پر شد رقم خودش رقم تو اکای ادیناچ کی ول شیپاران خیلی داداش ما چانس داداش این حافظ چانس داره نه 4 رقم 5 میریم همه دا بول بوری و همه دا پیشروی خونه 6 5 ادیناچ کی ول گیری میریم او میگه شیپارانگو ایو میگیم 4500 تمام اکای ادیناچ کی ول 4500 داداش مودل بوزنه میبرم تا میریم در رقم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 ما هیچ کاری سو کاری نبودم اکای برو 2400 نمونه اکای الهامجون 300 نمونه ادیناچ کی ول رقمی 5 رقمی 6 4300 اکای نمونه اکای عبدالجان 500 اکای تایسون 1200 همه کساخ شون شیرپناهگو همه دا برد بوری و پیشروی رقم 5 21 اکای ادیناچ کی ول 4 داره شینا رقمی 6 20 بگی دیگه رقمی 7 10 رقمی 1 21 رقمی 2 21 رقمی 3 21 افتی برای بی رقمی 4 20 21 21 21 21 یعنی 3 رقم فرید وارد 100 روبلی میگش هزار وارد صدیق کو کیمه داره شیرپناهگو وارد 200 روبلی گلید تریزا برای میدونیم 200 روبلی کس همون اسم خوش میجاشون برزا کو اکو صاحب رقمو 7 6 4 رقم 6 میریم وارد رو 200 روبلی اکو بدونه مرحمت نداره خیر بگیم پس کارتر باین اکو بکشیم بدونیم اکای ادیناچ کی ول نمیدونم اکای ادیداس اکای تایس نمیدونم اکو افیوت ما پیش نه خوش خیلی برزا اکای ول اومده ایو خوشو ما خوش ندارم اکمای است اگر بخوام مخو 7 4 کی دا وارد 100 روبلا بدون شیرپناهگو 7 4 اکای داز میتونم بدون اگر سو بیشتر گرد دست بشه خودم گاب نیست اکای تایسون بدون یه دونه خدمت
акай Тайсон набоша ака бутемиш бро хакаҷуна ҷавоб тешкиринан ва акакон диртан чан не там акай даст 500 партис хадмизди акай даҷо 500 акай тамекем 1000 о каси о шава мерин далши акай ин адиноч кибон 4100 мемона акай Тайсон не ута акай адидас пур акай такшена обод бошем ты чӣ мара мезанӣ кунтӣ мега ты чӣ мара мезанӣ акай адидас акай та мегинем не ты чӣ мара мезанӣ рафтанош ака омадак мере далши ҳазор ош шава рақами 6 рақами 6 21 рақами 7 7 бошад коима 21 рақами 1 ты чӣ мара мезанӣ рақами 2 20 рақами 3 рақами 3 11 рақами 4 рақами 4 бо 21 рақами 5 6 бумагинесем рақами 5 анаки 22 15 рақами 6 мерем ошшава акай адиночки гирга ау мегем мерем анаки рафтам акаҷонема ошшава акай мегем ҳамада буд борива ҳамада пештави хоҳонем умад як ташбе чафе гирга 15 рафтем ошшава акай бол шомади акаҷоно ҳама касак шои шепаранго зиндаву сарбаланд онобод бошем ҳамада буд борива ҳамада пештави хоҳонем на комишема обод боша акаҷонема обод бу сарбаланд хоно обод боши ана ки мерем далшакӯ рақами 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 ана ки мерем акай Тайсон 1000 рубл мемонад акай Абдулло 400 мемонад акай адиноч кивор 4100 дошти 5100 мешад 4900 мемонад рақам давозӣ акай илҳонҷои ман 200 мемонад акай бурои 2300 рубл гашт мемонад рафтем туи дар ин хона муборак туи дар ин хона муборак шад рақами 6 ёдам ма як шей дига гирифтем рақами 6 11 рақами 7 21 рақами 1 11 барои ошиқои рақами 2 10 мо ошиқ шудам чи рақами 3 31 рақами 4 20 рақами 5 хохинӣ таки мерам кӯчатон очат ҷангл мекунам ман ошиқат шидам мардум ғайбат мекунам мардум ғайбат накуне ин рӯзо мегузарад вой ма ошиқат шидам бар падари манам сезада рақами 4 шудам дурум ба дурум сӯхтоистам зани аз фурӯша мегӯяд рақами сезада рақами 4 ҳамада бур борива ҳамада пештави хоҳонем ау мегем ты чӣ мара мезанӣ акай буроҷон 2300 дошти 2800 акай илҳонҷони ман 100 рубл дигар мемонад акай адиноч кивор 4700 акай абдуллоҷон 300 акай Тайсон 800 мерем далши ҳамиҷоем оҳо акай рустам пага ҳола гуфтӣ шумо акай рақами 4 10 прикинь кай ҳогу рақами 5 10 рақами 6 10 акай рустам шаббахайра хонесем рақами 7 22 рақами 1 20 рақами 2 21 рақами 3 20 ако бу рақами 7 маки мерам кӯчатон рақами 7 зам мерам акай рустамҷон шаббахайр эй ёру дӯстон шаббахайр дурудурудун шаббахайр эй ёру дӯстон шаббахайр дурудурудун рақами 7 зам мерам рақами 1 ау мегем шепаранго зиндаву сарбаланду хонобод бошем ҳама касак шои шепаранго нарф ҳамишера мардак бури чӣ гӯш карагиад ту маки мерам кӯчатон очат ҷангл мекунам як зада рақами 2 мерем 7 рақами 1 мерем ҳамишера мардак буд кӯ карагиад акай Тайсонш 1200 мемонад акай Абдуллоҷон 200 мемонад акай адиноч кивор 4500 мемонад акай илҳонҷон од мемонад акай буро 2800 дошт 2700 мемонад мерем далши рақами 1 шуанако рақами 1 10 рақами 2 10 рақами 1 кисиришагай рақами 3 20 рақами 4 21
رقم 5 10 در اومد رقم 6 22 اومد بعد رقم 7 خود کنید 20 رقم 16 رقم 7 بریم رقم عبدوجان همین شهر فهمیدگی میگن در اومد شهر اومد میبینید که زاد اونا شغل دیگه ای زدن اونا مناسبه ما بریم 16 رقم 7 رفتیم همه دا بود و همه پیشنهاد اون میگه رقم 11 رقم دیگه پاسپورت بودن 16 میرم رقم 7 همه کسا شو پانگو زنده و سربلند خانواده‌شون توی در این خونه مبارک شود گلو دیگه автомат یا نموده میپرونه که تق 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 رفتیم 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 کردون 2000 خورد یا کاز که من جوش دکا کارتا کلی صدا کنه التماس این من نرسه که من ترک کنم اکه تایسن 1000 روبل دیگه داره اکه عبدالله 100 روبل دیگه اکه ادلاش که 4000 نه 100 اکه هوجون 100 پارت اکه بروجون 2600 روبل ولی باز میزنه اکه در و در رقم 7 20 اویا این رقم 1 11 اونجا دیدی تو زوده سر رقم 2 10 رقم 3 22 رقم 4 11 رقم 5 خاکی خنگ رقم 6 باشه کوی ما همون 6 اوکی همون 6 32 میرم اکو 16 رقم 7 میریم اکا این هونجون رقم در پاس کنه اکا این هونجون ما میریم رقم 16 رقم 7 دو رفتیم اکا این هونجون همجا رقم 2 ادینو شوال فول اول عصبی شد بعد دلاروش تبسم خنده و وایدو پیدا شد ما شما رو بوره بتویاتون تبریک مبارک باد بکن در لبایتون خنده و وایدو رو آرزومندیم اما وقت کارت‌های شما زایدن بگیرد حالا اکنون میریم اکای برو 2500 اکای لونجون کجاش نکردیم ما اکای ادینات شول 5300 اکای عبدالله گفتی خیلی کرش مونوس آشری اکای تایسن 800 رو دیگه دون گفت ترام جون داشت اکای عبدالله رقمی 7 20 رقمی 1 12 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5 21 رقمی 6 باشه کوی ما 5 رقمی 6 بریم اکو رقمی 2 خورد اکای انا عبدالله رقمی 1 تافتر شنا 5 میریم رقمی 6 اکای هونجون نیست 2 خود دوشه که نیست کردیم فرض کنیم بریم دارشی اکای ادیداس که دنا بگی تمام اکای یک تافتر اکای ادیداس دا اصلا راکت هم میکشه برنده با کارتون بریم دارشی 5 رقمی 6 رفت همون دا بول گوری بود همون پیشتری 1000 راکت تمام اکای عبدالله 1000 راکت است میشود 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 حالا که میره در اکای تایسن 600 اومد اکای عبدالله 1000 دک نمیده اوزی ادینا شول 5700 نری اکای برو 2400 ادیداس اکا رقم 1 راکت است رقم 2 میریم کو ببینیم کو پول کی اومده باشه ما بودیم زیر بانک خبر گیریم یا شهر یا خانم سرگرمی ما پولز عاشق شدیم سرگرمی تو شده بازی با این دل غمگین خسته یاد اکا در 600 پارتی 500 دیگه اونا یادت نمیاد این همه قول قراره که با تو بستم با این همه زار تو ببین اکا عبدالجان همون 1000 نمیاد خی همون 1000 پارتا با شیر خونی ما کو اوز شیرین میشه اوز من با شیرین تر میشه صدوم تا دیلشین میشه شکستم نشکن دلمو وقت 2000 اومد چی بالا اومدی اومد اکنون 1000 اومد شیرپرن 100 میلیون شیر موافق طلبی بچه‌ها شما ده عاشقا برای شما رقم 6 11 رقم 7 11 رقم 1 20 رقم 2 اکادیداس 20 رقم 3 21 رقم 4 هی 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 21 رقم 5 هی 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 خاک خنده اکای ادینات که باشه 4900 داشتی زدی 5300 میشه باز زدی 5700 میشه که جون ما درقم 4500 داشت که کارت زد 4900 شد بعد 4900 کارت زد 5300 میشه کارت دا بازی درو مالیسا
5700 با کارت دا وجود داره که من خطای سونا که من متمتیکم گنده سخت نکردم 21 ای پرید بالا 3000 رقم 3 و 4 بالا کرد مرحمت اکادمی ما بعد 4900 کجوری ما دو برزگی شه 53 بونه یا 6000 و 5000 بریم اکادمی ما اکاد نوش کوما کلام با قوت بالا میذاره 300 روبلی بریم اکاد دست 2 5 6 اکاد ادیداس 200 روبلی ادیداس کی ور 5700 داشت 5100 اون او اکاد ابو شریدان 106 600 اون اکاد ابو 600 ادیداس کی ور 5100 اکاد ادیداس 200 رقمی 7 کی میگه 7 او رقم 7 دوباره 300 روبلا اکاد این هون چی شد اکاد این هونجا آشتی بخت و خطر نایفته با حکومت با دو خود برد مود اکاد مینوس مرسی میگیم من که دو خود بردم تو کارت بزنم بازی تا دوام بتونم که پات همین کارت داد دو خود کنه با کارت پاس کنم رفت 7 اکاد ادیداس گیتش گفتم یا برام کارت بزنم بازی کنم تا دروز رفت که اکاد پات کارت نداد خالصون او میگیم جامل اکاد هونجا زینا و چه توجه و برد شد ما انا که شل پاراگو میره 1800 اوشا 7 اکاد ادیداس میده شون اکاد هونجا بریم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 بین اکاد اونجا کنو بالاش هم مخروش ها بودرو آن اکاد ادیداس پلان 100 دیگه پارتو خیلی کافو با پارتو اکاد ادیداس 7 اخته 100 روبل دیگه پارتو کس میذاره شل پلانگو او شما 1800 روبل همین شعر بخونم گل ادا او تا کرده رقم استفاده خوندنش سر کردیم رفتیم رقم 4 کای 4 گوزی 10 رقم 5 اکای برو 5 گوزی اکای ادناش که رقم 6 باشه 12 7 20 1 11 نمیشه چند توز برماد نه یک توز برماد گری 2 11 اکای برو خواهش پناه اوشو 4 رقم 22 3 رقم 4 می آن اکای اجازه رقم 2 پافتور شده اکای اجازه رقم 2 پافتوری میره 3 اوش شما میگیم زنده باشه شه پرانگا اکای برو همه کسا شون شه پرانگا او میگیم شیرنا گل بارما از زمین عجب گلی نوزنی که بعد تو مارکت بودن ما زمین رقم 3000 میره رقم 4 همه کسا شون پافتور تا اکای داجو سراز رقم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 آن که میره داش اکای برو 2400 دوش اکا جون من میمونه تا 2400 4200 4100 روبل دیگه رقم اکای ادیداس اکای ادناش کی ور 4900 گفتی دام 4900 اومدی اکای عبدالله 500 اکای تایسون 400 کو اکای ادیداس پارتو چانس باسم اکای ادیداس 800 بگم خودش ها قبلش 800 میگن اونا رقم 4 20 رقم 5 21 رقم 6 21 رقم 7 21 رقم 1 20 رقم 2 21 رقم 3 20 21 وارد صادروبی سربو رقم مرحبا اومدم اکا 800 سال نزدیک خودم 800 دوری کارت دارم اکا سلام خوشون اکا علیکم سلام بریم یک 3 4 اکا برو 3900 اون شدن بریم اکا عبدالله جون 300 میمونه 4 کی میگیره 4 5 شما رقم 6 میریم 4 دوباره 200 روبل اکا ادرس 4 تمام میگیم تمام اکا حاج نه افرا براتون کو 4 نبری میکنیم بود سوز میکنیم خاص لازم 1000 روبل اوش مارتا اون میگیم همه دا مرد بریم همه دا پیشنهادی خواهم میریم گلی تریزا خاص من مطمئن خوش می جوشون بوده رفتیم
6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 6 1000 اوشا کس میزنم انا که در جون ختمون چند زمان 600 میگه 1000 کس در اوشا رقمی 6 تمام اکای سلام 11 بعد ما اکای از یار رقمی خیلی رقمی 7 11 رقمی 1 22 رقمی 2 10 رقمی 3 10 رقمی 4 21 رقمی 5 مستانه رقم 1 رقم 2 اکای عبدو اوشا مستانه 1 اوشا اکای عبدو و میگن رقم اکای عبدو نمیزنه کی روش نمیزنه هیچ کی میزنه 1 رقم 2 میره اکای عبدو اوشا شنا میره درش همون بود بوری و همون پیشروی اکای انا ادیناچ که ول تو پروست کوت دست خفا کردن دیگه دست گرفت 4900 4900 کم 4900 یاد بدید یاد بگیرید اومد سراغ داون جوزیست انا که میره اکای تایسون 200 روبل میمونه اکای عبدالله 1200 میمونه اکای ادیناچ که ول 4700 میمونه اکای ادیداس 500 میمونه اکای برو 3800 میمونه میره دالشی مستانه رقمی 2 اکای ادیناچ که ول رومشه رقمی 3 21 رقمی 4 22 رقمی 5 11 رقمی 6 30 رقمی 7 20 رقمی 1 میگن 30 پیتو خیر 22 رقمی دکون تو برای جزیره 16 رقمی 7 میریم اوشا اکای ادیناش کی گرگا میره گلا دا او تا کدیمو کفون کفون سال کدیم گلا بارمان از زمین عجب گلی نازنین لیست کرده تو آدمی بردار بر زمین زنده و سابران بشه همه کسا شما اکادونی و لایک با شفاو بالاقات با مشت و لوش لارو بوچ بزن شیطانو میریم دارش اکادونی و اوبود بشه اکادونی همه کسا شما هاف یک دو سه چهار پنج شش هفت یک دو پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت میریم دارش اکای تایسون اول نمونه اکای عبدالله 1100 نمونه اکای ادیناچ گل 5100 نمونه اکای ادیداس شیپانجو 400 نمونه اکای برو شیپان 3700 نمونه میریم دارش رقمی 7 مستونه رقمی 7 مستونه 21 رقم 1 11 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 او شما رقم 1 میریم همه دا بوری و همه دا پیشنهایی خواهونه زنده و سربلند خانه بود و شینه همه کسا شما رقم گل از او تا کده که خونه سر کده میریم اکادونی و لایک با شفا بالاقات با موش بالو بوشی زیر میکنیم میریم دلشی بولش میش او میگه شیپارانگو گل ترزه که سمونوسه خوش میگوشون برزا او بودشون اکادونی ما رفتیم هفت رقم 1 2 5 6 7 1 2 3 4 5 6 او مستونه اکای تایسون 400 اکای عبدالله 1000 اکای 4900 نزدیکی اکای ادیداس شیپاران 300 روبل اکای بروجون 3600 روبل دیگر میمونه میریم دالش رقم 1 اکای رقم 1 10 رقم 2 22 رقم 3 10 رقم 4 11 رقم 5 22 رقم 6 ورادرو مرحمه 10 رقم 7 اگر سینه برویا 21 بوده ورادرو مرحمه 302 نشانه رقم 3 ورا سیده جوی جنگ جوی ورا یک لیچ اکای ادینا اولی ورا بگذارم اکای عبدالجون اکای عبدالجون کلی ورا بگذارم چیگر میشه شیده میریم 1 7 6 3 4 3 6 درومات 1 درومات ایهی اکای عبدو 700 اکای برو 3300 اکای ادیناچ که بول 4600 7 4 اکی میگه اکای تایسون افکر نمیدورم اکا 7 4 اکی میدورم تایسون 4 7 درو بردن او دروم اکای تایسون سرات 200 اکی تا اکای تایسون سرات 200 اکی تا کارتنا میکنه 1800 روبل درگیر اوشانه هم درو باشه پرانگو هم درو آلو میشه هم کسی جای خود میشینید شاگرد خودش جواب داد شاگرد دی خوب
باقی استاد شاگردی بعد باقی استاد میره دانش رقم میده رقم میبریم شاگردی خوب کوسترا 200 بپرتیم پول ابونه میاریم پول او پول پلاکات میره دانشی شو سه هوپ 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 کامستا هوپ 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 کامستا میریم 1800 کسی زد او شاکا اکای تایسی 200 بپرتیم الان جاش باید من او بخورم دا الحمدلله akma o kodurma da o خیلی ممکنه آموزشم اکای تایسون 400 روبل دیگه دونه شینار میریم خیر میکفونیم شیرینار میکفونیم کسی میزنه اوش جون شما 1800 اکای تایسون اومده شینار اکای تایسون اومدی میریم رقمی 3 ده رقمی 4 مستونه 21 رقم 5 20 رقم 6 10 رقم 7 21 همون 6 اگر کاری خشن نکنه 1 20 مستونه شد که رقم 2 20 21 پاری اکو بردی مستونه وارا 900 روبلی وارا 900 روبلی میریم کوکی بده وارا 900 روبلا اکو 4 7 هر در سموش که وارا 900 شد میریم دالشی وارا درو مرحمت دو درومات سه درومات اکای ادجون سرازو شپالانجون 600 اکای تاکا اکای بروجون 3300 داشتید 2400 روبل دیگه دونه رقمی 3 برین دالشی کو اکای ادینوچ کو 65 اگه رقم تا نمیگیره اکای جونما 65 اکای ادینوچ کی ورک ادینوچ کی ورک گفتم من میرسم یک برای 5 6 میدرونم ادینوچ کی ورک 4600 داشتی من اکای 1600 شمیرش بکنیم میشه 2800 روبل دیگه میمونه بو ما بولکه با کانکلاتی سوکنم اکای ادیداس یک کی بود اکای جونی ما 600 داشتی باید به پارتی 1500 روبل پارتی شینا ویگرش 5400 بریم ادینوچ که اولا کجون 4600 داشتی مینوسی 1800 2800 مون کجونی ما اکای برو 2400 مون انا 3300 مینوسی 3300 مینوسی 900 2400 اکای دلیل 300 داشت در رقم پارتی در گواره 1500 اکای ادیداس 1500 پارتی میریم آنا که کو مستونا چون رقم 5 میریم او میگیم 3 و 4 اوکی گفت دسمی 3 و 4 دسمی تا اوکی میریم دالشی دستم را پول میبینیم اکجون ما 4 رقم 5 میریم همه نبود موری و همه دا پیشیابی خونی بیگیش 5400 روبل او میگیم بریم بیگیش 5400 او اکای شکردین جان سلام علیکم اکا علیکم سلام اکا جون مخشان شینا سوزی خوبا کاش کردی جون سلامتی و سوز تینجا مطو طور برو خوبا اکا جون ویگیش 5400 زرگیر اوشا 7 خطی کی میره و یک سومی 7 خطی بیتا یک سومی کی میره 5 6 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 اک میره دالشی کو اکا گفتم ما 2000 پارت تو رنگی که اومدگی های اکا 2000 اومده 500 روبل دیگر میمونه اکا جون ما اکا دجا 500 روبل دیگر میمونه بریم یک هفت یک سیمی اوکی گفتای یک هفت اوکی گفتای تمام 3 و 4 اوکی شد یک هفت اوکی شد значит خدا باشکر اکا شکردین جون 1000 اومده زنده باشید ارقام صدقه انا اکا کیای نمش کیای ایوان پوش کافون اکا ادنوش که ولا کافون میکنم ارقام خدمت کافونم
اکو یک کفون میکنه ریش 5400 میریم کو اکاجونو ما یک کفون کنه شیرین یک کفون میکنیم گلا گارنی بعد میکفون موزی زراگیر او شوا ادینوس شوول یا همینجا اکاجون میریم شرا میخونیم میریم گل دا بوله ترزا کس ایواره 900 روبل و کارتا گرفت 5400 روبل از سر گوش برزا رقم 5 کارتا میکفون وقتی رقم 5 20 رقم 6 11 رقم 7 20 رقم 1 ترینکا رقم 2 21 رقم 3 20 رقم 4 روشن 17 رقم 1 با ترینکا 5400 1000 در رقم 7 میسیم 4400 داخل او 4000 در رقم 7 میروه او میگه شیرپرنگ او شجون شد همه در بود بوری و همه در پیشایی رفتیم همه کسک شد کجانی با اکش کلید اینجا میسیم رقم خودش هم رقم بتیم بازی میکنه شیرپرنگو زنده باشه اکش ادنوز شو اینا با نصیب دنام داده اکجانی ما نصیب دکنه باشه هم خیره بریم دارشیم رقم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 ها اکای عبدوجان هم یک کمک گرفتیده و خیلی خیلی خوبه میگه کارت ما نمیزنم اکای برو 2300 رو دیگر اکای ادیداس جون 5 انا 4400 جمعی 500 4900 4800 اونم اکای ادیداس که بود 2600 اونم اکای عبدالجان شیرپران 600 اونم اکای تایسون 1200 اونم کا من داش 400 داشتید رقم 2 22 رقم 3 21 رقم 4 20 رقم 5 10 رقم 6 11 رقم 7 10 رقم 1 22 ورادرو مرحمه سه تمام اگر اکای ادیب اکای ادیداس خود 4600 دوری اکای عبدالله خود 800 دوری 200 نوشا بره ورادرو 300 روبلی تمام دو نوشا و رقم مکا بود 3 درم اکای برو شیرپران 2000 او نمونه میری دالشی بریم اکای ادنوچ اکای تایسون 4 فولاد رو وارد اکای تایسون 100 روبل دیگه دونا هاف اکای ادنوچ کی ول اکاجونی ما کی باشی دل جور ما کی باشی 2000 او دیگه دونا کا هفته کی میگیره هفته مرحمه رقمی هفته دوای 300 روبل بریم دالشی دو نشون رقم 3 اکای داس هفته گیرتا هفت ها اکای داس هفته اکای داس گیری اکای شکر دیجون گیرتا پیش همتون اکای داس اون نمیشه اکای شکر دیجون دای بازی پاسای خالی شد اکای داس رقم اکای سلام مفکر نسیم خیلی باز رقمتون چند تا اکای شکر دیجون بفرستم بود رو بجا اکای ما من اکای شکر دیجون به بازیگر شخص بخدا به بره اون بگین شیرپرنگو 1800 اوشا اکای بگین گل بارما از زمین رقم 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 اکای ادیداس 4600 داشتی 4300 دیگه دون انا ها ایدادا گانداش نه دادا گانداش خوبه رفتیم 1800 اوشا رقم 3 11 رقم 4 10 رقم 5 20 رقم 6 21 رقم 7 20 رقم 1 10 رقم 2 اوشاکا 22 رقم 2 اوشا میگم داشت رقم 3 اکا دفعه او میگم اکا انا ادینوس که وقت تو بگم تا اونجا شوخی کرد تو خوشی سو خالی موموها خفاش دیدن دیگه کارتو تو نمیدونم دو رقم 3 میری موموها خفاش دیدن موموها دو رقم 3 اوشا کرده میریم همه دا برد بودیم همه دا پیشنهایی خونیم گل بارما از زمین نگیم عجب گلی بودنی بیت کرده تو ادنه
باز ما بر زمین لایک شیرپلنگو با لغت با مشت باشه تا 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 tamam bir soru sorayım. Akay bro şerparan 1900 akay adidas 4300 داشتی انا جمعی 1800 چند بشه 6100 4300 جمعی 1800 6100 میشه در رقم 5900 5000 تا کساد رو میمونه تا 900 روبل دیگه رکا بریم adidas 5000 بریم اکای ادنوچ کیول 1800 شیرینن اکای عبدالله جون 700 شیرینن اکای تایسون جون 700 شیرینن بریم دارش همه کسا خوشماده رقمی 3 20 رقمی 4 12 رقمی 5 20 رقمی 6 22 رقمی 7 11 رقمی 1 21 رقمی 2 جرس رقمی 6 برو ترینکاش کرد بسیطا پیستای در غرب او شوا کرد دو زمین و رقمی 3 بود برو پشتاوی خونین ای بلاد اکا درجه افتویز 1000 روبل دیگه بخشه کرد میریم رقمی 1000 روبل کجا میریم دو زمین رقمی 3 رقمی همه در بود بروی و همه در پشتاوی خونین گل دا آت لایک کردیم کفون از سر کنیم گل برام از زمین اکا لایک باشه تا و بلغت شیرپلنگو لایک باشه تا و بلغت و باموش بریم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 الک من دالشی اکای تایسون 500 اکای عبدالله 600 ادیناچ کول اکاجونی ما 1600 اکای ادیب 1500 اکای داس اکای برو 1800 بریم رقمی 3 22 آره هست هاکی رقمی 4 جکپوت اکابید 20 رقمی 5 21 همون خودش پریز یک جکپوت دادی رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 خاکی خنر برادرو مرحمت 300 روبل رقمی 3 و رقمی 7 برکن کوه کوه برادرو کتو لیگندا کتو گانگسه برام میدونیم کتو لیگندا کتو گانگسه بریم یا پریادیشنی پاتسان کتشی منم میزنی میگه اکای ادیداس شیرپلنگ ختم اونا 1200 روبل دیگه بریم رقمی درومات اکای انا عبدالله جون ختم اونا که ما 300 روبل دیگه شیدن 600 داشتی تا خودش اخیر اکش شکرید اینجا 6 5 4 کو کو 6 5 4 کو کو کاره کو اکای ادینوچ کیول پاس اکجون اولی خودش اکمو دا اکش کردی نمیتیم بعد دیگه رو بریم دانشی او میگیم 5 6 درومات اکای ادینوچ کیول 1000 اونا چورا مگه اکش کردی نمیتیم بریم دانشی همه دا برد دوری وقت همه دا پشتوی ای رقم 3 نشونده رقم 4 چورا سوی بش گیریم اکای تایسون چورا گیریم همه پولش شیرپلنگو همه پول شد رقمی چند نشونده 3 رقم نشونده رقمی 4 میریم اکا دادو و فرق نداره که رقم درمایی رقم خود گیرید کوچ خاص اکا کدوم دیگه حق داره که ما او آدمی دونون بیرون کدوم فرق نداره که دادو میریم زندگی را او شاه 1800 کدوم یکم بنویسه در برام میتونی و موضوع پراسه او چه خاطی میریم همه کسا کشان شد فرانگو ما اکثر رقم میگم تو نمیتونم کو دیگه پاس کردگی ادامه میتونم ما بریم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 اکای تایس اختن اونو 200 روبل دیگه تای میریم اکو کاز 1800 اوشا گل دبولی مون تویدورا اوشا رقمی 4 20 اکای سروجو زده میشه که جون رقم 5 صبر میکنه میشه که 33 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 دهم برای چند جا 11 رقمی 5 اوشا رقمی 6 رفتیم بیگی دیگه سخنه او بریم اکای ادینو شور اوشا کجا ما 1800 روبل 5000 رقمی 6 میریم
اکای سروجان ها دمی رقم در اکای ادیداس اگر بگیرم یا رقم در اکای شکردین و اکای سروجان خود 5000 میره من رقم 6 زنده و سربلند خانواباد و شین همه دا بود دوری و همه دا پیشنهادی خواهیم او میگه گل نداو تا کردیم رقم 5000 رقم 6 که خوندن سر کردیم اکای ادیداس که موجود اکای سیاوش شریدن خوش شد جون حالا که می درج اکای تایسون او اکای عبدالله 306 شریدن 200 اکای ادیناش که اول شیپان 1000 داشتی 2600 میشه 2800 رقم دا بازی اکای ادیداس 1100 روبل دیگر اکای برو 1700 روبل دیگر بریم دالشی بولش میشه رقم 6 ترینکا رقم 7 21 رقم 1 33 ده رقم 2 10 رقم 3 21 رقم 4 11 رقم 5 اکای تایس پافتورش نه 20 رقمی چند زد بلا 6 ترینکا که رقم 7 بریم اکای تایس پافتور اکای تایس او شاکا 33 نمار نه اکی بگیم اکی میبرم اکو رقم 6 شده و هیچ که 6 مردی شکرد و ایستو اکای تایس جو 7 4 پافتور شدن بریم 6 رقم 7 بریم همه دا بلو گوری و همه دا پیشنهایی خواهونه زنده و سربلند خانواباد بشیم لایک شریف فرانگو باشه 7 4 پافتور باشه پافتور نباشه اکای یا رقمش باید اکای ادرس بدیم اکای رقمش کردیم بریم حالی کوچی میشه کو پاس کنم اکای برو 1700 داشتی شریف فرانجون 1600 بلند اکای ادیدا جون 1100 داشتی 1000 او حوزگاشتا ادیناش که اول 2600 داشتی 3000 او اکا جونیم اکای عبدالله جون شریف فرانج 100 روبل اکای تایسون اکای سلام همینجا بودن اکای سلام همینجا بوده اکای سلام همینجا تمام رقم داخل رقم اکای سلام اکای شکردی همونجا گفتم که اگر اکای سلام نباشه بود اکای شکردی میتونم تمام اکای ادیداس 7 خدد میریم 72 نه 100 روبل اکای سلام چورا میگیره اکای شکردی جو همونجا گفتم که اگر اکای سلام نباشه که همه اکای همینجا بوده شیرنا اکای سلام چورا میگیری اکای سلام او ترکت هم که اکای شکردی جو داخلش اکای من نباید خیلی بخشی اکای دیدم اکای همینجا بوده همونجا گفتم اگر اکای سلام نباشه داخل رقم میتونم اکای سلام رقم شیرنا السلام میگه من درش رقم 4 کو اکای جو رقم بریم دالشی اکای ادیداس که 900 دوری 72 میریم اکای رقم که سراز بوجا دارم میتونم سراز فقط سراز شیرنا اکای رقم اکایش کردیم اخدو گپ دراکا گپ نیست شینا اکای سلام جو کورا کتاش شینا اکای بخا سلام علیکم اکای بخا سوزی خوبه اکا جون اکای از بکن اصلا خلیص اکای سلام جوش اکای بخا از اصلا خلیص اکای صبر میکنه میشه پاوش اکا جون ما اکای سلام رقم 4 که جوش این پل پارتی هم اکا دل میشه بازی یک میشه بازی خونی میشه بریم او میگیم اکای سلام السلام اکو ویگدی اکای 600 پارتز 500 روبل دیگه شونا اکای سلام 600 پارت 500 دو رقم دیگه رقمی 7 ده رقم 1 21 اکا زیا و 2 آدم اکا جون کوچ میشه اکا جون رقمی 2 ده خیر میشه که شو اکا رقمی 3 بیسوز اکای شکردین اگه اکای سورو باشه اکای سورو نباشه می اکای زنش رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 11 ولا درو مرحمت 300 رقم یک رقمی 4 میدونیم اکو ولا میدونیم 300 روبلی بریم کو اکا جونو کیا شیر پلنگو ولا درو رفتیم 300 یک 4 ولا کار 3 درو ما خولیش اما اکای شکردین داخل گام نیست روز وقتی خولا نمیمونه خولی وقتی دای بوزی دای وارد 300 روبل نمیمونه بریم اکای برو شیر پلنگ 1300 روبل دیگه دونا اکای ادیداس 2 و 7 تگیر تا اکای ادیداس تمام اکای شکردین دمی اوچد ندو باش اکو ختی
акай даст 900 рубл дига дона рақами 65 акай адиночки вол гуфту холӣ намеода хали баро акай адиночки вол 2400 меса агар бо бара буре бара шава мумкин холӣ бумома агари намедонам чанд нишон дод 4 нишон як нишона рақами думедим зарагира ош шава шерпаранго 1800 рубл دیگه من تیزی اکثر بود کسی می‌دونه آش شاشه و این نار کنم گلی автомат میپره تک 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 اکای باخت دیگه چون داره کس هوا باشه صوت اینجا مفهوم اومد طرف راسی اکا ای وطن او میگه شیرپرنگو گل بارمان از زمین عجب گل نازنین دید که وزت ها وزنین باز بارمان لایکا باشتا و بالاغت لایکا باشتا و بالاغت 1800 اش رفتیم 2 3 4 5 6 7 8 4 5 6 7 8 2 3 4 5 6 7 8 ها اکای انا ادنوچ که وقت داد 1400 گفتم اکای داد وقت 300 گفتم اکای بروخت داد 1300 گفتم اکای بخجو هم پرسش اینا بریم رقمی 2 21 3 22 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 20 برادران مرحمت موافق طلب برای 900 رقم 1 باشه 22 میدونم اکنون ما برای 900 روبلی هلالا سه یک برکت 900 خولی شدنگا مرحمت برای میدونیم 900 روبلی کو اکجونه ما برای میدونیم برای 900 یک کتونی بود او اکای شکری گفتم در هر جا تمام اکای شکری جا خولی شده است دکا میریم اگر بدون گام نیست میریم 7 2 5 6 درمان 2 7 پاپ میگم 2 7 پاپ اکجونش که خود تو خم درکا 2 7 پاپ کی میگه خطا 2 7 پاپ 2 7 پاپ 2 7 پاپ اکای برو گرفتن اکای برو گرفت اکای شکردین 4 خوله بتمود در نابت خطینا اکای شکردین 4 خوله بتمود تمام اکای شکردین 4 بتمود توقع 4 اکای شکردین ها همین خمه سیم اکای ادیداس انا پاپ درو 900 داشته اینجا 1000 تمگین 4000 میمونه اکای ادیداس 4000 میمونه در اینجا انا 600 نمیرسید در اینجا میمونه 400 رو دیگه در اینجا 4000 اکای برو 2 هفته پاپ دروردی 1300 داشتی 400 میشه میمونه تا رقمش رفت اکای ولک ادینوچ که ولک 2400 داشتی 600 رو دیگه میمونه اکای شکریدین شیرپرنجان خیلی 900 پارتر میریم دالشی اکای شکریدین جان 900 پارتر سه نشون رقم 4 رفت 5400 رو اوش شوا یک گل از او تر کردیم کپون از سر کردیم گل بار ما از زمین اومده اکای بخا او اکای بخا 1000 مگا خولش تا رقم تکا با اکای شکریدین نکنه میریم همون در بور بولیاز اکای بخا که شیرپرنجان با شون لخ خیلی شد او چطوری خولش ها خولی بشه اصلی رقمتون بوزی کاکا میریم همه پولش اکای بخا جون ویگش 5400 ویگش 5400 اکای شکریدین پول آمادگی اکا برین یک موسمی اوکی یک موسمی برین شیرپرنگو اکای شکریدین خطر بکن یک موسمی برین شیرنا برین ویگش 5400 روبل اکای شکریدین آشنیم اکای ادیداس که بول 600 مون اکا جونی ما اکای ادیداس شیرپرنجان 400 مون اکای برو 400 مون برین دالشی بریم برین یک موسمی نباشه کارتر هم کفونم ویگش 5400 روبل نباشم کفونم ویگش 5400 کسی میدونه آشتن باشه میگه دو یک اوکی بده دو یک اوکی شد کشکی اوکی شد 7 و 6 یاسمی اوکی ادیناچ که ورا جواب ما کمتیم 3 و 4 برن اوکی یک موسمی اکای شکردی نمیره یک موسمی نراوی بو کفونه ویگش 5400
میریم اکا جونو هم اکا ادنوش که وزش خطیش کنم میرم میکفونه شیر پالانگو ویگرش 5400 روبل کسی زد اوشا رقمی 4 21 رقم 5 10 رقم 6 20 رقم 7 11 رقم 1 11 رقم 2 اکا توزی چخلم برومد توزی کریپیش پیکی توزی خول نبرومد رقم 2 11 رقم 3 باشه کویما او او شوکه ترینکش کرد آخری داور رقم 4 میلیون شش کرد 5400 اکای برو او شوکه شیرپاران میریم دلشی بولشی بینشی همه دا بود گوری و همه دا پیشتاوی خوبونیم اون بگیم ما گفتون 3 و 4 برین شما مرافه دیدین انا که میریم دلشی همه جاهای خود همه دا بوزی فراتای جاهای خود دا بوزی فراتای همه جاهای خود سه داد میریم رقم 4 اکای برو او شوکه 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 حالا که میریم دلشی اکای برو 400 داشتی 5800 5700 نمره اکای ادینوش اکای ادنا اکای ادیداس 400 داشتی 207 داختن ادینوش که والا کجان 400 اکای عبدالله او اکای تایسون نستایون اکای سالون 400 میگم رقم 4 میریم رقم 4 21 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 رقم 1 12 رقم 2 22 رقم 3 باشه کویما رقم 2 رقم 10 رقم 3 همه دا برد بوری با همه دا پشتاوی خوبونیم او میگه شیر پلانگو گلا دا او تا کده رقم 2 رقم 3 کنترل 4 کسا فاتو برو چون گابه رقم برو گابه دو که چند تا رقم 5700 تمام اوزی کارتا بکشیم کسا باشه کسا دونه واقعا بخدون خولی شیر پلانگو خولی شیر فکر دو رقم 3 میریکوز خولی شیر ما 3 4 5 6 hoz هیچ که پس نکرده برو رقم بخدون این اکا رقم 1 هفته اکا عبدو جون بریم اکا برو 5700 5600 4000 کسا روا 1600 نوشیدن بریم خولی شما گام بده فکر جون گام نیست اکا برو 1600 اکا ادیداس 200 شیر پلنجون 600 اکا ادنوچ کیو 200 اکا عبدالله راکتا اکا سالون 300 بریم یه رقم 3 رقم 5 رقم 6 رقم 7 رقم بریم تا اکا عبدالجون کن راکتا کدر گام بودم بگیریم رقم 3 22 رقم 4 21 رقم 5 حوز میشه اکا بخجان همش 21 رقم 6 12 رقم 7 20 رقم 1 30 رقم 2 پاکی کنه رقم 1 اوشا رقم 2 میریم همه دا برد بوری و همه دا پیشتاوی خوبونیم گل برما از زمین عجب گلی نازنین دید که وزدفا وربینای باز درماد برزنین و اکا عبدالجو اکا تدنه بوده کتا زد و دارشون همه کسا شون اکا جنوبه زینده و سربلند و خونهابو دوشین توی دارین شونه و بارک شمگه میره دارشون او میگیم گلی افتمر میپرد تک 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 زینده باشین شیرین نرم رقم 2 3 4 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 1 رقم میره دارشین اکای سالون شیرپاران 100 روبل دیگه از اکای عبدالله شیرپاران جون 400 minus 300 دیگه کارتا زدگان دیگه پرو باز نمیاد اکا ادینوچ کیول او اکای ادیداس 400 اکای برو 1500 بریم دارشی بولش میشه رقم 2 21 رقم 3 23 رقم 4 20 رقم 5 10 رقم 6
20 рақами 7 21 рақами 1 бо шаркои ма бо 31 оши чавака миллиони сера ду бо ҳами ака шикаст ау мега ака абду ҳамҷа ака абду рақамон дасте дидесими акай ана киай адино чува академа пафтор шена як зам мема рақами 2 адино чува академа пафтор шен паранҷон мерен гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазато аз мин боз даромад бар замин ака ҳазор пафтор ки ду кардош пафтор зад чӣ гап шуд мерен тамом ака адино чува ҳеҷ гавлес ака ош яка ҳазор мер академа мерен ака пул дома ду бор карта залоз даҷи 400 дор ака 1400 го опши дори акай абду го 1400 бо карта да ҳисоб мекунем акай бро 1400 муна акай адидас шерпан 200 муна акай адидас чуво пафтора каҷон мекунем гаврес акай абду 1400 доши карта да 1900 муна акай салом 100 рубл дигар муна мере далши рақами ду акай шукури ҳамҷа каҷон да рақами 3 20 рақами 4 11 рақами 5 21 рақами 6 10 наре рақами 7 21 холиш ахта кадом рақами 1 21 21 21 21 холиш кадом давара далбочи медем пер бочи ахта кадом ма мере мако 5 нишон да рақами 6 рафтем вара дро 200 мере вара 200 рубли вара 200 рубла 2 3 4 6 марҳамат се дромад акай бро 1200 шерна мерем мемоната 2 4 6 ако менес акай даст дра дроваде о мемоша мерем 6 4 6 4 4 6 ки мегира акай салон 4 мегиш 4 6 акай салон 4 гирса сад дигар акай такаҷо сразу 6 набошад акай шукурди метем иу меге мерем акай шукурди тамом нагира дахта метем шена гул бармад аз замин адинос ки ол буде бра шена аҷаб гули нозанин дид ки адато ганда турбай боз бармад ба замин мерем аз сар паланго зинду боша 1200 оша ҳамада бурд бурид акай шукурдиҷон 200 бепарто рақами 6 хелки ҷона дод мере акай шукурдиҷон 200 ракета метем гулу гили автомат бепарот так акай шукурди акай салон ракета о бод бошира кадом ана ки шерума бошира рафтем 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 берем акай шукурдиҷон ракета акай салон ракета берем ҳамада бурд бори ва ҳамада пешравӣ эй нар том бинам акай абдуллоҷон худ 1900 додиди 1000 партии сразу 1900 шон шеда бо мана мегӯ ки картои ма чон намезана алҳамдулиллоҳ акай шукурди 900 партии 700 дори омад рақами 4 киёши акаҷон акай шоруҷон ош наҳора ки шерпарангирӯз акай рақами 4 ҳамҷа хай бикапонемуш мерем акай ана шукурдиҷоз бе рақами холиш рақам метем мерем акай рақами 4 ҳамҷа рақами 4 акай ки буд номиамака салом месем оз рақамо холӣ мешаванд шерпаранго ме ҷангем иу рафте рақами 6 пулш омадаи рақами пулш омада 100 рубл гашона акай баха бо акай баха хатам дамҷа рақами тоз буту холиш ага мерем рақами 6 залагира оша 1200 21 акай шукуриҷо 700 дори рақами 7 11 рақами 1 20 рақами 2 шумо рако ҳама каса ширина 21 рақами 3 тамом акаҷон 21 оз мешавад рақами 4 ҷо мешавад ко аниқ мешавад 20 рақами 5 варадро марҳамат 10 рақами 5 10 акаҷони ман 21 21 21 варадро чо яна беки хату кардам кароти 6 21 будам варадро марҳамат 4 кароти 6 2 3 варака вара 400 ма вара тамом холиша ахдид бери вара агар холиш шавад мерим давай хофиз ака адноч ки воз шеда розӣ бош акаҷоя сухан да зайнамуд хишон да акам садқа ва худо киёд автоматай як дурума ака абдулло 1400 муна то 1500 муна мери далши
حالا اکای سروجاز میسین شیطان میسین باز جونش دکا جون بریم اکای شکردین حالا کوز هاز میسین 7 5 4 سوی باش اکای باخا 5 میگی 4 میگیری اکای باخا اکای شکردین 5 اخلد اکای باخا 4 میگیری اکای باخا اکای دست 7 اخلد اکای اداز جون ای 4000 مگرم با 1000 شگر دیگه او 3000 میکنیم اکای دست 3000 دیگه منو 600 روبل اکا تا چور اکای انامری دالشی اکای شکردین 300 روبل میمونه اکای عبدالله 1500 اکای ادیداس 600 دیگه 3000 دوجا اکای باخا رقم 4 داخل دادگیم 400 روبل دیگه میمونه میره دارش اکای باخا 400 روبل دیگه میمونه 600 روبل دیگه تویز چو اکای شروع جون ما همسر ما خودم تو کمی عدیدو چیکار کنم تمام اکای باخا 600 و 1500 بودی میری برای چه اکای شروع جون نگوی که با باران گام وزنی من قهر میکنم میریم رقمی 7400 دیگه او شوا یک اکای عبدالجو دوباره نیست نمیشه شیدن همه کسا شما در شریف پلنگو زنده و کربلا و خونابوشین تو این مبارک شاید 2400 او شوا او میگه مکدونا هر کی ما رو یاد کرد از آموز مستدار بود خلطوانی دوستان اکاس همه حافظ که میفر آواز شیرین نبود شما اکای شروع کنم همین تا مسخره بشه ما اگه چون همین آواز شیرین اینا مکیمه هم کوچتا اوچا جنگل میکنه ای وای ما عاشق چیدم مردم غیبت میکنه ویگرز 10400 میریم شیر پلنگو همه دا برد بوری همه دا پیشروی یا بردگاه بمونتونم اکای ادینوز اکای ادیدازیون 600 و 3000 دوجا اکای عبدالجون 1500 اکای شکردین جون تمامنا 300 правильно انا اکای باخا ختمونا 600 برین دالشی همه دا برد بوری همه دا پیشروی 2400 رقمی 7 20 رقمی 1 10 رقمی 2 وراخر 22 2 وراخر رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 2400 شاکر رقمی 3 میریم دالشی بولشی میشیم همه دا برد بوری و همه دا پیشروی او میگن شیر پلنگو او شاد آنها 2400 کرا انا که در او شاد 2000 کسا پارت ملکایده 400 دست پارتو میریم دالشی همه کسا شما کجونی ما انا که اکای شکردین رقمی 6 خیلی دا بودی پلاستوی اکای انا باخر اکای 5 دا بودی پلاستوی میگه اکا اکای باخر 5 میگیری اکای شکردین 5 گیری تمام اکای باخر 6 میگیری اگه اکای شکردین 5 باشه اکای باخر 6 میگیری 6 خیلی اکا اکای شکردین 5 خیلی 6 اکای باخر اختار شد 5 پریپوتات نکنیم بو 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 اکای ادیداس شیر پلنگ دیگه با 5000 میکنین شیرینا کسرا اکای برو شیر پلنگ 1200 بود 1100 اکای ادیداس 600 بود 400 دایس میبرم انا 1000 میشه در رقم دور 800 روبل دیگه اکای عبدالله شیر پلنگ 1400 اکای شکردین جون اکای شکردین رقم 5 اکای جون ما چانس داشتی 300 روبل داشتی 200 روبل دیگه میریم اکای سلام آقا میشیم انا اکای باخا رقم 6 اختار اکای جون ما میمونه تا خیلی چند 400 داشتی 600 داشتی 500 روبل دیگه میریم همه دا برد بوری با همه دا پیشروی رفتیم رقمی 3 کوکی پارت دوشان رقمی 3 11 رقمی 4 11 رقمی 5 11 رقمی 6 22 رقمی 7 20 رقمی 1 مشکل ما 20 رقمی 2 اکادون ما 21 رقمی 6 دوشان اکای سلام رقمی 4 پافتوری 6 ده تمام اکای سورو دنیا اودان داره رقم جمع دختی اکای ما رقمی 4 پافتور اکا میریم پافتور تمام اکای سلام پافتور شکل سراز رقم تیشموز روزان مانا میکنیم 6 ده رقمی 7 میریم
ҳама касак шумо шепараво зиндаву сарбаланду хонобод бошед ту дар ин хона муборак шавед шак зада рақами ҳама касак шумо каҷонава 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 акмил далшид акай мунис алейк салом шумо каҷонима амин хел акай шумо намеза нав шаш бурда ин 6 5 нав 4 ним ҳазор акай аднаш гол касудон акай бахай шерпаранҷон ҳазори од мемонад акай салом ракет акай шукридинҷон 100 мемонад акай абдуллоҷон 1300 мемонад акай ана адидас 600 мемонад акай бро шерпаранҷон ҳазори од мемонад берем акай салом ракета мекунем акай мунис чихел акаҷон кору боро чихела мени далши рақами 7 10 рақами 1 22 рақами 2 11 рақами 3 20 рақами 4 чанса пархомета 200 акай салом 200 парта 100 рубл дигар мона акай салом 200 партофти 100 рубл дигар мона рақами 4 ҳаме чун мебурая ход мекунем 21 рақами 5 10 рақами 6 боша кои ман 20 рақами 1 оша акай рақами 2 рафтем бурд борим пеш рави хонем хушомад ако ҳама касак шумоем обод боше акай гуфта се изор шуд кард е базар анор берем дарш ҳама касак шумо ако лайка башаков балагат базар оша акай абдулло акай абдулло оша шена зинда боша акай мед бо меган ки рақаму акай абдулло мезанад меган дарш я намуд мезанад ки булаги дам бара нашта бара шуд ку хела рақами бара шуд дес акай бара калом нашуд чанд хаши барои калон замона мухтасин 24 сал гана меше фақат ба дибегоя тора даст нема ки бози буд мешавад акай бахаҷон 100 рубл мемона акай салом об меше акай шукридин об меше акай абдулло 1800 мемона акай ана адидас шерпаланҷон 400 дигар мемона акай бро шерпаланҷон 100 рубл дигар мемона берем давши рақами 2 20 рақами 3 21 рақами 4 20 рақами 5 да айшогид ҳама даволе хакои ман рақами 6 11 рӯзона мешаку ака рақами 7 12 ҳама даволе хи рақами 1 20 21 20 20 рақами 3 ошра рақами 4 берем ҳама касак шумо акаҷонема зинда ва сарбаланд бошен гила да ота кадем кафон ста кадем сезар мерем рақами 4 ҳама касак шумо де ошра акай бро акай муҳаммад алейк салом алҳамдулилла шукр алло соус мета хел соус мана сит фу берен сеза рақами 4 рафтем ҳамада бурд борим ҳамада пешрави хоҳонем ау меген шерпаланго рафтем 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 акай муҳаммад хел соус мака берен ҷоши бугу рафтем куҷо рафт акай шорух акай бро 900 дошти 1400 рубл дигар акай адидас шерпалан 200 рубл дигар акай абдулло шерпалан 1700 акай шукридин пафтура акай акай салом пафтура акай баха 800 рубл дигар акай салом акай шукридин 500 пафтура 400 рубл дигар шумо акай салом рақами 4 пафтури акай салом пафтура бошид акета мерем акай саломҷон диди ки ош чиха каҷо сразу акай карта можи каш намаша худам пафтур акай шукридин пули худам ага бахудам дам пафтура акай шукридин кайф мекунад карта накида пулш мемиад ракета мекунад акадуна рафтем рақами 4 рақами 4 20 рақами 5 20 рақами 6 20 рақами 7 11 рақами 1 10 рақами 2 и 22 рақами 3 и 20 рақами 2 ошава рақами 3 ди ки буд акай адидас мере рақам ошава меё я рақам акай бахаметем ҳо я ди одам бешида агар акай рақам гира метавониш агира ҳеч мерем ду за рақами 3 рафтем ҳамада бурд бори акай сурок шуд 500 патаги шена ку акай яни салом куҷоши акай салом ду зад мерем рақами 3 о акай ҳикматқуллоҷон ассалому алайкум шена шумо акаҷони ман ҷавҳор хушомад акай салом акай ҷавҳор алейкум салом шумо то сабр мекунед холи мешава шерпаранго ҳамада мерасад ҳама акай сурок даршид акай бро 1300 мемонад акай адидас шерпалан мемонад 600 рубл дигар акай абдулло 1600 рубл дигар
акай Шукриддинҷон 300 рубл дигар. Акай салом куҷош? Акай салом охӣ. Акай ҷавоҳиро рақам хол мешавад. Акай баха 700 рубл дигар нуна. Рақами 4 куҷо шуд акаҷон? Акай баха рақам бут мегирӣ? Акай баха рақам бут рақами 4 мегирӣ ака? Ку амо акай ба бигӯед акаи окей. Акай сурок гуфтам ки я одаме бахта акаҷони ма. Акай баха 4 рақам мету пули ака наомад. Мемонад 600 рубл дигар. Мерем далши. Ола акай мерем далши набошад. Гиритан. Ола акай суроба акай шурух та акаҷони ма рақами 3. 10 рақами 4. 21 рақами 5. 20 рақами 6. Тамом ака. 22 тамом ака Муҳаммадҷон рақами 7. Хоки хунук 11 рақами 1. 20 рақами 2 акаҷони ма 22. Бара дуро марҳамат 300. Тамом акай Муҳаммадҷон ба навбат мерем. Боз ҳамин сурух акай шурух бозӣ акай Муҳаммад худуд. Мерем ай рақами 7 бара 300 рафтем. Ку акай буро сера дуро варда. Тамом. Акай буроҷон 1000 од мемонад. Мерем дарш 1754. Як дуро акай Абдуҷон 1300 рубл дигар мемонад. 754 ма бара. Рақами 4 дуро варда акай баха. Мемонад 300 рубл дигар ака. 75 акай Шукриддинҷон 5 дуро варда о мешем. 7 акай адас 7 пас барада. Рақами 7 давара ки мегира. Марҳамат на 7 давара бигирем. Мерем рақами 7 давара акай буро 7 гирифтан. Тамом. Акай буро гирифтеш. Акай буро хата мемона 1700 рубл гатеш. 700 гат. Гирифтан. Рӯҷа гирифтан шерфаранго давара 300 рубл адоми талагго 27 гирифтан акаҷони ма то менависен акаҷони ма акай Муҳаммад 7 партурави ту хали менависи 12 касги пеш айти менависа. Ҳамин 7 боша коса бараш 7 менависа. Он гир шавадасе мешава. Ин акай буро 7 холнаш метиш мегирава. Рақами 7. 7 1 2 3 4 ҳамода менаса акаҷони ма. Фақат шерпаланго акаҷони ма пирста буд меша тамом. Акай буроҷон 700 рубл дигар. 1800 ошаваз дага мегирем рафта рақами 7. 20 рақами 1. 21 рақами 2. Идов 2. 21 рақами 3. 10 рақами 4. 21 рақами 5. Агар 6 кори худро макунад, значит 12 мебарояд. Рақами 6 бошад акои ма 21 мебарояд. 21 400 рубли бара. 450 меша 400 бара. Мерем акаҷони ма бара медорем 400 рубли соҳибо рақамо рафтем. Соҳибо рақамо бара медорем 400 рубли. Ю мегем мерем. Ку акои бара дуро 400 рубли кия? Акай буро 37. Ака буро 37 аки будори 700 дошти. Оли минус 100 мекунам акай буроҷон ба оҷа пул гирифти ба минус мекунам зади. Акай буро 100 минус 100 мекунам пул кастоз намерасам. Берем. Акай Шукриддинҷон шерпана 400 мепартоем. Мерем далши. Ана ки як нишон дар рақами драфтем. Як нишон до. Удо рақами 7 кашидам. Як нишон дар рақами димерем. Ҳама да бурд вориба ҳама да пештари 2600. Ау меге шерпанаго гил барма аз замин аҷаб гули нозанин. Дид газато пурбай бозарма бар замин. Зиндаву сарбаланду хонобод ошен. Ҳама қаса шома дар акои ма зинда бошед. Эга ан тоҷики ана ки мерем далши боши меши. Ау мегем 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 2600 ошака. Акай Шукриддинҷон ҳамиҷа якаҷони ма пул партои даку бидем як чиҷо мета. Мерем. Алҳамдулиллоҳ. Акай Шукриддин 500 парафти шерпанаҷон 100 дигар 2600 ошад. омад акаҷони ма кас мезанад 2600 меша. 1800 буд ҷамъи 800. 2600 мерем. Рақами 2. Валахай да 22 рақами 3. 20 рақами 4. 20 рақами 5.
11 رقم 6 6 جرس شبروار 23 رقم 7 10 رقم 1 خاکی کنه 20 رقم 6 اوش چواکه بخیر رقم 7 بریم او میگن 2600 اکای بخیر بریم همه کسا شما اکای برو اینجا 1000 میگیریم اکای در بوزی میپاکیم کسا را 3000 میکنیم 6 رقم 7 رقم اوش چواکه میگیم اکای بخیر زندگی باشین شیپانگو همه در بود بریم همه در پیشنهایی خونیم بلا در او تا کردیم که خونه سال کردیم بریم 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 انا که میریم دلشی اکای بروجون کسب بمونه 3000 شیرن میریم دلشی اکای برو شیرپانجون 800 روبل دونه 100 درجه مینوس بدی اکای ادیداس شیرپانجون 600 روبل 400 روبل دیگه دونه اکای عبدالله 1200 روبل اکای شکرین او اکای سالن نستای اکای بخا 300 شیرپانجون 2600 زدی 2900 2700 روبل دیگه دونه کا بریم دلشی 22 نمبر 22 رید رقمی 7 20 اکای شروع کنم چه بگه رقمی 7 رینکا رقمی 2 10 میگذارم فقط رقمی 3 22 رقمی 4 22 رقمی 5 22 رقمی 6 گاب نیست 20 ها اکای شکری جان شما خیلی من 1000 عمل کمال بازی کردی در بار مونده شینا آباد شکر اکای سوروب همینجایی شما در اکای شکری جان شینا شما در اکای سخا اکای سوروب همینجا اکای سوروب یک زد می او اکای سوروب 6 همه 5 همه گیری اکا یک زد رقم دومه اکای سوروب 5 همه گیری او میگن شیطانگو همه کسا شما هم اکای سوروب 5 ای خود اکا برین دالشی بولشی میشی زنده و سربالا میشین اوخه بچه اکای محمد جان به بچه میشه شیطانجو گازده همه اکا داوش شکاوز اکای سوروب گفتم اکای شروع گفتم اکای محمد جان خود اکا جان ما با همیشه عادی کدا سودا کدا فهمونده بود خیلی نفهمونده بود من بگم من به عقل همه اکای من نفهموندم که خطا شده اکای بخجان 2700 داشت میده 2500 اکای شکردی جان شما اکای سوروب رقم 5400 روبل دیگه دونن اکای عبدالله جان 1100 روبل دیگه دونن اکای ادیداس شیرپانا جان 200 روبل دیگه دونن اکای بروجون 800 داشت 700 روبل دیگه دونن همه در میراث همه جای وقت تو سهار رقم 2 21 هیچ جا نمیره رقم 3 23 رقم 4 20 رقم 5 10 رقم 6 22 رقم 7 20 رقم 1 مشکل ما خوکی کنه 3 او شما رقم 4 رفتیم گلی تیرجان اکا عبدالله 1700 رو کجایی ما 1200 داشته بخی 3 رقم 4 بریم فهمی نکن میرم دارشیم 3 رقم 4 رفتیم همه کسا شما 5 گل تمام اکا عبدالله 1200 داشتی کارتا داد 1700 دادم فهمی نکن جونی ما بریم گلی تریزا کس همون رسمه خوش بجوش بریزا شما مدن 4 3 دادن 4 5 گل شاف 1 2 3 4 5 حالا که میریم در چکای برو و کبرو 700 دوش شیرپنجون میمونتر 1200 روبل دیگه شیدن میریم اکای ادیدازیون شیرپن او میشین اکای عبدالله جون 1600 و 1700 داشتی 1600 اکای شکردی اکای سوروب 300 روبل اونا اکای بخجون 2300 روبل دیگه اونا میریم در رقم 4 رقم 4 اکای ما 22 رقم 5 20 رقم 6 20 رقم 7 22 رقم 1 شروینار رینکا رقم 2 برای گایدا 11 رقم 3 11 رقم 1 اوشا اکای رقم 2 میریم اکای عبدالجان اوشا شیرپلنگ جان یک زد میریم از رقم 2 عجب گوی 2 شما در کجانوی ما همه کسان شما آباد و سربلند و سنوباد و شین همه در برد بوری و همه در پشتوی خواهونی اون میگه شیطانگو دل بار من از زمین عجب گوی نوزنی دید که از تو باید بود بار من از زمین همه کسان شما کسان کسان بوشا موفن خوش کنده دیگه جو این وفکه ما که عبدوهای الو جونکا
Акай Абдулла акаҷон. Ҳисобш кардам ки акаҷон 1200 ва 1700 кам акаҷони ма. Бо баъди вай ходша 1600 шуда бо рақам задаги акаҷони ман бо даволиш мекашида. Эфира пеш акаҷони ма эфира пеш ки боз дадам накура. Берем. Рақам 1000 рақами драфт. Акай Абдулла эфира пеш мекашид панаҷо. Эфира пеш акаҷони ма ягон хатоги шиданш мумкин аст масъала ма хеле какаро соҳ мекунам. Ҳамин даватҳа бина эда ҳамин комментар бина ма худам мехунам шаҳр нест зан донишавига. Ман мехунам сразу мегӯям ҳаминҷа хато шуд ё не акам чашм ман 24 соат дар комментар яъне 7 голи гуфта баъди кашидани рақамо. Акам чӣ бугум? Акай Буроҷон 1200 дошти Шерпанаҷон 1100 рубли дигар. Акай Адидасҷон ой анака айҷа бо 1000 дигар ҳам мегирем 5000 буд бо 4000 меша ака. Акай Адидасҷон 800 рубли дигар намуна. Акай Абдуллоҷон 1600 буд 2100 карто да бозӣ. Акай Суҳробҷон 200 рубли дигар. Акай Бахаҷон 2100 рубли дигар. Мерем далши 2 20 рақами 3 11 рақами 4 32 рақами 5 10 рақами 6 20 рақами 7 11 рақами 1 11 рақами 4 акай Бахаҷон оша рақами 5 рафтем. Акай Адидасҷон ма то охир бозак голи кашида наметавонам. Акай ма фуромӯш мекунам. Мара гуфтам ки ман ду бор се бор мекашам ма фуромӯш мекунам ака. Ма голи дара. Ман голи менависам фуромӯш мекунам ҳайфи хали. Чорда акай паме оша кор мекин. Гӯл барома аз замин аҷаб гули нозамин дид лаззатҳо аз мина боз омад бар замин. Зинда бу сарбаланд бошед. Ау мега Шерпананго ҳама каса хушомадем. 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 мерем далаши иу мега мерем. Акай Бахаҷон Шерпананд 2500 ҳар чи мега не зурура. Акай Суроб 100 акай Абдулло 2000 о акаҷони ма. Акай ана Адидасҷон 600 рубли дигар. Акай Буро Шерпанаҷон 1000 ой дигар. Мерем далаши иу рақами 5 30 миёни шикаст рақами 6 20 рақами 7 20 2 рақами 1 31 миёни 3 шикаст рақами 2 12 рақами 3 20 рақами 4 Шерпананго тринка ҳилала оҳо ҳилала рақами 4 илала кард рақами 5 мерин даш тринка рақами 3 10 кард оша мегем боз 4 3 бардагон мегем оша. Акай Абдулло эфиро пеш мекунем. Баргаи наҳо. Мега ту чӣ мара мезанӣ? Ау мегем оша рақами 4 бала акай Абдуллоҷон. Мерем зиндаву сарбаланду хонаводбо бошем. Ҳама каса хушои Шерпананго. Дӯст он боша ки гира дасти дӯст як арӯз бар худ гирад. Принц. Салом алейк салом белафока. Алейк акай белафока акай принц ҳар дутон алейк салом. Мерем далаши. Хушомадан нури дида тоҷистан. Акай Бахаҷон Шерпанаҷон 2900. Акай Шукуриддинҷон акай Суроб о. Акай Абдулло Шерпананд 1900. Акай Адидас 400. Акай Буро 900. Рақами 5 ждат мекунам бара акай 21 ҳозир рақами 6 10 рақами 7 боша 21 рақами 1 20 рақами 2 22 рақами 3 22 рақами 4 хоб мекунам 10 варадуро марҳамат 300 рубли рақами 2 3 варака меша акай бела худкоз мерасем 5 пас ин аз 5 пас давара ки мегирам мерем варадуро рафтем 1 дуромад 5 дуромад акай Буро 7 дуромад мерем 5 дуро вардам акай Буро 5 дуро вардим 900 600 муна акай Адидас 7 дуро варди Шерпанаҷон 100 муна акай Абдулло 1600 рақам 64 соҳиб бош акай Баха соҳиб шаком чӣ мега худаш акай Баха 64 мегири 5 ҷуҷа дуромадаги акаҷони ма акай Баха рақами 65 та медуро акай Баха набоша аҳуд дагё мери акам 5 принц намсагай ба бозӣ тамом 64 соҳибош домад 64 соҳибошро акай Баха 2900 дошти 2300 рубли дигар домад акай Бахаҷон музиёт агун кана бара бинависо хажо силат бошад ку мерем ҳама дуромад
پرینس هم ادور ماشینا میره کس میره 1800 خیلی داد میتونه که با اشوارا بشه خوشت فلانگو بعد ایش خالی میمونه بدون شیرینا چی گفت کجونی ما او تین جای تمام کجونی ما پنج ما نه پنج اکای برو گیرسه که داو بلو اکای برو پنج اکتا کردم اکای بخیرم مونا وشینا پنج اکای برو گیرسه که پرینس پنج اکای برو میرن گلا دا او تا کردن باز اکای برو جو میرسیم میبینی شینا بو مالن چی 7 گلی اکای ادیداس دوباره گل نمیشه میرن دوباره ها ما کساف شمالیم اکای راجم فنومن میز بازی کنه کردم اکای دیگاتو بود فاتو 5 چانش تا بودم باز تو داشته مگم دوست پاش روز نمیاد نکنه مگم بو ولیش تمام اکا همین خورش را خدو او چه ختمی خورش میدیم زراگیر او شاه 1800 رفتیم رقمی 3 دیگه نقشویمون ترینکا رقمی 4 وقت کسی کارونم رو خود 22 رقم 5 21 رقم 6 ایت چی مارم بزنم میگه 11 رقم 7 20 رقم 1 21 رقم 2 21 رقم 3 که بروشا ایت چی مارم بزنم میگه ایت چی مارم بزنم یه میگه تو کنتی رقم 2 زمین رقم جور او میگیم اما کسات شوی آن اکای کی بود اوچیلا اکای محمد همیجای اکای محمد نباشه اکای مونیس نباشه اکای بیل خودکا اکای محمد همیجای اکای محمد سزا رقم 4 می اما کسات شما اکای سورا پاس این وقت کنم می اکای محمد نیست اکای مونیس همیجای اکای مونیس 22 همیجای اکای ما نباشه او شخص اکای ما همیجای اکای محمد 5 میگه اکا میریم اکا او شخص میشه پرانگو بچو پشن شو خیالش نمیجا باز خورمش میدیم 2.5 پاس 2.5 پاس بریم اکای انا کلجا کی بود بلا پولکا رقم خود بگی یا رقمی بگی کدوم یا رقم خود بگی 7 اکای پیز زنی تاگه 7 پیز 10 خود اکای بلا پولکا بریم اکای انا ادیداس خود 4100 دوری 4100 برنس پول تیم پارتمتا شما رقم تمام به پارتون میریم پرینس رقمی 7 راکت هم میکنیم میریم پرینس رقمی 7 راکت ها میریم دالشی بیلا پودکا رقمی 2 اکا راکت ها میریم دالشی اکای باخا رقمی 4 رقمی 6 2100 اونکا میریم دالشی اکای برو رقمی 3 اکای برو جون درجه چند داشتی 600 داشتی اکای برو 600 داشتی جمعی 1800 10400 میشه 2200 با رقم تمام دروریم بریم دالشی تو 2300 اوکی 2300 بریم دالشی حالا کی بکی مونه جا اکای عبدو خری فراموش کنو رقم 1 ای نره اکای عبدالله شیرپنجو اکای عبدالله 1600 1500 اونا بریم دالشی بکی جا 1 2 3 4 5 6 کدوم فراموش کنم 6 کی بود اکای محمد 5 اکای تا بکنیم میگن کی چانسی پارتوف شیرپنجو اکو میگن کی چانسی پارتوف بگن او چانسی پارتوف درجه یک گلو دام پول پارتوگا شیرنا دسات آمادگی پرینس 100 روبل میمونا اکای محمد رقمی چندی 5 100 روبل میمونا بیلا پولکا 400 پارتوگا 300 روبل دیگه دونا آمادگی پروتون اما که پول ما کم پارتون تمام اکای شو ادیداس نوز پول میگذارم شما اکای درجه شینار زنده باشه کجون حالا اکای تو چند 2 میلیون پول نگذار کجون من 4100 روبل این از بریم دور که حوض میزنم پول اکای پارتیم با بوده دامت شده یک سکون تاک تو چی مرا میزنی میگه پارت کونتی اکای بانو 3 میلیون بروی خای اینا 4100 برا فکا بیگی شاکا جون 4100 بانو 3 هی پول تا بگی اوش چاکا می دالشی رقمی 4 رفتین رقمی 4 شرینار
11 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 21 رقم 1 رقم 1 20 رقم 2 اکادمی ما 31 رقم 3 باشه اکادمی ما 20 رقم 2 اوشا رقم 3 بریم او میگه اکای پرینس هاوس نیک تعریف میکنی رو پیس هفت یادم میشی ما ترا هیچ نفهمیدم دو رقم 3 بریم من نیکو تو نمو تو خرج برم ببینش رو دو رقم 3 بریم اوشا رقم میگه گل برام از زمین عجب گلی نوزانی چندم اکای بخیام 2100 دلار کارت دوازی داره 1900 دلار بریم همه برد بوری او میگه 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 اما که میره دالچی پرینس اومشی بیلا پودکا اکجان 800 روبل دونا اکای بخجان 1900 دونا اکای بروجون 2200 دونا اکای عبدالله 1400 دونا اکای محمود محمد او دونا رقم 3 11 رقم 4 12 رقم 5 20 رقم 6 10 رقم 7 اکای 9 10 رقم 1 اکای عبدالله 9 22 رقم 2 اکای ما که باشه خاصی کنه 11 او شاکو با بروزی کنیم آن اکی میریم اکای محمود محمد پافتوری اکای بخا 1900 پاسش بکن اکای بخا پافتور ها راکت میکنیم اکای بخا پافتور پاس 5 پافتور راکت میکنیم 7 پافتور راکت میکنیم میریم اکای بخا پاس راکدون 1900 دو اکا با پاس دعوتها بره زکا پول تای پارتو 1900 داری 6 4 خوله ادمای بره مردم مرحمت ها اکا فاند اکا بخدون هیچ چیزی کنیم شما اکا ما دعوتها بره پول تای 1900 تا اکای بل چورا گیتا 6 خولی مبدریم 6 مو خولی ای مرحمت اکو رخنگی شیر پلنگو می پارتو ادمای که اونم بره ای مردم رفتیم اکای بل پودکا 2 4 اکا شیر پلنگو 600 روبل دونا اکای بخجون 1900 همه پارتون شیرنار بنه زکات اکای برو 2100 دونا اکای عبدالله 1900 دونا اکای اکو پارتون صورت اکای محمود 200 پارتون 100 دونا تمام پرینس اکای پرنسس پرینس اکای نکنی رقم 6 خوله مرحمت رقم 7 راکتا 7 راکتا اکای 7 600 پارتی 500 اونا او کو رقم 6 خوله ایش کنه سای دعوتها بره زکه بخا پول تا پارتون نباشه رفته 7 رقم کسب پرداش مرحمت رقم 2 30 رقم 3 20 رقم 7 رقم 4 20 آیکون رقم 5 20 رقم 6 ترینکا رقم 7 12 رقم 1 باشه کویما 31 6 او شما رقم 7 بریم همه دا نور قولی و همه دا پیشتوی او بگه میره دارشه همه کسا خشو اکادمی ما زنده باشه وقتی سیرا دیده اکاو داری کاری خیلی تو آیکونو 6 او شما اکای پرینس 6 رقم نبود اکادمی ما گفتم آیکون واره که رقم دیگه ما کشدایون با تگیرت سابشه تو داری تاکن میره دارشه 6 بگیری بطورتا بوزی کارکن و احتیالی یه رقم نیست برای اکادمی ما بریم همه کسا شما اکادمی رفتیم 7 1 2 3 4 5 6 7 1 2 تمام بگیریم اکا بگیریم میتونم تمام یک کوموشو 10 کنیم تکا رو داری نکنیم اکای پرینس 500 دوشی 300 نمونه اکای بیلا پودکا 400 نمونه اکای بخا وجه اکای بخا برید هم پول تا پارتون شیدن اکای بخا نمونه تا پارتون شیدن اکای برو 2000 اکای عبدالله 1800 اکای محمود او میشیم بوکا اکای محمد او رقمی 7 20 رقمی 1 23 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 30 رقمی 6 22 رقمی 5 اوشا رقمی 6 بریم همه کسا شما رقمی ما اکای اوشا میگیم گل автомат بپرد تک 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 زینده باشه شیطانو همه کسا
شون کنیم اون میگیم بریم دل از آب تا کنیم تا کنیم از سر کنیم دل برام از زمین عجب گلی نازنین دید که بعد تو از بین بود از زمین شیطان و زنده روشن شده آش شاوکای پنجا بگیم رفت شاش یک گوشم خوریده با شاش بگیر یکم دیگه اکای پرینس شاش پاس میکنی یا بگیریم پرینس بگیریم بگی اگر 100 روبل نمونا اکای بیل اپلکا 200 مونا اکای برو شیرپان 1900 مونا اکای عبدالله جان 1700 مونا اکای من رقم 5500 اکای محمد بیر دارشی اکای بخام نمبر تا پارت اکای جان نمبر زبیرتا میریم رقم 6 10 رقم 7 11 رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 22 رقم 5 باشه که ما رقم 4 اوشا اکر بیل خونتا رقم 5 بریم او میگم اکو همه دا برد گوری با همه دا پشتروی خونه گل بارم از زمین عجب گل نازنین دید که وزن تو از بینه بود بارم از زمین چش هفت پرتو کام صد نپرتویم همه کسا شوش بکنگو دوست آن باشه که گیره دست دوست یک عروض مرکود گیره دیگر دوست بریم اکو همه کسا شوش بکنگو گل دا اوتا کنیم که کپونا سال کدی میریم دارشی گلشی او هاف اون شویاگ ناو خموشکو دو چو گل خموشکو دا خونمون نشدگی بود گفت فایده شد چه شویاگ جو میگم خموشکو دا خونمون میریم هی بالا میشی اکای محمد شیرپان سه چهار رقم چیزی دادم چهار دادم اکای محمد 400 بود اکای اکای عبدالله 1600 اونا اکای برو 1800 اونا اکای بیل پودکا شیرپان 600 اونا اکای پرینس 100 میپرفوم میریم دارشی 5 21 رقم 6 20 رقم 7 ترینکا رقم 1 11 رقم 2 12 رقم 3 خاکی کنید رقم 4 22 رقم 1 اوشا رقم 1 میریم دارشی میریم او میگن شیپالانگو همه دا برد بوری و همه دا بخیر رقم 7 میریم دارشی رقم 1 او میگن شما رقم زنده و سربلند باشین لایک باشکا بالا بالا بوچی میزنیم اکادون ما تمام گلی باشه گل میکنیم گلی باشه گلش میکنیم شیپالانگو میریم دارشی همه کسا شما یک بیمان رفتیم 1 2 3 4 5 اکایم گل بوزه کایف بازی کن وقتا به معنی میشه شروع کایف بازی کن اختم خودم پارلین ما اکا پاسن خاموش میکنم ما هر دو اکادون گفتم گیریم اکای محمود شیرپان 300 روبل اکای محمد 300 اکای عبدالله 1500 اکای برو 1700 اکای بیل اپوکا 400 پرینس 300 روبل من 100 مینوس بدیم میریم 20 رقم 2 21 رقم 3 21 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 خاکی کنید 21 وارا 300 روبلی اکاوی ما وارا میدونید 300 روبلی میریم دارشی همه کسا شما کدونیم ما وارا درو رفتین 300 شیرپالانگو زنده و سربلند و خانوابو دوشین همه دا برد بوری و همه دا پیش روی خواهونیم تا 7 وارا اکای عبدالله 1 درو واردای اکای ما 5 درو واردای میریم 6 4 میریم 4 پاس اکای برو 6 میریم اکای عبدالله 1500 دوشی 1200 اکای پرینس او اکای محمد او انا اکای برو 1400 رقم 4 خولیمون میریم دارشی رقم 4 مون خولیمون برای چند کرد 2 3 دو دیشون رقم 3 میریم زدگیر اوشا رقم 4 مون خوله اگه خداشم مرحمه بارد رو رقم 4 دواره 300 روبل خوله شرینا میریم همه کسا شوش کنگو زنده و سربلند و خانواباشون تو در این خانمون رو شانگی داشتیم
لابوداری لابوداری باشه تکمه چورا بگی اکر به لاپوتو تا چورا بگی تمام سال او شاشر پناندو 1800 تومن بود هم کسا شد چورا سوی بگیری شده من بریم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 اکر به لاپوتو 100 روبل نمرکا 7 4 500 اوکی میگم 7 4 500 اوکی جواب اکر میتین شده او میریم فقط چانس اکر کارتون کارتون سوده کاک چیز هفت بچه اکر پریز یا ادام قب همون جواب شاجداد کن 10 ادام قطی میری هیچ که قطی نرفت میکفون مشکل پرانگوز زنگیر اوشتا 1800 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 21 رقمی 6 22 رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 باشد کویما 11 اکر برو او شکاکمه دارچی او میگن کو اکو ادامه پافتور بگو پافتور منیسیم پریز پافتوری اکر محمد پافتور رقمی 5 بریم اکو همه کسا شد شد پرانگو زنده و سربلند و خانابود شد 7 پافتور 6 پاس بریم 6 خوله در موزی پرستور اکر محمد اکر 5 پافتور کرد دو باشون ری بریم دارچی 5 پاس دو دیتر نیست تمام 6 5 خورش اکر کارتون بگیری اکر محمد شما نکردیم حضور آمد که بازی کشیدم شاشه بگیر مدام تمام اکر کارتون راکت میکنه شاشه اخذ 5 اکر میگیره اکر پرینت راکت میکنه با همه اکر رقم شکی میگیره رفتیم او میگیم پرینت راکت میکنه به لاپوتلا 100 پارتویم اکر برو 1400 3200 میشن 3100 روبل نمونه اکر عبدالله شیرپران 1100 روبل نمونه اکر محمود پاسکال اکر کارتون راکت میکنه اکای پرینت 500 روبل گردونا اکای کارتون رقمی 6 رکتا میریم اومد که 600 پارتی 500 رکتا جمعنا اکای کارتون پول دوما که جمع بیوکو اکای کارتون اکای 10,000 پارتی 1900 رقم 5 خوله میریم رقمی 7 10 رقمی 1 10 رقمی 2 10 رقمی 3 22 رقمی 4 22 رقمی 5 12 رقمی 6 20 برای درو مرحمه شیر پالانگو 300 رقمی 3 و رقمی 4 برای 300 روبل رقمی 4 میریم کو میجنگیم تو خیره یچ میشاتون میریم برای درو رفتیم اکای پرینس 7 درو وارده انا 7 درو من 7 شما حسابی کردید پرینس 200 روبل دیگه دونا اکای کارتون شما حسابی کردید 1600 روبل کردم میریم رقمی 1 2 5 برو اکای برو 5 اکای برو 5 کی باشه 2800 روبل دیگه دونا اکای عبدو رقم 1 اکای عبدالله جان 800 روبل دیگه دونا رقم دیگه نمیگیره که پاس میکنه رقم تا رقم دیگه نمیگیره که به لپوتا میریم او میگن شیر پلنگو همه کسا خشم کردیم 1800 روبل 1500 اگر دلادرا کسی بده اوشا
رقم 2 داماره که میدونه شیرپرنگو داماره 300 روبله رقم 2 میریم اکو همه کسا شو شیرپرنگو زنده و سربلند و خانوبا بشین سوی در این خانه رو بورا شد 7,500 اوکیه میگه بریم گره دا اول کار کریم گره بگونه حالا اکه کارتون دا اختیار بریم دانشی آمون میگه بریم 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 7 و 5 اوکی شده 500 بریم اکه کارتون شیرپرنگ 1300 روبل نمونه کس میدونه اوش جانشان 1800 روبل بریم خیلی اگر اوشان از اگر یا اوشان یک تیر گای بروش رفتیم رقمی 4 7 3 500 اوکی یا اکه پرینس قطعی اوکی تو چی غن نداره اوکی برای قطعی 7 خودم برای اوکی برای 200 روبل نداره ورا جوی ریسکای باید یا اون قطعی سپاس طرف اوش بگی خیلی ای بخدا نگفتن بریم نگفتن دست بودم می رقمی 3 یکم اون چیه رقمی 4 10 رقمی 5 22 رقمی 6 20 رقمی 7 10 رقمی 1 30 رقمی کافی یکی می 22 واسه زمین رقمی 12 رقمی 3 22 رقم 1 واسه اوشا برای جزی کرد 11 رقم 2 اوشا که عبدو گلا دا او پا کردن که همونسای اختا نگاه نکردی و ایره او پرگرافی حتی دیگه کس همونطوری بکنه اما ها چی بود اکایی به لپوتا 2 4 پافتره کرد به لپوتا 2 4 پافتره کرد جنما میرین دلشی 11 رقم 2 همودا بود بوری و همودا اشتاوی فهمه زنده بوشه شیرپرنگو زنده بوشه و تمام دیگه تولی پیستونه و دوزمان به لپوتا 2 4 پافتره کرد ها باشد یا جواب تیوفی چی دمگیم بریم دارشی اکای پرینس 100 روبل نمونه اکای بیلا پودکا نسلی اکای بختیار رفت تاک اکای برو 2700 اکای عبدالله شیرپرنجو 800 شد 2600 شد 2500 روبل گلونه اکای کارتون 1200 انا اکا 2 4 5 خولیش سه رقم خولی های 2 4 5 شیرینار 2 4 5 اکادیون 2 4 5 اکای برو گفته 5 ما بگینا 5 اکای برو گرفت 2600 اکای کارتون درا گرفت 1100 چی بگو اکای پرینس 2 4 مدا پرینس 2 4 اخیر باشه آوشتیم 2 4 نه 7 4 میشه اخیر 2 اگه تگه 7 4 بگیم بتون تا پرینس 7 4 بتون تا کا اوکی آوشتیم رفتیم رقم 2 اکای کارتون 22 رقم 3 22 رقم 4 22 رقم 5 20 رقم 6 10 رقم 7 10 رقم 1 خوکی خنک 10 اکادیون ما وارم بذار شیرپرنگو 200 رقم 2 3 4 رقم ما استوتاکا ایما استوتاکا اکای انا عبدالله جون 800 داشتی 1800 اکادیون 2600 بشه کارتا درو بردم 2500 رسم دور اکادیون ما بوینا دارا شد اکای برو 5 درو بردم اکای برو 2400 روبل دیگه دونم میریم او میگیم ولی درو رفت 1 7 6 سوی باش میریم اکادیونو وارم میدونیم 200 روبلی کو اکای عبدالله نمیدونه اکای عبدالله اکای پرینس 200 اکای تا اکای کارتون رقم میشه درو برده اکای کارتون 100 روبل دیگه دونم اکای عبدالله یک اختری یک تا درو برده باشه اختر دست بگیر اکای عبدالله خون با دست بگیر 2300 روبل دونم پرینس 200 کارتون برید دو نشانه رقم 3 رقم دیگه رو درو برده اکای عبدالله همه دا بور بوری همه دا پشتری 1200 رو کس نمیدونم اوشک جان شیرپرنگو گل بارباد از زمین عجب گلی نازنین دید که عادت ها این باز آمد در زمین او نگه شیرینر همه کسان شادین دوست آن باشد که گیره دست دوست یک عروس برکود گیره دیگر برکوست زنده و سربلند خانه باشد
1200 درجه آشان میگیره یا باشه یک تیر دیگه در باشه میریم به جنگیم دال شکل جون می جنگیم 3 4 5 6 7 اما ببینید که پرینجون اومده باشه تو بیاره اومده باشه اجدام میکنه که بیاره اکای پرین تامین 600 پاوند اکا پول لوگا 400 گردم اکای پرین 400 میخواد 1200 آشا کس میزنه همه دا بود بولی بود همه دا پیش روی خونه رفتیم اکای 3 21 رقم 4 10 رقم 5 11 رقم 6 10 رقم 7 21 رقم 1 21 رقم 2 باشه که جون ما 12 21 21 21 پرید والا شیر پرانگو 400 روبلی رقم 371 والا درو مرحمه 400 میداریم شیر پرانگو 371 والا کرد برای 400 ها پیشن 400 روبل اکای برو 52 اکای برو 2000 او ادونا کاملی 26 درو 26 که بود رویا اکای کارتون 100 روبل دیگه ادونا میریم رقم 4 اکی بود اکای پرینس هن 4 اکی میگیره اکای پرینس بدون 4 تا 4 بالا پرینس 4 درو وردیم او اشنیم 2400 او شاکت میزنه همه دا بود بوری رقم 3 نشان داره رقم 4 کارتون میکشیم 2400 او شاک بیل دا بوله تریزا کس برای 400 نمو کارتا گیریم 2400 اکای شده اکای کارتون دیگه شو داره شده میگه شیر پرانگو همه دا بود بوری و همه دا پیشروی شمونه زنده و سربلند خانه آباد باشیم هر کی ما رو یاد کرد از اون در صدای با توتان دوستان و گونه‌های دوستان مهربان باشیم در جهان به دوست بودن مشکلت درش ناتون 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 2 6 7 1 2 3 ها که میرین داشت کرد 2400 کویش که خطیش کنار سمش کفرمیش که دیگه از ما 500 پارت برات از ما کی موش 500 پارت ما حیرون اکو کی بنای سر که ما 500 پارت ما اکا 500 پارت اوم شاکایا برو اکای برو 500 پارت اومشی تمام 500 تای پارت هوت کنه اومش مثلا هفت شاش میگه 500 بری پنج دوست قبول کاکا زن چی نمیدن این اکا 5000 داد زدگیر او شاد 2400 میرین نکن نمیکنه رقم 4 تمام اکا برو جون شینا رقم 4 20 رقم 5 11 رقم 6 10 رقم 7 12 رقم 1 10 رقم 2 21 رقم 3 1 توز 2 توز برمانده کو رقم 3 او شاکا 22 رقم 3 او شاکا 2400 رقم 4 میریم همه دا بور بوری و همه دا پیشاری 2400 اکلا میگیم گلن دا او پاک دیمو کپاکفون سا کدیم میریم اکو همه کسا شمایی سر او شاگیم 7 4 پافتور تمام 7 4 پافتور 6 2 پافتور کدونیم 6 2 پافتور شیر پالانجون میریم دالشی 7 4 پافتور 6 2 پافتور میریم دالشی 3 رقم 4 5 6 7 1 2 5 6 اکای بابا غفور زمان رقم بود حسابی ولی صبر میکنید فلوش شیر پالانجون حرکت رقم میتون آن اکی میریم برو شیر پالان 2200 اکی برو شیر پالان 2200 اکی
کارتون حرکت میکنیم صد دیگه میریم اکای شروع حرکت میکنیم اکای کارتون میگن چانسن پارتوفتی اکای کارتون میگن چانسن پارتوفتی اکای پرینس 400 روبل دیگه دونا اکای کارتون 1900 روبل دیگه دونا اومد 400 دلار اکای کارتون 1900 رفت رقمی 4 10 رقمی 5 11 رقمی 6 22 رقمی 7 22 رقمی 1 10 رقمی 2 شما کجا ما 21 رقمی 3 ایو بگیم 20 22 وارا 300 روبلی رفت شیر پنگو پاک نال میگیم وارا میدونیم وارا 300 روبلا میره مکدونی ما همه دا بوری ما همه دا پیشتری خوبونه زنده باشین شیر پنگو رفتیم دو درو ما کارتون اکا 1600 روبل میمونه شیرینا ببین اکای حافظ اکای اتومانی کو نمیدونم اکای برونجو چور دا وارا پاس اکای عبدالله درو اکای عبدالله 2200 1900 واخدو نمیدونم اکا بریم 35 اکای برو رقمی 4 اکای برو 35 اکای برو میریم دل اویا دو شیر اکای برو پاس میکنه اکا جون ما خوب بنویس اکا جون ما 35 وارا صدی اکای برو 2200 1600 اونا میریم رقمی 4 دا وارا 300 خولیاد وارا 300 روبلی 6 نشونو رقمی 7 میریم او میگه وارا 300 روبلی رقمی 4 خوله اکای برو بگیریم بود گل برمان از زمین عجب گلی نازنین نیست که واسه ما بینای باز برمان باز زمین میریم دالشی بولشی میریم همه کسات شما داریم وارا 300 خولیاد گلا او تا کردی که فوقونه سا کردیم تا اکای برو 300 پارتن رقمی 4 اخد اکای برو 300 پارتن رقمی 4 اخد برو چه نایسا اکای برو جون اکای برو چه نایسا اکای جون 35 دوارگیم افیر کفوش اگر بافکر وارم دیفهمیسی میریم اکای امرو راکت اکای امرو اکای امرو راکت هم میکنم بریم دالشی گفته 7 500 اوکی بریم اکای امرو جوشی اکای امرو جون رقمی 4 رقمی چی تیری میریم اخدام او کل دنیا در بعد نداده وینا میبینید لون مثل داخل اکای امرو جوشی اکای امرو جون همین آدم تو قیافه نداره پاتوخه اینجا بزنیم بو خوب میتونه اینجا دم خوب در قرامتی اکای امرو 200 روبل دور اکا میریم 7 4 500 اوکی میگه اکا جواب من اکا جون تا گاردم 7 4 500 اوکی اکای امرو 7 4 500 اوکی شیدا اوکی شیدا رفت رقمی 7 12 رقمی 1 11 رقمی 2 اکای کارتون 20 رقمی 3 20 رقمی 4 31 دو رقمی 5 20 رقمی 6 میشه که جون ما 31 وارا 900 روبلی وارای 900 روبلا اوخی نما کمی رقمی 6 وارا 900 روبلی رقمی 4 رقمی 6 وارا که رقمی 5 کارتون میکشیم وارا درو باشه 900 مرحمت کو یگون کس وارا درو هستای یگون کس وارا درو 900 هستای وارا درو 900 روبلی او اکای برو 5 3 اکای برو جون 200 سراز راکت هم میکشیدن دو درو اومد یک پاس شد اکای برو جون 200 پارتون اکا
акаи картон 1600-700 рубл намуна мерем. Як 7 пас шуд ку зачем так 7 пап. 7 пап ки мегира акаи Абдулло хайбо ба ҷои як 7 пап бутум қата акаи принц. Чӣ гуфти акаи Абдулло? ку акаи Абдулло чӣ мега? Акаи Абдулло 7 пап бутум шеринар. Кола мо ака нагира дахил мету. Не, акаи бро пап дахил мету акаи броҷон. Хай ака дар 400 дош о меша. Ана акаи броҷон хил 200 бо айуш бе партоди 500 айш 700 де партои шеринар. Бери акаи принц о акаи бро 700 партои. Я бургай сото мекунем акаи бро 1600 дош де рақам дроварди 200 минут шуд акаҷони ман. Рақами се акаҷон дроварди. Рақами дра ана акаи картон 700 мон. رقم 4 پاپ دوباره اکا 400 میشه من خود 500 700 خود میپرت اکا برو جون اکا برو 700 میپرتویم میره درش 50 روبل زیاد اگر زدی اکا 100 روبل زیاد میتین دو اکا 50 میتین ویگش 4500 میره من اکا شیر پناگو چند نشون داد 4 نشون داد اکا 5 میره رقم یک خوله ویگش 4500 روبل او میگن شیر پناگو گلا دا اوتا کردیم کاتون از سر کردیم акаи броҷон 700 ракета мекунем 4500 бурен ягон сими иу мегем мерем гели бармак аз замин 74600 окей мега 74600 ашад акаи принц окей аст 7 пап мерам пап ака акаҳо ҷамъ шавед бародарои ман меравем дар шӣ як ду се як ду сади як холӣ акаи картонҷон шеда як надурман акаи картон акаи буро пул домад акаҷон ошидам акаҷони ман бурен ягон ҳафт қатки пап бера 4 қат ягон қат пап ҳастай 4 қат ягон қат пап ҳастай набоша бикафонем мерем як ду гуфтака ака як ду охи маҳкама мерем ако мекафонем ҳич қатиш канара мекафонем вафка акаи буро қатиш канем мера се рақам дура мерем 4 пап чанд акаи картон рақам тавибрат кун чанду чанд кадом рақам қати пап мери вай будагаи сол дига намекунем ака 7 акаи бро 64 окей акаи имрон 64 окей ви 4500 вай чизе буд набуд дар аввал сӯхт окей шуд назад ку тамом гуфт акаи имрон ма гуфтаам ку ӯ сӯхт 64 окей ака акаи имрон комментар ё канали хондаги ҷаводанги 64 окей ака пабда окей хай мерем мекафонем вигиш 5400 акаи 5 11 рақами 6 10 рақами 7 машора хомшаку сеи 20 рақами 2 тоқая 20 рақами 3 тоқая 10 рақами 4 папай 12 бо арашага бафкирам 20 парид 2250 ҳе ака бела пӯтанамоди пагаша акаҷони ман мерем вара 2200 ягон кас ҳастай вара 2200 ягон кас ҳастай рақами 4 рақами 6 рақами 3 каси зад оша ака имрон пас кади шенар акаи асали карто шеринар се та ту заҷа буда чари мерем акаи имрон пас кади акаи бро пас кади
اگر همه پاس باشه بین هر تون بکش میو کارتا تقسیم کن شیرینان آکاجونو بین تون پاس برده تمام باز اکای رو در رقم بازی خوری شد رقم یک کوچ رفتی آن اکاو در بین تون کارتا را کشو تقسیم کنون اکای برو کش رقم دو میرین هفت نشان داد کشیدن باشه میکشین 24,500 شود میریم کدومیتون داریم او میگه شیطانگو گل از آب کار کردیم کفون سر کردیم گل برمان از زمین عجب گلی نازمین دید که از تو از بینای بود دارم از زمین او میگه وقت سویبو رقمو چیزی میگن سویبو رقمو کش میگن میکشیم نکشیم نمیکشیم دیگه اکی برو گفت کش کشیدن باشه برو میکشیم دیگه بیخت نیست یا اودان که بگه کش میکشیم بریم یک هاپا دو هاپا دو هاپا 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 میره مکان کفونو کس میزد 4500 اوش شود رقمی 2 آخه چه اکر رقمی 7 خط 8500 میره شیدن 8500 رقمی 7 خط 500 میره کی بنا کی کارتون اکای کارتون 8500 میره کجون نه 500 تویست خطی 7 اکا جوابش نیست میکفونیم ها باشه ها رفتیم تمام هاش دگیم رقمی 2 10 اوجه 7 توز خطی زدش بو 12 داد 2250 شود 2300 اکای برو میتیم 2200 دای اکا میتیم 500 دو اکا میتیم میره دالش 1700 اکای انا پیس مون میگه پرینس مون میره همه کسا شما که بوزه دوام میتیم میره همه دا برد گوری و همه دا پیشنهایی خواهنه او میگه شیپرانگو گلا دوام پا کردیم هفت پاس تمام اکای ایمرون رقمی 7 میگه شیپرانجون اکای ایمرون رقمی 7 میگه گلا دوام تا کردیم کفون سا کردیم 1 2 3 4 5 6 7 1 2 3 ایکون چرا رفت اکای پیس پاسی او نه ایکونیکونه که کجا ما پاسش که بازی کنم بچه‌ها پاس ایکون چیکار کارتا بکش می چخاله که جواب شد تن نوشی گریم شد ایکون پاس تمام ایکون پاس میشه 7 و 4 اگر دو فایختن 1700 و 1500 میمونه اکای برو شیرپرانجو 2100 میمونه اکای عبدالله 1800 میمونه اکای کارتون 700 و شیرپرانجو 502 کراش 1000 او میمونه که درقم 3 رقم 5 رقم 7 رقم رفتن جالشی ایکون پاس تمام ایکون پاس میشه که رقم 1 10 رقمی 2 10 رقمی 3 11 رقمی 4 21 رقمی 5 22 رقمی 6 10 رقمی 7 باشه کویما 21 رقمی 5 اکای بروشا رقمی 6 میریم او میگه مکو ها مکسخشون شیپرانگو زنده و سربلند و خانوبا بشین آن اکای پرینس 7 پاس کرده باشه میتیم در اکای ایمرون میریم جلوشیم همه در برد بورید شور پافتو تمام هفت اکای ایمرون اکای شده اکای ایمرون 7 میگه شیپرانجو 15 میمونه رقمی 6 تمام اکای ایمرون 7 اکای 280 شده میریم او شاپان شاپ 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکمل داشت اکای کارتونجو 800 من اکای داشت اکای عبدالله 1700 روبل اکای برو شیرپران 2500 روبل اکای ایمرون رقمی 7 اکای جنم 100 روبل اکای پریز 1400 روبل گرم رقمی 4 خولی رفته رقمی 6 21 رقمی 7 11 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 12 رقمی 4 ترینکا رقمی 5 22 را در کنه 14 رقمی 4 آش اکای پرینس او میگه میریم اکای رمان خشون اکا رمان اخشون علیک سلام شیپالا میریم و علیک سلام شورا رقمی 5 رقمی همه کسا خشون این نره هم رقمش میزن این در میگه اخیه زنده و اکای پرینس 14 رقمی 5 زنده باشین شیپالانگو گل دعا تا کده کفون سر کده گل بار از زمین عجب گل نوزانی دید که بعد تو
5 شاف 1 2 3 4 5 شاف 1 2 3 4 5 شاف 1 2 3 4 алакимер акаи картон 609 акаи абдулло 1609 акаи бро 2300 акаи имрон однамуно акаи принц 1900 рафтем рақами 5 20 рақами 6 33 рақами 7 11 рақами 1 тринка рақами 2 11 рақами 3 даст ки набошад 20 ба тринка мезанам рақами 4 20 ман ба худо гуфтам ки ина 5 зарти я бохӯртанаш нӯшон акаи ман зарти халки хунук як арӯза дара ҳисодаги бидаи намоки пост набугзара як зар рақами 2 мерем зинда бошин ширфаланго ау мегем акаи абдуллоҷон оша ҳама касак шона калман гила да он таракаде очият акаи рамаҷон очият мегем ҳеч канаес тарастида ҳеч канаес рақами як зар рақами 2 зинда бошин ширфаланго гила да он таракаде он кафон кафона сар кадем ябурситага тасдиқи чӯша 2 3 4 5 6 7 шафиш ка вақтун акаҷон ба оч чарне созираш академа алакимер акаи картон шепаран 400 акаи абдулло шепаран 2100 акаи бро 2100 акаи имрон ҳафтор акаҷон принц 1900 акаҷон 1800 акаи имрон ҳафтор рақами 7 акаи имронҷон рақами 7 ҳафтор ака набошад акаи рамамете меравад далши акаи имронҷон ҳафтор акаи имрон тамом акаи раман ракетака ҳафайхидад мере далши акаи раман ракета мекунем акаи раман ракета мекунем мерем акаи рамаҷон ку ракеташ кишенар мерем ҳама касак шони шерпаланго зиндаву сарбаланду хонаобод бошен акаи раман ракета акаи раман дадем акаи раман ракета акаи раман орто ака партон мекушонша ту чо партон накун тамом ракета ака мепартонша мекафонуша акаи рамаҷон меҷунем акаҷон партон акаҷон мекушонша мерем мо иждат калисмекам ту партон акаҷон кушодан ки мешма намегуфтам ту партон кушоданаш мегуфтам не аку якада 7 дадагем ракета ки набуза бара тамом акаи рамаҷон чӣ маълум комментария ишнохи пула партои рақамтон метан илтимос дави адми пул партоишон бозӣ мохӯрӣ нашава ширина добавить чай акаи рамаҷон гап таич акаи адиб ҳозир акаи адибҷон шумо е бача ту зиндаи бардак мо ним алейкум салом ними москва тора додагем суратҳо кофтаестиям акаи раман меҷумем акаҷон ба бозӣ кини ака бугу бозӣ мекунем намекунем акаҷон бугу бозӣ накунем карта битем брава дигар сози хуби ака адибҷон саломатиро соз тинҷама хуб кор боло суда ака е бача ба худо бемеҳри бачи акаи суро боз мерасем холӣ мешавад як случайно мезанам акаи баъд дағилғири акаи мунем акаи раман киҷо чӣ худо ва шукр ака адибҷон алҳамдулиллоҳ соси ҳамин блин охи ман замин ягон гап бугум ва даҳани ман мехӯрад дар хали кори охӣ муборак ша ака адибҷон охир вай рақами ту пасш кардагиёх акаи принц нестай акаи адиб бозӣ мекунӣ шена акаи принц як хон метавонӣ та баъд икон кадом бигирам метавонӣ ша ҳазор пулиш омад бе пулиш омад пули акаи раман омад бестем
پلی اکای رمان اومد. اکای رمان رقم یا 500 پاوی چوره اکای رمانه که وقت نقمه میکنه دا تمام میره اومد 400 اکای ادیب جون خولشان عباد خیش اینا رفتیم رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 هفت اکای رمانه 20 رقمی 5 21 رقمی 6 22 رقمی 7 10 رقمی 1 22 او کیوله ولی کی بوشا 22 و درو مرحمه شیپالانگو 300 رفتیم رقم 6 نشون داد رقم 7 بده کو اکو پر میکنه حضور او اکای سرو اومدگی اشیروز خولش بود اکا دیفتی بریم 4 درو مات 5 3 درو مات اوهو اکای برو میمونه 1500 اکای پرینس میمونه 1500 بریم 72 اکای کارتون شیپالانجوم اکای کارتون 100 میمونه 72 اکای رمان 7 همگی دلارا بریم اکای رمان 7 همگی اکای رمان 6 نشون داد رقم 7 بریم 7 تا کی میگه اگر اکای رمان اگر بالای 300 روبل داد بریم همه کسا شما شیپالانگو اکیرو پیش میکنه شرینا برای پاس رقم 7 تا کی میگه شیپالانگو اکو رقم 7 دوباره 300 روبل خوله مرحبا شرینا رقم 7 دوباره 300 روبل خوله کجونه ما زنده باشه شیپالانگو ادیب جون 7 80 تمام گیر کوتاه گیر اکای سرو همین اکای سوات کارو کنه یا اکای نایس خانوسی که اکای ادیب 7 داخل تو اکای ادیب چند تا پارتی شینا اکای ادیب چند تا پارتی اکای برو 1500 مون پرینس 1500 مون اکای کارتون 100 مون بریم اکای ادیب چند تا پارتی شینا یا تو پارتی 700 مون 4 و 5 اوکی 500 4 و 5 اوکی 500 اوکی شده رفتیم رقمی 7 اکای ادیب 700 دوری 20 رقم 1 20 رقم 2 20 رقم 3 22 رقم 4 21 رقم 5 20 رقم 6 مشاکل ما 21 رقم 3 اوشتا 3 4 5 رقم یعنی 3 قطعه 3 اوشتا رقم 4 میلیون 1800 روبل میریم دالشی بولشی میشه همه دا بولی و همه دا پیشتری خونه اکای ادیگون حوض میرسه رقم خولش رقم میتون اکای سروگون میرسه رقم خولش رقم میتون بوزی میکنیم 3000 میرم رقم 4 همه کسا شما کدوم لایک باشه تا بلاغت باموش میگن شیپالانگو اوبود باشه کدوم همه کسا شما دیگه رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 میره دالشی اکای کارتون 100 پارتی اکای عبدالجون 2000 او دون اکای برو شیپالان انا 3100 روبل دیگر اونا اکای رمان 300 روبل دیگر اونا پرینس 1400 روبل دیگر اونا میره دالشی رقم 4 20 رقم 5 10 رقم 6 22 رقم 7 11 رقم 1 10 رقم 2 12 رقم 3 11 رقم 6 اوشا رقم 7 میریم او میگم رقم 6 گلا دا او تا کدام رقم 6 15 او بود سربالان باشه خوشانه اکای انا کارتون چند تا پارت کدیم ما 6000 میریم رقم 7 همه کسا شما دید 4 تا 5000 میشه زنده باشه شیپالانگو میریم 6000 رقم 7 رفتیم دوست وقت تمام 1900 کارتا دا organizacja شکر حالا که میریم دارش اکای پرینس 1300 روبل اونا اکای رمان شیپالانجون 200 روبل اونا اکای برو شیپالان 2900 اونا اکای عبدالله شیپالان 1900 اونا اکای کارتان شیپالان 2 شش رفته 1900 شد 2300 روبل دیگه من در رقم دو رقم ما رفتیم اکای کارتون 2300 رقم 7 20 رقم 1 11 آنها دست بخشش هدک کافون رقم 2 ترینکاش کارت رقم 3 21 رقم 4 20 رقم 5 22 رقم 6 22 رقم 2 اوشا رقم 3 میریم او میگن شیپالانگو همه دا بوری و همه دا پیشروی خونه اکای کارتون فهم 2 سرکت کردی
Minus 1900 karta زد 1900 bu kartı da وجود دارد. اینا bu karta زد kartون. اکیو تا فقط پیش که kartون اکیو تا پیشین. دو زد میره مرکب میشه زنده و سربلند و خانواده‌شین. همه دا بود بوری و همه دا پیشروی خواهیم. یک خوشش بسیار چرا؟ گپ رفتم میکنم. گپ رو نفهمیدم اما اکای کارتون شیرپلنجون 2700 روبل دیگه دونم. اکای عبدالله جون 1800 روبل دیگه. اکای عبدالله. اکای بروجون 2900 و 2700 روبل دیگه. اکای پرینس 1200 روبل دیگه. میره اکای رمان 100 روبل دیگه. میره دالشی. رقمی 3 12 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 خب رقمی 7 اوشا رقمی 1 میریم 3 تا دوست بچه بودا خب من نمیکنم که باید خیلی چیز دیگه اشا 7 دار میریم رقمی 1 همه دا بود بوریم و همه دا پیشتری خواهیم زنده و سنبالند خانابوش اکای روان اوشا رقمی درشید یک بار من از زمین عجب گلی نوزانی دوست وزدها و امینه بوز آرامد بر زمین زنده و سنبالند خانوادگاه باشین او میگه میریم هر کی ما رو یاد کرد از اونش مستدار بلاستیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 ای نرتون بینم یه شد پلنگا الکمه اکای کارتون جون 2500 اکای عبدالله جون 1700 اکای برو جون 2500 رقم داری اکای برمان شیرپلنگ جون 600 100 دوش کارت زد پرینس اکای جون 1100 روبل دیگر بره دالشید رقمی 1 گوش اکای ما 21 رقمی 2 شیرپلنگو 20 رقمی 3 شیرینار 20 رقمی 4 12 رقمی 5 گوش اکای ما 20 رقمی 6 شیرپلنگو 22 رقمی 7 شیرینار 21 رقمی 6 او شاکه کارتون داشت رقمی 7 او میگه شیرپلنگو گل برمان از زمین عجب گل نوزانی دید که بعد خود تربای باز آمد بر زمین رقمی 4 او شامگین دل بوله افتمان میپرد تک او میگه میره شیرپلنگو زنده و سربلند خانوابا بشین همه را بود دوری و همه را پیشروی خواهنم این نارتون میره شیرپلنگو بود بشین که میریم هاف 1 2 3 4 5 6 هاف 1 2 3 4 5 هاف 1 2 3 4 5 6 آن که میره اکجونی ما اکای کارتون 2100 اکای عبدالله جون 1600 اکای برو 2300 اکای برمان شیرپلنگو 500 پرینس 1000 او دمون میره دالشی رقمی 7 10 رقمی 1 22 رقمی 2 10 رقمی 3 22 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 مشکای ما اوش چاکا ترینکا ای نره او میگیم اکای کارتون میگیم 6 زد میریم رقمی 7 همه دا بود بوری و همه دا آنها کارتا پردو او میگه رقمی 6 همه دا بود بوری و همه دا پیشروی خواهیم زنده باشه شیرپلنگو دوست آن باشه که گیره دست دوست باید عروس برخون گیره دیگری بردوست آباد سربلند باشه که میمه برین همه کسا شما یک رو همه کسا 4 گل تمام تجرم گلی باشه گل بکنیم 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 اکای بابا خورو رقم خوری نکنه نیست صبر نکنه میشه اکای نکنه دو دون داشته اکای کارتون 2900 3300 شیدن اکای عبدالله جون 1500 اکای بروجون 2100 روبل دیگر اکای رمان شیرپلنگ 400 دیگر رقمی 3 کوکی خنر رقمی 4 21 رقمی 5 گوش اکای ما 21 رقمی 6 میشه شیرپلنگو 22 برادرو مرحمت 300 رقمی 2 رقمی 6 برکا دو نشون رقمی 3 میره کو برادرو کتو لیگندا کتو گانسی کتو برام درویا میریم او برای 300 کارد اومد پرینس میمونه 600 روبل دیگر 3 5 اکای برو شیرپلنگ میمونه 1500 روبل دیگر میریم 1 اکای عبدالله جون 1200 روبل دیگر 1 7 کی میگیره 7 اکای برو بافکه اکای رمان نداره میریم اکای عدیل 7 بگی تمام اکای نداره داخل میشه اکای عبدالله جون نداره داخل زاین شه 700 راست اکای عدیل جون خود دوری شه راوینا بریم زنده و سربلند باشه چون نظر پاس تمام اکای پرینس اکای چون نظر
پاس میکنیم. اکای پرینس همین نظر من پاسش میکنم. در اکای سورو автомати میتونم. برای کی چوبانی برای آدمای دیوارس کلام نکنستن. همین نظر همین چی شد؟ تمام همین چهار که نظر پاس بود گاب نیست. باز اکای سورو که خورشا بابای غفور روز اوش نمیشه. اکای سورو روز اوش نمیشه. رقمی خوری اکای ادیب با اختا کجون. با اکای سورو با اکای بابای غفور دو نشون از ساخت 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 تمام خاکادی جهاز 7 اختا کجون ما 7 دوباره خوری کشید یکم آدم خیلی اکا این 7 اکای رمان اخی میدونه بر وقت میره زو کارت دادیم رفت کارت کش نمیخواد که دوره اکای پرینس 600 روبل دوره اخاکا اکای رمان افرا پیش کن نه اکای ادی جون دو دست ما شیر پلان داره 400 دیگه رفتیم رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 22 رقمی 7 12 رقمی 1 10 رقمی 2 boşa koyma 20 رقمی 6 oşa رقمی 7 بریم ana kıç 4 boza gavret 5 se pas akay adi ber raqam khil bigi akay prince raqam ay akay sura ber raqam khil bigi بریم akay با وجود یک متک صبر کاکا جون akay adi se sura se akay adi 5 میگیری akay adi 5 میگیری کاکا جون بریم دالشی akay sura se خدت بریم او میگیم akay adi 5 خدت بریم odamı برن در رقم میتیم بریم دالشی تمام همادا بود گوری و همادا کشه تمام akay adi 5 اختار اکو دا اوشتا یک سوالش هم اکو دا اوشتا رقم شو میتونی بازی کنم اکای بروجون شما در کجایی من 1000 ما اومد بازی کردی در واتساپ بده که 1000 رو یک میکنیم حالا که میره درش یک تو دنویش میکنیم آخی بابای غفور هم به اوخا کجایی ما دامو دا اوشتا دو خولشی نباتی خیلی اوشتا خیلی ما کنیم ما حالا که میره پرینس رقمی 4 500 رو دیگه صبر میکنیم از بشه کجایی ما اکای ادیب رقمی 5 اکجایی ما 300 رو دیگه ماشینا بریم دالشی اکای سهراب رقمی 3 اکجان 100 روبل دیگر میکنم بریم دالشی اکای عبدالله رقمی 1 اکجان ما 1100 روبل دیگر میکنم بریم دالشی اکای کارتون رقمی 2 رقمی 6 اکجان 3300 داشتی جمعی 1800 میشه 5100 4100 روبل دیگر میکنم بریم دالشی کیمون 1 2 3 4 5 6 اکای رمان رقمی 7 اکای رمان رقمی 7 300 روبل دیگه دونم بریم داشت تمام اکجون من تمام توروش بکنم که و вообще не переживай تمام اگریفتون شد نمره تا کپیبا کنم اکای بروجون دیر دو پاس پول میگذاشت نه بریم رقمی 7 21 رقمی 1 12 رقمی 2 داخشان اکای بروجون زنده و شکجون دا آبود و شکجون ما 11 رقمی 4 رقمی 5 11 رقمی 6 فوکی خمک رقمی 7 او شاکمی داشت رقمی 1 بیام پلاکه پاتون سر کارز از هم سر کنیم 1500 بود که جون 1500 بود اینا پل تا بگه که گذاشت اوشی چاشینا برین دالشی او میگه شیپالانگو 7000 میریم رقم 1 زنده و سربلند باشه شیپالانگو همه کسا شما داریم تمام اکا پلت گذاشت اکا جان ما 1500 گذاشت 7000 رقم 1 میریم همه دا بود گوری و همه دا تشتری کنونیم زنده و سربلند بیسه و شوریش تمام اکا بازار همه هیچ باشه هیچ میکن شیپالانگو گولی باشه گولی چکنیم مودا هر مداره بریم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 1 2 3 4 5 6 7 اک میره دالچی اکای رمان 800 روبل دونا اکای کارتان 4700 دونا اکای عبدالله 1000 دونا اکای سورب 800 روبل دونا اکای دیجون 200 روبل دونا پرینس 400 روبل دونا میره دالچی رقم 1 با کارتان بود شما 11
رقم 2 21 رقم 3 21 رقم 4 20 رقم 5 20 رقم 6 10 رقم 7 12 21 ای اکای هم پیز ها جونا دا اوخا جونا ما هم ودان دا اوچته بوتیم رقم بابا غفور ها فایخه میرین تمام اکا بنز پول تمام اکا رمجون 21 21 پرید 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 برام بدونیم 300 روبلی اکای رمان بنز 800 همه پارتون میره دالشی اکای رمان کارتو هول بودا کجون ما کارتا شدان دا تنایسا کجون ما یاکا شدان دا 800 رو اکای رمان می پارتون تا برام بدونیم 6 میرین دالشی اوجا کارتا رقم اکا هول کیسه بدون انا اکای کارتان 4400 روبل دیگر اون اکا رقم 6 دومده رفتیم اکا ما خوند اون سابشین همه بخونم اکا جونی من بریم اکا ما 24 چشم نده ایفیر اکا جونی من بریم برام بدونیم برا یک دومد 5 دومد اکای عبدالله جون 700 روبل نمونه اکای ادیب جون 100 رکت هم اکن شیردر میریم پرینس 7 درو واردای پرینس 7 درو 100 روبل دیگر چورا پاس میکنی پرینس دوارا پرینس چورا دوارا پاس میکنی بنا زکای رام پول تا پارتون پرینس چورا میدون اکای روحانا ادیب جون 1000 پارتن 100 روبل دیگر شونا میریم 800 اکای رام پارتون بیو پرینس زکای ایخه کی بوشا 200 رکتا میریم کی دام کی بوشای می پارتن میریم دالشی پرینس رکت هم میکنیم در رقم دروهای 400 دوشی 200 رکت هم میکنیم شیرینار ای 200 میگم توش 400 ای 200 پرینس 200 رکت هم میکنیم 200 رکت هم میکنیم میریم دالشی اکای دیجون 900 مون با کی درآمد اکای کارتون 4400 مون اکای عبدالله جون 700 مون میریم زدگیر اوش جون شما شیر پارانگو رقمی چند شما اکا بابا غفورا او اکا نه که اون زمان موضوع پول دوما رقمی چند برای نشون داد اکا جون ما برای رقمی چند نشون داد داره دو سه برای کردم اپیرم دو سه زاتی دو نشون داد رقمی سه میریم پراویلا هزار می پارت پرینس می پارت با کارت میکنم نه کاش نیم پارت نه پارتوتی سمینی زاگون کازگام اسمی میبینی تو اسمی میرم تمام فهمو اکای رما دا واتساپ بنز پول تا پارت میکنم میرن دالشی بولش میشی 3 4 5 6 7 1 2 3 4 اکای پرینس عجیب رکت پول دیگه میره خونی نه بیاد اکای عجیب میته اکای رقم هم میگیره دا میریم زنده باشین زنده به پارت اکای پرینس جون پارت همین خلا که شیر پارانجا میگه اکای بوزی ما نه که بزنن نزنن پارت که چی پارت رو رفتم میشه نه میریم همین قماردن پارت همه اکای عادی با 100 رو بشه پارتو کار گرفت اکمدا اور به وارا بگذار او خاکای بگو غفور ایکو هفت بگی خدو اکای پرینس بخدو اکا نباشه میکفونشا ما ده همین خالی گپون میفردا اکا جون یاگم همین اکای عادی با 100 رو بشه نه بخدو را پارتو فکا همو اکا کی میدونی که ما بوزینگای کاینگینه ما همین اکا ای داورو پیش ما اکا اشتگام اکا دما بوزی میکن همین اکا میدونه که ما دوارا نمیکفونم پارت اکا میکفونمش بریم دالشی همین خنا کردی بابا غفار با خود رقم هم میتن با خود این الان شاهدی زنده شاهدی زنده اکای رمان برد اون پول تا پارتون چه همین الان موز کرده نیاز پارت اکا جونه ما پارت هم با پلوی بچه بیا با اکا با میدونم که همین دروغ ایده و که نمی پارتون من قهر میکنه اکا جونه ما من میدونم که نمی پارتون من عصبی میشم داد همین دروغ بیا اکا دیب جون ما پول همی اکا هم پارتون 800 بشو اکا دوجه زیارت نسما دیسی زیارت 800 800 تا بگی
این آخر ما میدونم که همه اکا سوم ندارد دروغ میگه که میده بربند چک شرایط میگه اکا سوم بود چی خیلی شامه پارتون رفتیم رقمی 3 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 12 رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 31 اوش چاکا акай рамаҷон ман рақам якаме кушода будам болои рақам тофтуса буд акаҷони ма ба пас нависа буд акаҷони ма мерем одами пасин картошин акашида мегам бад рақам дига ма кашида будам голи будам акаҷон мерем ау мегам ош шава принц 7-4 занди пас ая е рақами 4 пас ая ако рақами 7 да бобои ғафор метем 4 акида бозӣ мегира шоима мерем далши ау мегем шерпаланго ҳамада бурд болӣ ва ҳамада пешравӣ хоҳони зинда сарбаланд бошед 3 ва 4 алиф тамом 4 айхиди 3 акай 4 хонда акай принц ба бача ягон хонда мерам не акай бобои ғафор 7 нема та ҳеҷ нафаҳмидам мерем далиши болиши менши аками чашма 24 соат аммо эфира ки чӯ бинем охина шаки кун шо бинем эфира акай бобои ғафор 3 мегири фар фарқи чакай принц охда 1000 бунад ди 3 хола 3 акай принц хи 200 бача минус акаҷон биё ҳами одам нерви на ки дар акаунт сафами бурдем даст метам онаш бо ори жона ха ҷон хагардо охи 200 минус охи мерем акай принц пас мекунед 200 минус хай акай адиҷон 800 мемонад акай суроб 4 метемонад 800 дошти 700 мемонад акай абдуллоҷон 600 мемонад акай 26 картон 4400 дошти 6000 од мемонад ка мерем акай рама пас кани бирафта медалши ана акай бобои ғафор акай бобои ғафор 7-3 кадомша мегири акай шабиги 4 акай бобои ғафор 7-3 шабиги ҳафт ошидем рақами 3 холимо худ мегирем рафтем рақами 3 худмо мегирем акай рақамга боша марҳамат рақами 3 30 рақами 4 21 рақами 5 20 рақами 6 20 рақами 7 20 рақами 1 22 дастум як карде рақами 2 11 ако рақами 13 рақами 4 мерем ан ака акаҷонума мерем далши болиши менши ау мегем акао рақами 7 пафтор ака акай бобои ғафор сабшен тода оха айсар 7 мегири 13 рақами 4 мерем бобои ғафор пафтор акаҷон мерем ҳамада бур бори ва ҳамада пешнави хоҳони гуланда ол кар кардем кафона сар кардем бобои ғафор пафтори рақами 3 биги рақами 3 метода 7 биги 7 метода фарқ надорад мерем акаҷони ма ҳаққао мерем акай бобои ғафор ҷавоб метем 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 мерем далиши болиши меш акай адиҷон 800 45 700 рӯи дигар бобои ғафор 3 пафтор пафтор боши акай такагани акаҷон 700 рубл мемонад акай рақами 4 чандаи акай суробҷон 600 мемонад акай рақами 4 акай абдуллоҷон 500 мемонад акай картон шерпаланҷон 5800 рубли дигар мемонад мерем ако заша 7 пафтор бошад акай бача да яҷо бия акай бобои ғафор акай такишеда рақами 3 холи ки мегира шерпаланго мерем ако рақами 3 мон холи яй рафтем мара диёмра кардани ако 7-3 хола ки мегира акаҷони ма ако 7-3 хола як омадаги акаҷон ягон каса намегирем бепар ако 7-3 хола ки мегира одамои берун ай майдон
мерем ау мегем ҳами кити кинаф ҳами гапи ту тамом гапи ту ака мерем ако 7 хола ки мегира 3 ма акаи суроб 3 4 ака метод акаҷони ман 500 рубли дигар дона 7 ки мегира акаҷоноб мерем рақами 7 ки мегира ако рақами 7 набоша мерем 7 холи ако хидм мекушонша 7 хидм мегирем рақами 4 21 рақами 5 21 рақами 6 11 рақами 7 20 акаи салом хушо ака рақами 1 10 рақами 2 21 рақами 3 20 ако мерем 21 21 ипарид 21 вара 200 рубли икона акаи фарух хушо ака ҷон ҳаст ака ҳозир меша акаи фарух ҷон ҳо биё акаи фарух акаи барадуро марҳамат 200 рафтем акои барадуро 200 рубли акаи абдулло 1 оварда мерем акаи абдуллоҷон 300 рубли дигар дона шеда мерем акои барадуро акаи 600 оварда акаи картон 5600 рубли дигар дона мерем акаи суроб 300 оварда акаҷон 300 рубли дигар дона рақами 7 ки мегӯяд давараи 300 рубла рақами 8 давараи 200 рубла то есть 7 ки мегӯяд шерпаланго марҳамат ако рақами 7 давараи 200 рубла ки мегирад то нишона рақам мерем ау мегем ако рақами 7 давараи 200 холия мерем гилада ото академ кафон сакадем табрака тамом акади ҷон сухан така мерем ако рақами 7 давараи 200 рубла ки мегирад ау мегем шерпаланго гилада ото академ кафон сакадем зиндау сарбаланд оно ободашо акаҷон ҳар ки моро ёд кард албанош бар худо дотамонед дӯстонро гуна кунед дӯстони меҳрубонро гуна кунед дар ҷаҳон бедӯст будан мушкил аст 7 моҳ холӣ монд 7 холӣ монда боша хай мерем дарши 5 6 1 2 3 4 1000 рубли вигир задагира ошна задагира ёнбош 1 2 3 1 тир дигар болош рафтем рақами 5 мерем 5 дастум як кадиш 5 10 рақами 6 рақами 6 20 рақами 1 рақами 1 11 рақами 2 12 рақами 3 31 рақами 4 21 рақами 3 оша 1000 мен дарша рақами 4 ау мегем ако рақами 7 дамоди трансфер холия марҳамат сера оша 1000 рубл мерем далиши болиши менши ау мегем 1000 оша сяу гил да боле преза мегем преза ако рақами 7 наваре саре дамоди 100 рубла ки мегем шерпаранго 7 дамоди трансфер мо холия мерем дила да ото академ кафон сакадем зиндау сарбаланд оно обод бошон шерпаранго ҳар ки моро ёд кард аз он ба худо 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 3 ана ки мерем дарши акаи адибҷон шерпаран рақами 5 ана 700 дошти 600 рубли дигар донам акаи суроб 3 4 акаҷони ма 300 дошти 1100 рубли дигар донам акаи абдулло шерпаранҷон 200 рубли дигар акаи картон 5400 рубли дигар акаи раман 7 ки боша ракета кун мерем акаи раман рақами 7 ракета мекунем мерем дарши 7 боша 7 акаи ракета мекунем ягон конакаи раман надорӣ ним кона дорӣ акаҷони ма набоша 7 хидм мегирем то рафта одамош рафтем рақами 4